چوکھی دیر ہے حالی، ݙو گرانہہ لواویں ہا جلدی، بکھ لڳی کھڑی ہے ݙیکھ۔ اڳے اتنی گرمی ہے، تیکوں نظر کونی آندا پیا، ولا تے پکا گھن۔ او پکا گھن، میں ذریعے ڳالھ کرنا، منٹ چوانتی لڳ ویندی۔ میں آکھیا جلدی روٹی کھوا، بکھ لڳی ودی ہے۔ صبر کر ہݨ، بݨاوݨ تے ݙے۔ اڳے بھنڈݨ ہے عذاب خانہ۔ گرمی جو جان نکلدی۔ نہ ٻیا تیکوں گیس سلنڈر گھن ݙیواں، ولا میں تے صحیح پکیسو۔ تے توں گیس سلنڈر گھن ݙے۔ اچھا، ہݨ سر نہ کھا، روٹی کھوا۔ تھوڑی دیر ہݨ صبر ہی کر گھدی کر۔ ہر وقت ٹک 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 سر ہی کھا ویندی توں میرا۔ جلدی کر، ہاں گھریا ٻیٹھے، چوکھی دیر ہے ہݨ ٻیا۔ میں اتوں چڑھ ٻہواں ایندے؟ او توں نہ چڑھ ٻہہ، جلدی پکیسیں تاں حالی روٹے پکاوݨے ہن۔ بکھ لڳی ٻیٹھی ہے میکوں۔ پکسے تے ولا پکیساں یا اتوں چڑھ ٻہواں؟ میکوں لڳدا تہاݙے ایہ حال نا، ساکوں جوانیں کوں ایہ روٹی کونی آپ کرݨی پمسے۔ اتنی گرمی ہے، میں جان نکلدی ٻیٹھی، اتوں توں نخرے ݙکھیندا ٻیٹھیں ولا۔ اتنی گرمی ٻیا رناں کائنی کریندیاں، نویں توں ہئیں۔ ولا خود بݨا گھن نا اٹھی۔ صرف ٻولݨ آندے وے، ٻیا کجھ نہیں۔ ساکوں جیڑھا کم ہے ساݙا اساں جوان ٻاہروں کریندوں، گھر والے کم تاں آپ کر گھدا کرو۔ سویر دا کر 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 تے میرا دماغ خراب کر ݙتی، اتوں گرمی دماغ خراب کیتی پئی ہے۔ جلدی کر، جلدی، ٹائم ڈھیر تھی ڳئے، میں کم تے ونڄݨے۔ وݙا تیرا لکھیں دا کاروبار خراب تھیندا پئے، ہے تے تیرا ہک نائی دا پھٹا۔ او شکر کر، شکر کر جو ایہو نائی دا پھٹا ہے، شام کوں 200-300 روپے چا آندوں تے ایہو کنی پکدی کھڑی ہے۔ انہیں کنوں پچھ جنہیں کوں شام کوں پکاوݨ دے پیسے کائنی ہوندے۔ شکر کیتا کر، شکر تے الحمدللہ پڑھ۔ میکوں ولا ہک نائی دا پھٹا لوا ݙے، شام کوں 200-250 روپے میں وی چا آمساں راہندی۔ تے میں کیڑھا تیکوں آکھیم جو ونڄ تے ٹوکرے ٻدھ تے میکوں کھوا؟ میں تاں ایہو آہداں گھر دے کم تساں کرو تے میں ٻاہر دے کم کر تے تہاکوں کھواواں، رل مل تے ہوندے۔ میں نہیں آہدا جو توں نائی دے پھٹے لا ونڄ تے میرے نال۔ کم تیرا ٹھیک نہ ہا۔ چلو لوگ انہیں ایݙو ایݙو خوشامداں کردے، شام کوں 1000-1200 روپے چا آندا ہاویں نا گھر۔ ہݨ ݙیکھ، ہک نائی دا پھٹا لا کے تے 250 روپے کما تے آ تے ݙے ݙیندا رہندے۔ او عزت دا آندا پئے، عزت دا آندا پئے۔ عزت دا آندا پئے نا، دھوڑ تے چھئی۔ جیڑھا گاہک ٹر تے آندے میرے کنے، میری دکان تے آندے، او میری عزت ہے۔ جنہیں کنے میں ٹر تے ویندا ہم، ٹکے دی عزت کائنا کریندے ہن۔ گھنٹہ گھنٹہ ٻہݨا پمدا ہا، سئیں کیا ہے سئیں؟ سئیں خان صاحب حالی دھمدے پن، سئیں خان صاحب حالی کپڑے استری تھیندے پن، ولا آمسن شیو کرویسن۔ 3-3 گھنٹے تاں میرے ہک ہک گھر اچ لڳ ویندے ہن، انہیں دی خوشامد کر کر تے۔ چلو ولا پیسے تے کما آندا ہاویں نا۔ داݨے ہی سال دے تھی ویندے ہن۔ ہݨ داݨے گھنسیں نا ولا تیکوں پتہ چلسے۔ او تاں کریندا ہم، میݙے کنوں خوشامد نہیں تھیندی۔ ہر ہک عمر ہوندی ہے بندے دی۔ ہݨ ہیں عمر دے وچ ذلیل تھیووں ودے، ہک ہک بندے دی خوشامد کر کر تے کھاؤں ودے۔ اپݨی دکان عزت نال کھڑوں، جیڑھا کم آندے شام کوں آرام نال 200-250 عزت دا آ ویندے، شکر ہے۔ بس ہݨ توں روٹی میکوں کھوایوں، میں ویندا پیاں، توں یا روٹی پکا تے میرا بھجوا ݙیویں اتھائیں کر پھٹے تے۔ توں کتھوں کھا گھنیں؟ اتھائیں کتھوں کھا گھناں، میں پنݨ ونڄاں کہیں کنوں؟ جیلے گھر اچ پکی پئی ہے، اے کہ ٻئے کوں کھویسیں؟ اچھا نظامی۔ جی۔ میکوں نا ابے نے گھر سݙوائے تے میں اݙی گھر ویساں، تیرے آوݨ توں پہلے ول آساں۔ خیری سݙوائے سی، کوئی پتہ لڳے کیا؟ یار ہݨ کیا پتہ کیوں سݙوائے سی، ہݨ ویساں تاں پتہ چلسے نا۔ ہاں، اے تاں ڳالھ ہے، میں ایویں پاڳل ہاں، میں ہی پچھ ٻیٹھا پتہ نہیں کیوں سݙوائے سی۔ چلو ٹھیک ہے، تھی آویں، آپ نہیں آ سڳدے، یا واترے دا گھر ہے، چلو بندہ تھی ویندے۔ چلو ٹھیک ہے، میری روٹی بھجوا توں۔ چلو بھجوا ݙیساں ونڄ۔ دنیا نی کونجاں وچ ساوی کونجے، ہو میݙا رب گواہ ہے یار، بھلا تساں سڄݨاں دی مونجھ ہے۔ جݙݨ دے ایہ دکاناں بݨائے نے وݙیاں وݙیاں، خود گاہک ساݙے پھٹے تے آندا نہیں۔ جدوں پیسے چڑھن وݙی۔ السلام علیکم۔ وعلیکم السلام سائیں۔ ودا سائیں، کیا حال ہے؟ ٹھیک سائیں، الحمدللہ، دعاواں۔ اڄ تے ݙاڈھا خوش خوش کھڑیں۔ ہاں سائیں، بس کیا، شکر تے الحمدللہ جی، ہݨ اللہ وقت ݙتے سے۔ اے سیٹنگ تاں کر ݙیویں ہا۔ سیٹنگ؟ جی ہاں۔ اپݨا اے خط شط کرݨے؟ اے خط نہیں کرݨا۔ ہاں۔ سیٹنگ، سیٹنگ کرݨی ہے۔ سیٹنگ کیا؟ کہیں ٻئے نال سیٹنگ کرݨی ہے کیا؟ اوئے کہیں نہ بھائی یار، ہک تاں سمجھدا نہیں، سوشل کرݨا ہے، سوشل۔ سوشل؟ ہاں۔ او کیا ہوندے سوشل؟ اوئے نوجوان بندے ہوندے نے جیڑھے، ہاں۔ اوہے کرائی ودے، چٹے گورے تھئے ودے، او کرݨا ہے۔ اچھا، اچھا، او فنیشنگ، فنیشنگ۔ اوئے فنیشنگ کیا نہیں، سوشل ہوندے، سوشل۔ اوہو، او بزرگا، فیشل آہدن، فیشل۔ اچھا، جیڑھی بلا آہدن، بھاویں فیشل آہدن تے بھاویں سوشل آہدن۔ او کر، میں شادی تے ونڄاں، سارے کوں علیحدہ نظراں۔ صدقے، صدقے، ٻڈھی گھوڑی لال لگام۔ اوئے او نوجوان ٻالیں دا کم ہوندے، توں ہݨ ہیں عمر دے وچ کیا کریسیں چٹا تھی تے؟ اوئے اساں پیسے بھریسوں، نوجوان بݨ نہیں سڳدے کیا؟ پیسے کیا بھریسیں؟ ایجھی عمر دے وچ کائنی تھیندا، اے جوانی دے وچ ہوندی ہے۔ کوئی رت ول کم آ ویندی ہے، کوئی بندے دے کاریگر دا کم آ ویندے، ول بندہ چٹا لڳدے، تیݙے تاں ہݨ خون ہی سڑیا ودے۔ خون سڑیا ودے، توں کاریگر کیا دے؟ اتھے لالڑیاں ہوون، لالڑیاں۔ لالڑیاں؟ جی ہاں۔ واہ واہ، میں آہدا لوہا تتا کر تے کجھ ہی رکھ ݙیواں۔ بڑا لالڑیاں آمسن۔ او بس ہݨ جیہو جیہے منہ ہن، ہݨ تاں بس وقت گزارݨ والی ڳالھ ہے، ہݨ بس اللہ اللہ کر۔ کیا فیشل کروا تے ہݨ کرویسیں؟ اوئے شادی تے ویندے پیوں، توں ونڄ تاں سہی، ڳالھ تاں بݨے۔ اچھا۔ جی ہاں۔ شادی تے ویندا پئیں؟ ہاں۔ اوئے اوئے، واہ واہ۔ اچھا ڳالھ سݨ۔ ہاں۔ اے میں کم کݙیں کیتا کائنی اینجھا۔ بہرحال تیݙے اتے میں پہلی واری تجربہ کریندا پیاں۔ روپیہ لڳسیا 150۔ 150؟ جی ہاں۔ اللہ اللہ کر، میں اتنے پیسے بھراں تاں کہیں وݙی دکان تے نہ ونڄاں پیا۔ او وݙی دکان تے کیا؟ اے وݙی دکان تے ونڄے تاں پرلے 1000 گھندن۔ 1000؟ جی ہاں، اے میں 150 روپیہ گھندا پیاں جو توں میݙا پہلا اینجھا گاہک ہیں جیکوں میں چٹا کریساں۔ اچھا۔ ہاں، میݙی مشہوری تھیسی۔ اچھا، محنت کر، ݙیسیں 125۔ 125؟ ہاں۔ چلو خیر ہے، 125 رہ ڳئے نے۔ ٹھیک ہے۔ چٹا ہوں میں ہݨ۔ ایویں چٹا چٹوک نظراں۔ ایویں انڈے والی کار۔ انڈے والی کار۔ ٹھیک ہے، کریندے پیوں ولا تیݙا کم شروع۔ شاباش، ہݨ پچھتے تھی جاؤ۔ اوئے کیا میݙی پڳ لاہ ڳئی؟ او خیر ہے، او سئیں ولا چٹا تھیوݨا نہیں۔ ہک جیڑھی شوں شوں کریندی نا، میݙے ادرکے نکلدن۔ خیر ہے، توں ادرکے نہ کڈھ، بس چپ کر تے کھنوٹ پائے۔ ہک چٹا کرو تے ولا ادرکے ہی نہ نکلن۔ اے ولا کوئی نہ کوئی شے تاں قربانی ݙیوݨی پوندی ہے نا۔ آہا، گھوٹ بݨسیں گھوٹ۔ میں تھوڑی بݨنا ہے۔ گھوٹ تاں اوہ جیندی شادی تے ویندا پیا، میکوں بس سیٹ کر توں۔ نہ، نہ، توں گھوٹ کنوں زیادہ سوہݨا لڳسیں۔ ہاں، اے آکھݨ دا مقصد۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او، کیا حال ہے او نشئی مخلوق؟ ٹھیک، ٹھیک، توں سݨا۔ ٹھیک ہے، دعائیں۔ خیر ہے، کݙے آئے ودو؟ بس یار، سیٹنگ کرایا ودوں مچھیں دی۔ مچھیں دی سیٹنگ؟ واہ صدقے ونڄاں، شیواں ٻئے کنوں کرواؤ، ساݙے کنوں صرف مچھیں دی سیٹنگ کرواوݨ آوے دو۔ اور جتھوں کر شیو کرے، ہوندے کنوں مچھاں سیٹ کرواویں آ نا، مچھاں سیٹ کرݨ کیتے میں تیکوں لبھیاں۔ او یار، جیں کنوں میں شیو کرے نا، او مچھاں سیٹ نہ سی کیتا۔ کیوں نہیں سی کیتا؟ اونکوں تڑی ݙیویں ہا نا۔ یار، اساں کیڑھا اونکوں پیسے ݙیندوں جو تڑی ݙیوں۔ تساں تاں اللہ واسطے والی مخلوق ہو۔ جیہو جیہا منہ ہو سیٹنگ اوہو جہی تاں تھیسے ایندی۔ اوئے اوئے، او تیݙا کیا واسطہ ہے ادھ اچ ٻولیں؟ اساں سیٹنگ کروں نہ کروں، تیݙا کیا کم ہے؟ بس بس بس، خیر ہے، خیر ہے۔ یار، ایکوں توں سمجھا۔ بزرگا نہ ٻولے، اللہ واسطے والی مخلوق ہوندی ہے، زوریں ڳچی پمدی ہے ودی بندے دے۔ نہیں، نہیں ڳچی لڳا ہے۔ او توں چنڳا بندہ ہی، ہاں۔ او بس، بس، ݙیکھاں، کوئی ڳالھ نہیں، خیر ہے۔ ناراض نہیں تھیوݨا، میں تیݙے مچھاں ہݨے اینجھا بݨا ݙیساں جو بس توں علاقہ ݙیکھسی۔ بس ہک منٹ ذرا میں بزرگ کوں چٹا کر گھناں، شادی تے ویندا پئے۔ اچھا، کھڑی، کھڑی، کھڑی۔ شادی تے ویندا، مکا لا، شادی تے کوڑ مریندے۔ اوئے، آرام نال کھڑ، کھا کے چڑھ ویسی۔ تمیز نال، تمیز نال۔ او میاں، اوئے۔ اوئے، اوئے، کیا دی تمیز کراں، ہاں؟ ہیلو۔ میں تیݙی حیثیت ڄاݨدا۔ ہاں، شیدے خاں، خیر ہے، خیر ہے، اڄ میݙے گھر کائنی لئی ودا۔ آرام نال، خیر ہے، کھا کے پیار نال روٹی دے۔ ہاں۔ رات تیݙی وجہ کنوں چپ کیتی کھڑاں۔ بھائی، میں چپ کیتی رہ، مہربانی۔ نہ تاں اساں کنڈو راہݨا تھوڑے سے۔ نہ، نہ، ماشاءاللہ، پچھوں خاندانی ہے وے، آپ چس وچیندے ہاوے بھی۔ بھرا، میں تیݙی وجہ کنوں چپ کیتی کھڑاں، ٹھیک ہے؟ نہ تاں ایندی جرات کیئں تھی ہے؟ جلیبی والا تھی تاں ساݙے نال متھا لاوے۔ اچھا، میں جلیبی والا، توں نیب ناظم ہیں؟ اوئے ہاں، اوئے ہاں، اوئے، اچھا، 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 میاں، مجال ہے، مجال ہے۔ آرام کر، میں بزرگ ہاں، اوندا دماغ پھٹیا ودے، ڳچی پئے ویسی۔ ایندا دماغ پھٹیا ودے تاں اساں کیڑھا گھٹ ہوں، ساݙے ہی اپݨا دماغ پھٹیا ودے۔ اوئے چپ کر دے بے، چپ کر دے بے، کھلے کھا باسی۔ او، او، آرام نال، او شیدا میاں، آرام نال۔ کیا ہے، ہک مچھاں سدھیاں کرواوݨا ہی میݙا 150 والا گاہک خراب کریندا کھڑیں، آرام کر کھڑ۔ بھرا، تیݙی دکان تے میں شور نہیں پاوݨا چاہندا، ٹھیک ہے؟ نہ تے ایہو جیہے بندے میݙے کولوں کھلے کھا تے ٻاہر نکلدے۔ اوئے، حالی شور نہیں وی پاوݨا چاہندا، اوئے چپ کر، چپ کر، چڑھ ویسی۔ اے میں تیݙی دکان تے آکھاں نا، اینکوں وچھا ݙے ماں۔ نہ، کیا میں کوئی گاڈر ہاں وچھا ݙیسی، ہاں؟ چل توں اتھوں نکل۔ آرام نال او میاں، آرام نال او۔ ہولے یار، گاہکی خراب تھیندی ہے، لوک اکثر نہیں ݙیندے، دکان تے جھیڑے پمدے۔ چپ، تیݙی مہربانی، صبر کر۔ بزرگا، چپ کر ٻہہ، ریلیکس تھی ٻہہ۔ اے کاوڑ کریسیں نا، خون سڑسی، ٻیا رنگ کالا تھیسی۔ تھوڑا چٹا تے کرنے۔ لالا، میں ہک ڳالھ واروں چپ کریسیں، ٹھیک ہے؟ جو اینکوں اٹھا تے پہلے میݙیاں مچھاں سیٹ کر۔ او یار، نشئی ہے، چندرا بندہ، چلو کر ݙیوے۔ چندرا ہوسی توں۔ او، او، ولا کم گرم کرا ݙتی او، کیا تھی ڳئی بزرگا؟ چپ کر ٻہہ توں۔ میں سنبھلیندا پیا نا، میکوں پتہ ہے جی مخلوق کیویں سمجھدی ہے۔ ہاں۔ سئیں آرام کر کھڑ۔ اچھا، میں مچھاں بݨا ݙینا، ہاں۔ لیکن میں گھنساں 20 روپے۔ ݙسو بھائی، ہاں، گھنسیں توں 20 روپے۔ اساں والیں دی کٹنگ کروں، شیو کروں، شیو دے نال فیشل وی کراؤں۔ اساں زندگی اچ 20 روپے نہیں ݙتے، توں 20 روپے گھنسیں۔ چلو ول جݙاں 20 روپے ہوون، ہوں ݙیاں وی۔ چل، شاباش، اساں پیسے نوں بغیر کم کائنی کریندے۔ میں اپݨے آپ نال ہک وعدہ کیتا ہم، جے تک کہیں کنے پیسے کائنا ہوسن، میں کم کائنا کریساں۔ جݙݨ 20 ہوسن، ولا آویں۔ چل ونڄ۔ پچھ گھنساں تیݙے کولوں، وݙا نقصان کرے توں میݙا وݙا۔ او میں کنوں کیا پچھ گھنسی؟ ڳالھ ہی تے نال پچھ، میں کنوں گھنسی۔ نقصان تاں نہیں کرایا؟ کیا نقصان کرایا تیرا؟ 120 روپے دا مال، ݙو سگریٹ بھر تے پی تے آیا ہم، سارا اݙ ڳئے۔ توں لنگھیں ڳلی وچوں تیݙے لتاں نے بھنڄاں تاں آکھیں۔ او ونڄ، او ونڄ، ٹل ونڄ، ٹل ونڄ۔ ونڄ کم کر۔ میکوں اڄ پتہ لڳے جو توں جلیبیاں والا چندر ہیں۔ میکوں پتہ ہی کائنا ہئی۔ اوئے، اوئے، میں تھلے مریساں، میرے گاہک کوں خراب نہ کر، چل ونڄ۔ یار، میکوں کاوڑ لڳی نے، میں اٹھ تے ڈال چاہندی کوں۔ ہاں، توں اٹھائے سے۔ او میاں، ونڄ، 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 ونڄ یار، تیری مہربانی یار، ونڄ۔ ہاں، ہاں، ویندا پیاں۔ آئندہ میں تیݙے پھٹے تے کائنا آساں، وݙے پھٹے لاتی کھڑیں توں۔ اچھا یار، چل ونڄ، نہ آویں توں۔ ساکوں انج مفت آلے گاہک بارے نہیں کھمدے۔ کوئی اساں دو سوا تیݙے کول کوئی امدا ہے؟ او چل، چل، ٹل، ٹل۔ ٹل، او ٹل، توں ٹل۔ پتہ نہیں کتھوں آ ویندن موت دیاں مشہوریاں۔ دماغ پٹے ودے نے۔ اساں کتھوں آ ویندوں، تساں کتھوں آ ویندو؟ چل، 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 دفع تھی۔ ادا میں صرف تیݙی وجہ توں برداشت کیتے، نہ تاں ایجھے بندے کوں اساں کھݨیندے ہاسے۔ او چاچا ݙیکھ گھدے، میں تیکوں ہی ݙیکھ گھدے۔ توں ہی تڑی دا بھاڑی ہئیں۔ نشئی جا چندرا بندہ تیکوں دھویندا کھڑے، چپ کر تے سدھے ٻیٹھی تھیا۔ ہݨ تک تاں تولیہ ہی ݙے پیا ہووے ہا تے اتھائیں کے ناسا پاڑی کھڑا ہووے۔ اساں آکھیا کیا گند اچ وٹا ماروں؟ ہاں، گند اچ وٹا ماروں، بہرحال توں ہی ہݨ تڑی دا بھاڑی ہئیں، ہاں۔ ہݨ کیا کرݨے تیݙا ہݨ؟ چٹا کرݨے تیکوں؟ چٹا، چٹا کر۔ ڳالھ ہی بھل ڳئی، پتہ نہیں میرا دماغ پی ڳئے او نشئی۔ ہݨ اے پہلے، ہݨ اے میں تاں اے کلر نہ کر گھنوں۔ اچھا، اے ݙسا، اے تولیہ میلا ہے یا میرے کولوں میل لہندی پئی ہے؟ نہ، نہ، اے تہاݙی میل ہے، تہاݙی میل ہے۔ تولیہ تاں میں دھوائم پچھلے مہینے۔ اچھا۔ ہاں۔ اے تہاݙی میل لہندی پئی ہے۔ اے ہݨ میں پہلے کلر کر گھناں، اے ݙیکھو، یکا نہ خط کرݨے نہیں، خط کر گھنوں نا، اے چلو، رل ویسے۔ اوئے خط کوں چھوڑ، اے ہکو جا تھیا ونڄے، جیویں اے چٹے نا، ایویں چٹا کر۔ اچھا، یعنی کہ جیویں اے چٹے نا، اوویں تیرا منہ اوویں چٹا تھیا ونڄے۔ رلدا ملدا تھیوے۔ ہاں، ایندے نال مکس کر ݙیواں۔ جی ہاں۔ بس، اکھیں نوٹ میں ہوں ویلے کھولی جئیں ویلے میں تیکوں ہک ݙو ترائے آکھاں۔ اچھا۔ ہاں، او دماغ اݙے چلا ڳیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ نظام خان، کیا حال ہے؟ ٹھیک سائیں، دعائیں۔ ابا، طبیعت دا سݨا۔ شکر ہے رب دا کرم۔ فٹ ہے۔ او ٹھیک ہے، کیا ہے، میں رکشے چ لڳا ہاں۔ او یار، ایکوں جلدی اٹھا، میکوں جلدی ہے، خط پڑھا ݙے۔ اچھا، او گاہک کائنی، او مفت والا ہے۔ میرے کنے ٹائم کائنی، حالی کہیں ٻئے کولوں کرا۔ او مفت والا کائنی، میں تاں مفت والا ہاں، پہلے میکوں بݨا تے جان چھوڑ۔ او ٹل ونڄ او میاں، اوندا کم تاں کرݨ ݙے، پہلے نشئی دماغ پی ڳئے، اتوں توں آ ڳئیں، میرے کنے ٹائم کائنی۔ الیندا کتھوں کھڑیں وے، توں نئی تھی تے۔ اچھا، میں نئی تھی تے کتھوں الیندا کھڑاں، تیݙے پچھوں کر مربے۔ مربے؟ تے تیکوں تمیز کائنی ٻولݨ دی؟ اچھا چاچا، نہ کر، تیݙی مہربانی، اڳے سویرے دماغ کھپائی کھڑوں نشئی نال، توں ولا نہ ساݙے نال کر ونڄ۔ اوئے یار، میں کتھائیں ویندا پیاں کہ کٹھ بلایا تے میݙا اے ݙاڑھی جیڑھی ہے نا سدھی کر چا تے کلر ہی کر چا۔ اوئے کٹھ جی ونڄ تے تاں ایہو رپھڑ پویسیں، اے تاں تھیا تاں ڳئے۔ اوئے رحیمݨ، تمیز نال ڳالھ کر۔ اچھا چاچا، تیݙی مہربانی، توں کہیں ٻئے کنوں کرا گھن، میرے کنے اڄ ٹائم کائنی۔ جوان مصلیٰ پڑھیندے سی، میں ڳیڑ پویندا۔ اٹھی۔ او سائیں، کیا ہے وے؟ کیوں اٹھیندے وے؟ او کیا ہے؟ اوئے یار، اے سائیں، کائے جیڑھا آندے ہکو آہدے اٹھی، اٹھی۔ او پیسے کائنا ݙیسیں کیا؟ اوئے نکما ہے سارا ݙینہہ دا۔ او سارا ݙینہہ دا نکما ہے، میکوں پیسے ݙیسیں، ساݙی مکی کھڑی ہے 125 روپے۔ ڳالھ سݨ، جتنے پیسے اساں تیکوں اساں ݙیندے پیوں، سارا ݙینہہ کم کرے تیکوں اتنے پیسے کوئی کائنا ݙے، توں اوئے مفت خور ہے۔ اوئے، تمیز نال ڳالھ کر، مفت خور ہے۔ ہݨ توں شے بݨیندیں نہیں بݨیندا میری؟ بس چاچا، میرے کنے ٹائم کائنی، میں پہلے گاہک فارغ کریساں ولا آویں، نہ تاں کہیں ٻئے کنوں کرا گھن جلدی آئی تاں، شاباش۔ ڳالھ سݨ، میکوں ڄاݨدا تاں ہئیں نا؟ او ڄاݨدا ہاں، کیا کر گھنسیں؟ میرے ڳیڑے دا تیکوں واقف میرے خیال کائنوی توں۔ ایہو جیہا ڳیڑ پیساں نا، زندگی بھر یاد کریسیں۔ او ایہو جیہا ڳیڑ جو ساݙے کنے مربے جو توں کھسوا گھنسیں پٹواری کوں آکھ تے۔ چل ونڄ۔ چلو، میں ݙیکھ گھنساں تساں ݙوہیں کوں۔ تیکوں تاں میں خود زیادہ ݙیکھ گھنساں نا۔ او میکوں کیا ݙیکھ گھنسیں؟ اکھیں ݙکھیندا پئیں۔ کیا ہے؟ او چاچا، توں تاں رہ سائیں کہیں کیا جیڑھا آندے تیکوں تڑی ݙتی ویندے۔ تیݙی وجہ توں چپ کیتی ٻیٹھاں، جیڑھے سب کاوڑ لڳدے، میں ڈھہیندا جا بندے کوں۔ پتہ نہیں کݙݨ تیکوں کاوڑ لڳسے، ہر کہیں دے کوں تاں سر سٹ ٻہݨی۔ تیݙی وجہ توں میں چپ کر ٻہندا۔ نہ، میݙی وجہ توں نہ ٻہہ چپ، مار ݙتا کر کاتی۔ ہر بندہ تاں رہ سائیں کے چڑھیا آندے۔ ہݨ اکھیں نہ کھولیں۔ کݙاہیں قیامت تک نہ کھولاں۔ ٻیا چاچا رحیمݨ سݨا۔ ٹھیک ہے۔ جلیبیں دا سݨا۔ اللہ دا شکر ہے، رش لڳا پئے۔ واہ واہ، سموسے شموسے؟ اوہی وکدے پن ݙاڈھے۔ واہ واہ واہ، اے وچ اے ککڑ شکڑ والا گوشت پیندے وے؟ ہاں، ککڑ دا گوشت ہوندے وچ، مصالحے چنڳے چنڳے پینوں۔ اڄ کل اتھائیں کائنوی نظردا وستی اچ، خیر ہے، کتے ٻاہر دکان پاتی کیا؟ ادا خان میلے عباس نگر دکان پاتی ہے میں۔ جی ہاں، رحیمݨ دا ݙیرہ بݨایا، چاچے رحیمݨ دا ݙیرہ۔ اچھا۔ جی ہاں۔ رش تاں ہوسے کائنا، جیویں اتھاں سنڄا ہوندا ہوسے، اتھاں میرے خیال ہے کوئی نہ آندا ہوسے۔ اللہ، اللہ دا شکر ہے، لائناں لڳیاں کھڑن اتھاں۔ اچھا۔ سارا ݙینہہ رش ہے، سموسے تے جلیبیں دا۔ اچھا، نقد گھندن یا ادھار؟ نہ، نقد والے سارے۔ واہ واہ، اتھاں وستی تاں سارے ادھار، میرے کول ادھار کم کرویندن سارے۔ ایں واسطے لݙ ڳیوں اتھوں۔ ہاں۔ واہ سائیں واہ، چاچا رحیمݨ۔ اے ایجھا چٹا کر ݙتم جو ایجھا کݙاہیں کائنا ہوسے۔ تیݙا احسان راہسے بابا ساݙے اتے۔ ہݨ میں جیلے ہک ݙو ترائے آکھاں نا، ولا اکھیں کھولیں۔ ہک، ݙو، ترائے۔ اوئے کیا بݨا ݙتی؟ تے بھولوں بݨا تے رکھ ݙتی ہے۔ چوکھے پیسے بھلا ݙیندا پئیں؟ 125۔ ہاں تے 125 روپے ݙتی نا، توں برات اچ ویسیں شادی تے، سارے لوک تیکوں نہ ݙیکھن تاں واپسی آویں، میں تیکوں 1000 ݙیساں۔ تے ایہو جی گارنٹی تیکوں کوئی کائنا ݙیسے جیڑھی میں تیکوں ݙتی کھڑاں۔ 125 دا 1000 واپس، اگر تیکوں ساری برات والے نہ ݙیکھن تاں۔ اچھا؟ ہاں۔ جے ساری برات ݙیکھسے، بس مک ڳئی ڳالھ ٻیا۔ بلکہ سک ڳئی۔ سک ڳئی، بس ایکوں سکݨ ݙے۔ ایکوں سنہا سنہا ولا لہہ ویسی۔ اے ایویں ودا راہویں، جے تک منہ نہ دھویسیں، ایویں چٹا راہسیں۔ منہ دھویسیں تاں ولا تیݙا اپݨا رنگ نکل آسی۔ تھوڑی تھوڑی لالی تاں لاویں ہا اتھائیں۔ نہ، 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 ایویں ٹھیک ہے، چٹاٹ ہووے بس۔ چٹا چٹاٹ؟ ہاں۔ اچھا، ڳالھ سݨ۔ ہاں۔ ڳالھ نہیں ڳالھ، چمکدا ٻیٹھا ہیں۔ نہ، نہ، چمکدا کیا، ایویں چندر آلی کار لڳدا ٻیٹھیں۔ اللہ دی۔ کڈھو پیسے، بسم اللہ کرو۔ میرے کنے جیڑھے گاہک امدن، اے آہدن جو بھئی گھر پن۔ اے ہݨ ݙند ہی صاف کرویجو، چاہے منہ نال رل ویسن۔ بس ٹھیک ہے۔ لو۔ پڳڑی پاواں کہ نہ پاواں؟ نہیں، بھاویں نہ پا، ہݨ ایویں سوہݨا ہیں۔ اچھا، ہیکوں مونڈھے تے رکھے نا پڳڑی کوں، ٹھیک ہے؟ ہاں، ٹھیک ہے۔ واہ رے واہ۔ اچھا، دعوت، بھلا ملاقات۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ونڄ تاں سہی، تیکوں وستی دے کتے پٹیسن۔ اے حال ہے لوگیں دا سئیں، جو آندا تے سئیں میکوں فشنگ کر ݙے۔ فشنگ پتہ نہیں کیویں اساں کروں، ساکوں جیڑھا کم سکھے ساکوں تاں اوہو امدے۔ ہݨ آپے آپ ڄاݨے تے برات ڄاݨے۔ اساں جیہو جیہا کر ݙتے، جیویں امدا ہا اونویں کر ݙتے سے۔ اے ٻکری کیندی ہے وت؟ نسیم، اڑی او نسیم۔ جی۔ ایݙے آ ہاں، اے ٻکری کیندی ہے؟ اپݨی ٻکری ہے۔ ہاں؟ ہاں، اپݨی ٻکری ہے۔ اپݨی کتھوں آ ڳئی؟ اے میرا ابا میکوں نشانی ݙتی ہے۔ او تاں ٻڈھڑا بندہ ہے نا۔ ول میری اماں کوں ڈھڳ پیاری ہئی ٻکری۔ اچھا۔ ہاں، اے میرے ناویں دی ٻکری ہئی نا۔ وݙی پیاری ہئی تیݙی ماں کوں ایہا ٻکری، پتہ نہیں ٻکری ݙٹھا کیا ہے وے۔ اتنے عرصے بعد اگر کوئی شے ݙیندے ہی پئے ہن، کوئی ڳئوں گابا ݙیوے نا، اے ٹی بی the مریض ٻکری ݙے ݙتے نے۔ اے تیکوں ٹی بی the مریض لڳدی ہے؟ خبردار، میری ماں دی نشانی ہے، میری ٻکری دے بارے کجھ نہیں ٻولݨا۔ تیݙے گھر والے نے ہک مرغی دا ٻچہ نہ ݙتا، تے توں میرے گھر والے نے تاں ولا وی ݙتا ہے۔ وݙی تکڑی تھئی ٻیٹھی، اڄ ٻکری ہک گھن تاں آئی ہیں، مریض ٻکری، ہوندے پچھوں میکوں سݨواوݨ پئے ڳئی، تیݙے گھر والے تاں اڄ تئیں چلھا نہ ݙتا۔ چلو کجھ نہیں نہ ݙتا، چلو سکون تاں ہے۔ اتنا سارے کتھوں پیسے امسن جو بھئی ہیکوں کھواؤں تے آپ ہی کھاؤں؟ ہیندا گھا کتھوں گھنساں؟ اتنے کم تے گھا پٹھا کر آویں۔ کتھوں کر آواں گھا پٹھا؟ میݙے رادھے پن، وگھے رادھے پن میݙے۔ ساکوں شام کوں اپݨے روٹی کھاوݨ دے پیسے کائنی ساݙے کنے، تے اڳوں ولا ٻکری سک تے آ ڳیا، ہیندے گھا پٹھے کتھوں کروں؟ ٻکری دے خلاف کوئی ڳالھ وی نہیں کرݨی، نہ ہی ٻکری دے خلاف بھونکݨا۔ آپاں روٹی کھاؤں یا نہ کھاؤں، ٻکری کوں سارا کجھ توں ݙیوݨا ہے، سمجھ آئی نا؟ وݙے سبق پڑھاوݨ ٻہہ ڳئی میݙی سکول ٹیچر آئی۔ آپاں کھاؤں نہ کھاؤں، ہیکوں ایں کرݨے، ہیکوں ایں کرݨے۔ کتھوں کریسوں؟ میں آہدا ایہو ویچ آؤں، ٹائم نال جند چھڑواؤں، میں اپݨی دکان the advance ݙے تے کوئی دکان گھناں۔ پھٹے تے میرے کنوں کم نہیں تھیندا۔ میرا نا توں زیادہ دماغ نہ خراب کر۔ اے ٻکری میری موئی ماں دی نشانی ہے تے توں ہیکوں پالݨا ہے۔ او بہشتݨ آپ تاں ٹر ڳئی، ساݙے ڳچی اے پا ڳئی۔ اوہو ہی ٻکری کوں نال دفناوے ہا چا، ہݨ ساݙے اتے تاں بھنڈݨ پوے ہا۔ ہاں، تیݙے اتے جیڑھا بھنڈݨ پیا کھڑے نا، میکوں پتہ ہے۔ جیڑھا توں کما تے توں میکوں رات کوں آن ݙیندیں نا، میکوں پتہ ہے سارا کجھ۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے، ہݨ آئی کھڑی ہے، خیر ہے، ہݨ پلیسوں آپے، اللہ پالݨ والا تاں اللہ ہے، آپ کریسوں ایندی خدمت۔ ہݨ ایکوں ٻدھیسیں کتھاں؟ میں جتھاں سمساں اپݨے نال ٻدھیساں۔ اچھا، ایکوں ہی نال ٻدھیسیں تے میں ہی تیرے نال ٻدھیساں۔ اے بھلا میں اپݨی کھٹ علیحدہ چا ونڄاں؟ تے چا ونڄ اپݨی کھٹ علیحدہ۔ پہلا ݙینہہ اے ٻکری آئی ہے تے سارے کھٹڑے ہݨے نال نکھڑ ڳئن۔ اڳی تے پتہ نہیں ٻکری ساݙے نال کیا کریسی۔ بھلا توں کر کر نہ کر نا۔ توں فکر نہ کر، نظامی دے تاں ویسے کر کر دی عادت ہے، تیری خدمت میں ہݨ خود کریساں۔ آخر توں میری ماں دی نشانی جو ہیں۔ اچھا، ٻیا تیکوں پتہ لڳی؟ کیا؟ اے بھرا میرا ٻکری گھن آئی۔ ہاں، ہاں، سݨدی تاں ٻیٹھی ہاں۔ سݨدی ٻیٹھی نا، ولا جو ولا انہاں کوں مبارکباد ݙے آواں۔ پرے کرنے آ، میرا دل نہیں کریندا ونڄاں میں۔ جے جے ویلے ویندے آ، ہوں ویلے 12 وڄ ویندے تیݙی بھڄائی دے منہ تے۔ توں 12 مہینے تپی رہویں۔ کہیں ویلے تاں حیا کر ویندے بندہ۔ اٹھی ڄل۔ اچھا، ڄلدی ہاں، ݙیکھ گھنی جو کیویں منہ دا سُڄ پُڄ ویندے۔ توں ہوندا منہ نہ ݙیکھ، توں ڄل تے میرے بھرا دا منہ ݙیکھ، او کیا سوچیندے شودا۔ پہلی دفعہ ہوندے گھر کوئی ٻکری آئی ہے، چلو ڄل تے مبارکباد ݙیوں، چھوٹا ہے، خوش تھی ویسے۔ ٻکری آئی ہے، اڄ تک تیرے بھرا کوئی چوچا گھدے چا، ٻکری آئی ہے۔ چلو ولائی تیرے آکھے تے ڄلدی ہاں، او دل میرا نہیں کریندا پیا۔ سݨی، میکوں ݙیکھ ݙیکھ تے سڑ سڑ تے کولے تھیندی ویندی ہے، ایویں سکی تھیندی ویندی ہے۔ اچھا میری ڳالھ سݨ، توں ہݨ ڄلدی تاں پئی، اتھاں ڄل تے کوئی ایسی ویسی ڳالھ نہ کریں پئی۔ نہ، توں کیا سمجھدیں، فتورݨ میں آں؟ میں جھیڑے لیندی آں؟ او یار، عادت ہے تیݙی، کوئی نہ کوئی چنگاری سٹ ݙیسیں توں۔ ہاں۔ ولا رپھڑ پئے ویسے۔ ݙٹھی نا، میں خود ویندی نہیں۔ اچھا، چھوڑ، چھوڑ، منہ ٹھیک کر، اٹھی ڄل، ڄل ولا، ڄل، اٹھی، ڄل، ڄل۔ اٹھی۔ ݙے او مبارکباد بھرا کوں۔ اے نسیم دی ماں دی نشانی ہئی، ولا ہوندا پیو بھجوایا سوں، آکھے چھک ونڄو، میݙے کنوں تھیندی نہیں۔ اچھا، تاں قربانی کیتے گھدا وے؟ یعنی قربانی کردے پئے ہو ایں دفعہ؟ نہ، نہ، قربانی نہ سئیں، ایکوں اساں پالݨے، اے بڑی نسلی ٻکری ہے۔ اچھا، اساں تاں ذہن بݨا تے آئے، اساں کیتے قربانی دا، اساں وی مت گوشت شوشت دا رکھواؤں اپݨا۔ نہ، نہ، اے نسیم گھن آئی ہے۔ قربانی واسطے کونی ادا۔ ہاں۔ اے پالݨ واسطے گھن تے آئی ہاں۔ وݙی نسلی ٻکری ہے، ایکوں اساں پلیسوں۔ اچھا۔ ہاں۔ چوکے پھڑ لیتے پہلے؟ پہلے تاں کہیں سی ݙتا، پر ہݨ ݙیسی۔ واہ، کیا نسلی لڳدی پئی ہے، بالکل مری والی ادا ہے تاں۔ او ادا، بس کر، ٻکری دے بارے چ کجھ نہیں توں آکھݨا، سمجھ آئی نا؟ ٻکری مری آلے، مری آلے، اتنی سوہݨی ٻکری ہے۔ حالت تاں ایندی کئی کائنی، سنگ ہی سکے پئے نس۔ جݙاں میں ایہا گھن تے امساں نا، دشمن ہی سڑسن تے اپݨے ہی سڑسن۔ اڑی بھڄائی، اساں تاں تیکوں مبارک ݙیوݨ آئے ہاسے، توں تاں ایویں خواہ مخواہ ڳاٹے پئی پوندی۔ سڑدی ہے ساݙی جتی۔ سݨ ہݨ، مبارک ݙیوݨ دا اے صلہ ملدا پئی۔ اچھا، ہݨ چپ کر ٻہہ، خیر ہے، کوئی نہیں، چھوٹا ہے، ہݨ کیا کوئی۔ او بھڄائی، اینجھی ڳالھ کائنی، چڑݨ پئے ڳئی ہیں۔ آئی تاں مبارک ݙیوݨ آئی، الٹا آ تے اتے ولا ٻکری مریض ہے، ٻکری ایں ہے، ٻکری اوں ہے، ڳالھیں کرݨ پئے ڳئے وے۔ بس مبارک ݙے ڳئے، بس ایہو ٹھیک ہے یا ڈھیر ہے۔ سݨ بھرا دیاں ڳالھیں، میݨھے ݙیوے نہیں نا میکوں، ٻکری ݙیکھ، جیویں کہ کئی کروڑ روپے دی ٻکری گھن تے آئن۔ کھوہ تے بݨائی ٻیٹھی ہے، جیویں کہ گھر اٹھ گھن آئی ہے۔ ساکوں کئی مفت ݙیوے تاں اساں نہ گھنوں، الٹا گھاہ دی چٹی۔ اچھا، توں ہݨ چپ کر ٻہہ، تیکوں کیا؟ ہݨ ایندی ٻکری ہے، جیہو جی چھوڑ توں۔ صرف ڳالھ کرݨ دے مرچاں کیویں لڳ ڳن بھڄائی تیݙی کوں۔ بس کر ادی، تساں کوں کوئی شے ساݙی برداشت تھی ہے؟ اساں چنڳی روٹی چا پکوں، تساں کوں ولا ساڑ ہے۔ اساں چنڳے کپڑے چا پاؤں، ولا تساں کوں مرچاں لڳ ویندن۔ پتہ نہیں تساں کوں ہے کیا، انجݨ تساں کوں اڄ ساری رات میکوں لڳدے نندر کونا آمسے۔ سویرے سویرے مبارکباد توں ݙیوݨ ٹر پئی۔ میں کت کیتے سݨاں، واہ ڑی بھمبیری، کل دی ڄئی تھی تے اڄ میکوں طور طریقے پئی ݙسیندی ہئی۔ چل اٹھی ڄل، صلہ پا گھدی، مبارک ݙے آ بھرا میݙے کوں، ناشتہ تسلی نال نسی کرݨ ݙتا گھر میکوں۔ اچھا کھڑ ہݨ چاہ بݨویندے پن ہݨ اڳلے۔ ہاں، چاہ نال رس کیک وی کھوائے نے۔ اٹھی متاں ڈھڈ اپڑیج پووی۔ اٹھی ڄل۔ ڄل۔ ہاں، ڄل، ڄل۔ کم کرو اپݨا۔ او ٻہہ ادا، پاݨی تاں پیتی ونڄو، ہا، کیا تھی ڳئے وے؟ بس کر وے، ونڄݨ ݙیونے۔ وݙے تیݙے رشتے دار چنڳے ہن، ٻکری کوں ݙیکھ تے سڑݨ پئے ڳئن۔ کوئی چنڳا کپڑا پاؤں چا اتھاں بھا لڳ ویندی ہے تیݙے خاندان۔ او توں وی کوئی دماغ نال سوچ گھدا کر، اتنے عرصے بعد چلو گھر ٹر تے آئے ٻیٹھے ہن، کوئی پیار نال ٻول گھناں، کیا تھی پووے ہا؟ ہاں، پیار نال ٻول گھناں۔ انہیں نے ݙٹھا میں کیویں سڑدے ٻیٹھے ہن، پیار نال ٻول گھناں۔ ایہا رنیں دی عادت وݙی گندی ہے۔ ساری زندگی بھراویں کوں نکھڑیندن یا تہاݙی جا رناں۔ تیݙے خاندان والے نا ویسے وی میرے پچھوں نا بھا ٻالی ودن، سڑدے رہ ویندن۔ بھا ٻالی ودن، سڑدے رہ ویندن۔ وݙی ڳالھ ہے۔ ایہ رنیں دے نکیاں نکیاں چوچلیاں جیڑھے نے ساری زندگی جوانیں کوں نہ بݨݨ ݙیسن آپس وچ ہک ٻئے نال۔ توں کیا ݙیہدی کھڑی؟ ایئیں ہی گھر دے وچ ولا ساݙے او رپھڑ شروع تھی ڳئن۔ چنڳا بھلا سکون وچ زندگی گزریندے ودے ہاسے، ایں کیتی کھڑی ہئیں۔ اچھا، اچھا، چلو ٹھیک ہے، گھر وچ آئی تاں کھڑی، رونق تاں بڑی، علاقے والے کوں پتہ لڳا جو بھئی نظامی دے گھر ٻکری آئی کھڑی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے ادا؟ ٹھیک سئیں۔ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ جی ہاں، شکر ہے۔ واہ واہ۔ کیا حال ہے گیڑی خان؟ شکر الحمدللہ۔ ٹھیک ہو بھئی؟ ادا پتہ لڳے ٻکری گھن آئے ہو، میں کیہا ول مبارکباد ݙے آواں۔ ہاں ادا، بس ٻکری گھن آئے ہوں۔ بابا، وݙیاں دھماں مچا کھڑن۔ اچھا۔ ساری وستی اچ ہلڑ مچی کھڑی ہے۔ ہاں۔ جو نظامݨ ٻکری گھن آئے۔ اچھا۔ ہاں۔ واہ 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 واہ۔ ٻکری تاں میکوں بابا نسلی لڳدی پئی۔ اچھا۔ ہاں۔ ہاں، نہ، نہ، نسلی۔ بڑی سوہݨی ٻکری ہے بابا، ہاں۔ ہاں، واہ۔ کن ݙے، کیا بات ہے۔ ہاں، نہ، سوہݨی ہے ٻکری۔ ٻکری دی ٹور ݙاڈھی آوے۔ ہاں۔ آ، ایں ٹردی ہے۔ کیا بات ہے۔ جی ہاں۔ ہاں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہاں، اے سڄݨ ٹھردے ودن سئیں، ٻکری دا سُݨ تے، ہے نا؟ سارا ݙینہہ ہر علاقہ موضع پھردا۔ ہاں، وݙی ڳالھ ہے۔ میں ایندے نال دی سوہݨی ٻکری نہیں ݙٹھی۔ سئیں، ول ٻکری تاں نظامی خان دی ہے نا ولا۔ ہاں، ہوسی تاں نگ ولا۔ اب ہے ہی نصیبیں والا توں۔ بس یار، ٻکری سوہݨی ہے نا۔ کیا بات ہے۔ واہ واہ، چاہ پیسیں؟ ول تاں واہ واہ ہے۔ نسیمی، او چاہ پلا، چاہ پلا، چاہ دیر آیا ٻیٹھی۔ اچھا، چاہ پی ڳیا۔ او ایہو بھرا تیݙا، ہاں، کتے وانگے منہ کیتی ویندا ہا۔ او میں آکھیا کیا ہے، کیوں منہ خراب کیتی ویندی؟ آکھے سئیں او بھرا میرے ہوݨی ٻکری گھن آئے نی، مریل ٻکری، کہیں کم دی ٻکری کائنی، جوان دیاں پھوتاں آکھے ویندیاں نی۔ ہاں۔ ایویں لڳدے کوئی جہاز گھن تے آئے۔ ہاں سئیں، اساں تاں جہاز گھن تے ٻدھی کھڑے، آپ تاں جوان جیویں ہیلی کاپٹر گھن آیا ہووے گھر دے وچ۔ اوئے ادا دعائیں ݙیندے ویندے ہن۔ کیا دیاں؟ او اللہ کرے، او آکھے نی اے ٻکری مر پوے یا بھڄئی تیݙی۔ اچھا۔ ہاں، میں اونکوں آکھیم جو ادی نہ کر ایویں، بد دعا تاں نہ ݙے کہیں کوں۔ وے چھوڑ وے یارا، توں انہیں چندرے ہوݨی دی ہݨ ساکوں بد دعا لڳسے، توں وت ڳالھیں کریندیں، چھوڑ پرے۔ اوئے ادا کوئی ڳالھ نہیں، فکر نہ کر، ایجھے چندرے چندرے بندے دی ڳالھ دل تے نہ رکھ۔ جتھاں تیݙے جیہے بھرا ساݙے اتے ٹھردے ودن نا، ساکوں اینجھے بھراویں دی لوڑ ہی کائنی۔ ہاں، کیا بات۔ پتہ نہیں کینجھا ساݙا بھرا ہے یار، اے میݙی بھڄائی دے آکھے تے چلدے۔ اے لڳدا ایہو ہے، چندرا ہی تیݙا بھرا ہے وی۔ اچھا۔ اوندے آکھے لا لڳے تاں ہوندی رن دی جرات ہے۔ ہاں، ڳالھ تاں ایہو ہے نا۔ وݙی شیطان ہے یا موڈی۔ ہاں، ڳالھ تاں ایہو ہے نا، اگر جوان ہووے جوان، ہاں، ہاں، تے رن دی ڳالھ اچ آوے۔ ہاں۔ ہاں، اے میݙے بھرا دے وچ کمی ہے کجھ۔ توں کہندی ہݨ؟ ہاں، ݙیکھو۔ تیݙی کیویں اتھاں ذال تیݙی خدمت کریندی ہے۔ ہاں۔ ݙیکھ ذال تیݙی، کیا بات ہے۔ ݙیکھو نا، ذال میݙی کہندی ہے نا۔ اچھا۔ ہاں، اوندی ماں دی نشانی ہے۔ اچھا۔ ہاں۔ اڑی جلدی چاہ بݨا وڑی۔ اے گھر وال۔ ہاں، نہیں، چاہ میں آکھیا میں ہݨے ہی چاہ تے۔ کیا حال ہے تاں؟ بسم اللہ، میݙی بھڄائی، مبارک ہئی۔ خیر مبارک۔ ماشاءاللہ، ٻکری گھن گھدی ہے وے۔ وݙا دل خوش تھی ڳئے۔ ادا خالی چاہ؟ ہاں۔ ادا کوئی مٹھائی شٹھائی منگواویں ہا، کوئی بسکٹ شسکٹ منگواویں ہا، خالی ٹرکیں نہ پئی۔ او یار، اݨ چتا ہݨ آ ڳئی، ہݨ ہالی بس چاہ پی، ولا کہیں ویلے ٻئے مٹھائی کھویساں تیکوں۔ یار، بخت تیݙے گھر آ ڳئے، ہالی ساکوں وی ٹرکاوے۔ او یار، خیر ہے، کوئی ڳالھ نہیں، ہالی چاہ پی، تیکوں میں مٹھائی دے پیسے ݙے چھوڑینداں، ٻاہروں لڈو کھا گھنیں۔ واہ واہ، چلو، چلو، ٹھیک ہے، واہ، اے جوان، جوان چنڳی۔ اڄ تک میں کہیں کوں روپیہ کائنی ݙتا۔ اچھا۔ او جوان میکوں دل ٻدھوائی نا، میکوں ٻکری دے بارے چ، میکوں بڑی خوشی تھئی ہے۔ تیکوں ہک مشورہ ݙیواں؟ ݙیو۔ ایہو نائی دا پھٹا بند کر۔ واہ وے صدقے ونڄاں۔ ایہو روٹی روزی کریندے کھڑوں، ٻیا ولا پنوں بعد اچ۔ ٻکری تیݙے گھر آ ڳئی اڄ۔ آ ڳئی ہے۔ اے نسلی ٻکری ہے۔ اچھا۔ اٹھ اٹھ پھل ݙیندی ہے۔ ہاں۔ جیلے توں ہیندی خدمت کریسیں، تیݙا اپݨا وڑا بݨ ویسے۔ اچھا۔ ہاں۔ ݙیکھ کہ نہیں۔ ول توں امیر بݨ ویسیں، زمیندار بݨ ویسیں۔ ہاں۔ ہاں تے ٻیا۔ بݨواویں نہ، متاں او پھٹا ہی لا ویچ کھڑاں تے ایݙوں کر کجھ نہ بݨے۔ ادا گیڑی مشورے ایویں نہیں ݙیندا۔ اچھا۔ ہاں۔ پتہ لڳدا ہے تیکوں ٻکری دا، پکی ڳالھ ہے۔ یار، ہیں جیہی نسلی ٻکری میں دنیا اچ کائنی ݙٹھی۔ اچھا۔ موضے دی تاں علیحدہ ڳالھ ہے۔ ایہا ٻکری 3 مہینے اچ اٹھ اٹھ پھل ݙیندی ہے۔ میں ݙٹھی ٻیٹھاں۔ 3 مہینے اچ اٹھ اٹھ پھل؟ جی ہاں، میں پتہ ہی سنگھ جیڑھے ݙٹھے۔ ہاں۔ ہائے ہائے ہائے۔ کیا بات ہے۔ ساݙے گھر تاں ول خزانہ آیا کھڑے یار۔ جی ہاں۔ میں وت ایویں کوں سمجھے، میں کہیں میں شاید ٹوکل ٻکری ہے۔ واہ واہ۔ اے ݙاڈھیاں ڳالھیں کیتی ویندی یار۔ جوان ٹوری پھیری والا ہی نا، تیکوں پتہ لڳدا ہے۔ ادا نظامݨ، ہاں۔ اگر میکوں 500 ݙیویں ہا نا، ہاں۔ اے 3 مہینے 16 پھل ݙیوی ہا۔ ہݨ ݙیکھ گھن جو سال دے وچ ایندے چوکھے پھل ہوسن۔ سال وچ؟ ہاں۔ اے 3 مہینے دے حساب نال 32۔ 32 پھل، ہو۔ 32 پھل۔ ہو یار۔ 3 سال وچ کتنا تھی ویسن؟ اے تاں ولا ویڑھے چ جا ہی کائنا بچسے، سارے لیلے لیلے ٻکریاں ہوسن۔ وݙی ڳالھ ہے یار۔ نظامݨ دا ہک ناں ہوسے۔ ہاں، نظامݨ وپاری بݨ ویسے۔ ہاں۔ مونجھا نہیں تھیوݨا۔ ہاں۔ میݙیاں دعائیں تیݙے نال ہن۔ صحیح، وݙی مہربانی یار، اڄ تاں دل خوش کر ݙتی۔ وݙے ݙینہہ بعد۔ واہ واہ۔ واہ یار واہ، گیڑی دی بابا پتہ لڳدا ہے۔ آکھے ٻکری نسل والی ہے، ہݨ ایندیاں خدمتاں کریسوں۔ سݨی نظامی؟ کیا؟ ادا گیڑی کیا آکھدا ودا ہا؟ ہاں۔ نسل والی ٻکری ہے، ایندی خدمت کریسوں، آپاں کوں بڑا بھاڳ لڳسے۔ ہاں، ہݨ میں سمجھ ڳیا، ہݨ میں ایندی خدمت کرینداں۔ واقعی بخت ٻکری ہے، اپݨے گھر اچ اے ݙیکھ کیویں خوشیاں آوݨ پئے ڳئے۔ ہاں۔ اچھا، ہݨ میری ڳالھ سݨ پیار نال۔ ہاں۔ کل کنوں تیرا کم شم بند۔ ہݨ توں ٻکری دی خدمت کر۔ ٹھیک ہے، کل کنوں کم بند۔ ہݨ ٻکری دی خدمت کریسوں، نال تہاݙی وی۔ او نامرادا پترا، کہیں ݙٹھا تے کہیں نہیں نا پا۔ سردار صاحب، کہیں نہیں ݙٹھا بغیر میݙے۔ او سوٹی چا ݙے۔ او سردار صاحب۔ باقی میݙے چا ݙے۔ اچھا سردار صاحب۔ او چنڳی طرح سدھا کر نامرادا۔ سدھا ہے سردار صاحب، سدھا ہے۔ ایویں سدھا تھیندے؟ ایویں ہوندے سدھا۔ اے ایویں ہوندے، ہݨ جیویں سدھا کیتی۔ Thank you. اوئے۔ جی سردار صاحب۔ او نائی کوں سݙ آ، نظامی کوں، اپݨے کوں وال شال تاں سدھے کراؤں۔ سردار صاحب، اڄ ݙوجھا تریجھا ݙیہاڑا ہے، پھٹا بند ہے۔ نویں ڳالھ سݨی سے، کوئی ٻکری شکری گھن آئے۔ اے ٻکری دی خاطر پھٹے بند تھی ڳئے؟ جی۔ ایجھی کوئی خاص ٻکری ہے کیا یار؟ سݨیے سے سردار صاحب، کوئی نسلی ٻکری ہے۔ السلام علیکم سئیں، سردار صاحب۔ وعلیکم السلام سئیں۔ کیا حال ہے سئیں، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، بالکل صحیح۔ آپ ٹھیک ہے وے؟ جی ہاں سئیں، الحمدللہ، اللہ دا کرم۔ آپ سݨاؤ سئیں۔ دعا ہے، دعا، ٹھیک ٹھاک سئیں۔ طبیعت صحت ٹھیک ہے؟ بس تہاݙے سامݨے سے چلدے پھردے پیوں۔ کیا اڄ کل کوئی ڳیڑ شیڑ گھتی ودی؟ او سئیں، سردار صاحب، ڳیڑ کیا؟ بھائی، میں رونقاں شونقاں لئی رہندوں۔ ڳیڑ تھوڑے۔ اے تیݙیاں رونقاں لوکیں کوں تباہ کیتی کھڑیا ہوسن، توں تھیویں جو ڳیڑی۔ اوئے نہ سئیں نہ، سردار صاحب۔ آپاں تاں تہاکوں پتہ ہے نا، ڳالھ کریندوں سچی۔ بھاویں کہیں کوں لڳے چنڳی تے بھاویں کہیں کوں لڳے مندی۔ میکوں نہیں لڳدا جو کوئی چنڳی ڳالھ توں کریندا ہوویں۔ سردار صاحب، ہݨ تساں ایویں آہدے ٻیٹھو۔ سئیں، میکوں پتہ ہے نا، میں ڄاݨداں ڳیڑی دے ڳیڑ۔ سارا ݙینہہ ڳیڑ توں سوا تیکوں کوئی کم ہی کینی۔ سردار صاحب، جے میں ایہ ڳیڑ نہ پاواں، تاں تہاݙے کنے فیصلے کراوݨ کون ہوسے؟ تہاݙی سرداری ول کیویں چلسے سئیں؟ اے ڳالھ صحیح ہے ڳیڑیا، اڄ خوش کر ݙتی۔ تیݙے ڳیڑے دے پاروں ساݙی سرداری صحیح چمکدی پئی ہے۔ واہ وے ڳیڑیا واہ۔ ایجھا ڳالھیں کیتا کر، چس تاں ہی نا منشی۔ جی ہاں سردار صاحب۔ او ڳیڑی۔ جی سئیں۔ او نظامݨ نائی کوئی ٻکری گھن آئے۔ جی ہاں، جی ہاں۔ بڑی نسلی ٻکری ہے، خیر ہے، اوندے بارے تے کوئی ݙس یار۔ اوئے سئیں سردار صاحب، کیا پچھدو؟ کہیں کم دی ٻکری کائنی۔ مریل ٻکری ہے، ایویں کوں ٹی بی بلا ہے۔ سس سوہرے کنوں ملی ہے، پتہ ہے مل گھن آئے۔ سدھی ڳالھ تاں ݙسیندے کائنی نا اے۔ بس میکوں ہک ودھی کاوڑ۔ میں اوندے کنے ڳیا ہم شیو کراوݨ، میکوں آکھیس میں کنے ٹائم کائنی۔ اچھا۔ میں آکھیا ٹائم کائنی؟ یار تیکوں پیسے نہ کر ݙینداں۔ آکھے کائنا سئیں، ونڄ۔ میں آکھیا ٹھیک ہے۔ میں واللہ تے منہ تے تلے۔ میں آکھیا تیݙی ٻکری ہے کوئی؟ اے تاں اٹھ اٹھ پھل ݙیندی ہے 2، 3 مہینے اچ۔ واہ ڳیڑی واہ، اچھا۔ ہݨ ہوں ٻکری دی وجہ توں کم چھوڑی کھڑے۔ اچھا، واہ سئیں واہ، اے حالات ہن۔ بھراویں دی لڑائی پوا ݙتی ہے۔ اچھا۔ آپاں سوکھی ودوں۔ دکان چھوڑی ودے۔ اے بکھا تھیسے جڑے۔ اڄ تہاݙے کنے آیا ول۔ او منشیا۔ جی سردار صاحب۔ ونڄ نظامی نائی کوں سݙ آ۔ ٹھیک ہے سردار صاحب۔ سردار صاحب، میݙے ناں ہے منشی حقا، نہ چھڑیساں کہیں دا پھکا۔ میں ڳیم تے آیم۔ میں کنے وی کوئی نہیں بچدا، غیر ہووے توݨی سکا۔ ٹھیک ہے سردار صاحب، میں ڳیا تے آیا۔ تیݙے کم ہوندے بابا سارے ڳیڑ آلے، وݙا ڳیڑ پا ݙتی۔ بس سردار صاحب، ایویں تہاݙا شفقت دا ہتھ ساݙے اتے رہ ڳیا تاں آپاں وستی دا ککھ نہیں رکھݨا۔ ڳیڑی، چھڑا شفقت دا ہتھ، میݙا پورا ہتھ تیݙے اتوں ہے۔ واہ۔ ہمت کر، کم کوں چھک تے رکھ۔ ٹھیک ہے سئیں، ٹھیک ہے۔ ڳیڑ پاتی رکھ، فیصلے سارے اتھے ہی آوݨے چاہیدے۔ او سئیں سردار صاحب، ٻیا کوئی واہ ہے نے؟ تہاݙے در کنوں ٻیا در انہیں کوں نظردے کوئی؟ ڳیڑیا، تیݙے سر دی خیر ہووے، ایویں وسدا رہے تے ہسدا رہے، ایویں اپݨے دیرے آباد رہسن ایویں۔ سردار صاحب، آ ڳئے نظامی۔ السلام علیکم سوہݨا سئیں۔ وعلیکم سلام۔ بسم اللہ۔ نوکر سئیں، کیا حال ہے سئیں؟ خیر ہے؟ کیویں سݙوائے؟ کتھاں غائب ہیوے سئیں اڄ کل؟ تلے کیوں ٻہندا پئیں؟ اتے ٻہہ، توں کیڑھا چور یار؟ ڳیڑی کوں اتے ٻلھا یار۔ اٹھی ٻہہ وے یار نظامݨ۔ نوکر سئیں، غلام ہمیشہ تلے ٻہندن سئیں، سرداریں دے جتیاں اچ۔ اے سئیں خیر ہے، اڄ کل پھٹے شٹے بند کیتی ودے وے، کاروبار سارے بند کر ݙتے نے وے۔ او بس سئیں سردار صاحب، کوئی گھر دا کم کاج ہن، ہوندے اچ مصروف تھئے ودوں۔ ایݙے کوئی کم پئے ڳئن کیا سئیں؟ او سئیں، ڳیڑی صاحب، ݙسیا کائنی وے تساں؟ میں کیا ݙساں؟ او سئیں، ٻکری گھن آیا میں، ٻکری وݙی نسل آلی ہے۔ ایݙی کوئی وݙی نسل آلی ٻکری؟ جی ہاں سئیں، وݙی نسل آلی ہے۔ ہاں، آہدن 3 مہینے دے وچ اٹھ اٹھ پھل ݙیندی ہے۔ اچھا۔ ہاں، بابا، اڄ کل ہوندی خدمت داری تے لڳے پیوں، متاں نصیب کھل ونڄے۔ نظامیا، ایجھی کوئی خاص ٻکری ہے؟ یار، ایجھی ساکوں وی کوئی ٻکری لبھا ݙے۔ او میری موئی سس دی نشانی ہے سئیں۔ آہدن، اے نایاب نسل دی ٻکری ہے۔ ہاں، پوری دنیا دے وچ اینجھی کوئی نسل دی ٻکری ٻئی کائنی، صرف ایہا ہکا ہے۔ ݙس وے ڳیڑیا، توں ݙس، توں تاں ݙیکھ آئیں۔ ہاں، ڳیڑی۔ ہاں سئیں، وݙی لاجواب ٻکری ہے وے۔ نظامی، اے تے ول خاص ٻکری ہے جیڑھی اٹھ اٹھ پھل ݙیسے، توں تاں ول بھلا امیر بݨ ویسیں، ساکوں تاں لفٹ ہی کائنا کرویسیں یار۔ نہ نہ سئیں، اساں اونویں تہاݙے غلام رہسوں سئیں، بھاویں کروڑ پتی بݨ ونڄوں۔ اساں تہاݙے جیہی اساں شان بݨا سڳدوں؟ اساں ایویں نوکر رہسوں۔ تیݙے کنے تے ٻکری چنڳی آ ڳئی، بھل نسل یا چنڳی آ ڳئی، ہݨ ول پھٹے تے کوئی بندہ چنڳا کھڑا، جیڑھا ساݙا کم شم تے کریندا رہ ونڄے۔ وے سوہݨا سئیاں، اے ہݨ کون کم سکھدے ساݙے کنے اینجھے چیزیں دا؟ کہیں نی کم سکھیا، نہ اساں کہیں کوں نیت نال کم سکھائے۔ کوئی شاگرد کائنی، بس سامان سانبھی کھڑوں، بلکہ سانبھی کے میں تاں بھا لا ݙیساں۔ اپݨا تاں ہݨ کم وی ماشاءاللہ ٹر پوسی نا ٻکری والا۔ ویسے ٻکری والے کم دے پچھوں پئے ڳئی، اے کم تے کہیں کرݨا ہے نا آخر۔ وے سئیاں، کئی ٻئے کہیں آپے جنہاں نصیب ہوسے کریسن ودے، کئی نوکر ودن، تہاکوں تاں لبھ پمسن۔ اساݙا ہݨ کم چنڳا چلدا پئے۔ ویسے اساں تاں حالی پریشان تھی ڳیوسے نا سئیں۔ او سئیں نا، تہاݙی غلامی اساں ݙے ویندے رہسوں۔ ولے وال شال ساݙے بݨاؤ نا سئیں، اے ݙیکھو کیݙے وال وݙے تھی ڳئن ساݙے۔ بس میں سامان چا آمساں، ولا کل آ تے تہاݙے بݨا ݙیساں سئیں۔ کل سئیں ٹائم نال آ ونڄو، ولے اپݨے وال شال ساݙے بݨاؤ نا، سارے کم خراب تھیا پئے، ولا اپݨی ٻکری دے چکر وچ نہ پیا ونڄے، ساݙا کجھ خیال کیتی نوکر سئیں، نوکر سئیں، تہاݙی غلامی ݙیوݨ کیتے تیار ودے ہیں۔ ہاں۔ کئی ٻئے اساں منحوس مردار دی نہ سݨسوں، جناب دے غلام ہیں۔ ٹھیک ہے، ٻہوں اچھا ہے، میں انتظار کرساں تیݙا، نظامی انتظار کرساں۔ ٹھیک ہے سوہݨا، میں کل سامان چا آمساں سئیں۔ مہربانی، اجازت سئیں۔ سردار صاحب، نہ کم دا نہ کاج دا، دشمن اناج دا۔ ݙٹھے وے اوندے خواب؟ چندری جیہی ٻکری ہے، میکوں لڳدے 5 سال بعد ہی ہک پھل نہ ہووے۔ اچھا۔ جی ہاں۔ ولے میکوں ایویں لڳدے نہیں، اے رل ویسے، جیڑھا کروڑیں دے خواب ݙیہدا پئے نا ایہو۔ سردار صاحب، رل ویسے، اے رل ڳیا۔ نظامی۔ جی سئیں۔ ویسے جݙاں دی اپݨے گھر ٻکری ہے نا، اپݨے گھر ڈھڳ بخت لڳ ڳئے۔ رونقاں لڳیاں پئن۔ بخت کیا لڳ ڳئے، خود رونقاں لڳ ڳئن۔ سارا ݙینہہ ٻسا ٻسا گزردا ہا، کم تے ویندا ہم، واپس ولدا ہم، خود گھر ٻسا ٻسا لڳدا ہا۔ ہݨ تاں ایویں کھݙوݨا آیا ودے۔ پر اتنا بخت ہے، اتنا بخت ہے نا، یا ٻکری اپݨی پوری وستی دے وچ دھواں پیاں کھڑے نی۔ اچھا۔ ہاں، اڄ میکوں سردار صاحب سݙوا تے مبارک ݙتی ہئی۔ جیں مہل توں بازار ونڄیں نا، ہاں، ٻکری واسطے چھلے۔ اچھا نظامی، او کیا آکھدن جیڑھی ڳلے اچ پویندی رہندی؟ ڳانی، ڳانی۔ ہاں، ڳانی۔ توں نا لازمی گھن تے آوݨی ہے۔ میں لازمی، میں ݙو ڳانیاں گھن امساں، میں ایندے چار گھنگرو والے او گھن امساں۔ سوہݨی لڳسے، ایویں رونقاں لڳسن جیویں ٹرسی، چھݨ چھݨ چھݨ۔ ہائے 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 ہائے۔ ویسے میری سس بہشتݨ دے میرے اتے ݙو وݙے احسان ہن۔ او کیڑھے؟ ہک یا بخت ٻکری ݙتے سی تے ݙوجھی تیکوں۔ نظامی، او نظامی، توں ستا پئیں، ٻکری کیݙے ڳئی؟ پوری وستی ݙیکھ تے آئی آں۔ او دماغ نہ کھا، کتھے گر ودی ہوسی، نہیں کہ پتہ تاں ہے۔ نہ، کونی۔ میکوں وقتی نہ اٹھا سڳدی ہاویں؟ اتنی دھپ تھی کہ میں ہݨی تاں اٹھی ہاں، ݙٹھے کونی۔ کتھاں ہے؟ پتہ نہیں، ݙیکھ ہاں۔ پتہ نہیں کیݙے ڳیا، اتنی دیر تھی ڳئی آیا کونی۔ ٻکری کتھے کائنی۔ میں سارے وستیاں پھر آیا، ٻکری دا کوئی پتہ کائنی۔ ٻکری کتھے کائنی۔ میکوں نہیں پتہ، میکوں ٻکری لبھ تے ݙے۔ اچھا، لبھ کے تہاݙی سہی تاں کڈھݨ ݙے میکوں، ولا کے ٻئے پاسے ویندا میں۔ توں اٹھی، توں ونڄ، توں ٻکری ݙیکھ تے، اپݨے بھرا دے گھر پتہ کیتی؟ اڑی ݙیکھ آیا، ݙیکھ آیا، تیکوں تاں مڑی میرے بھرا پاس ایہو لڳدے پئن۔ ہوئے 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 ہوئے۔ تیری نظر کم کر ڳئی۔ وت کیا تھئے؟ نظام انہاں دی ٻکری چوری تھی ڳئی۔ ٻکری چوری تھی ڳئی؟ جے ایہو جے نظر ماری، تیرے آوݨ توں بعد ٻکری لبھی نہیں۔ واہ، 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 سبحان اللہ۔ میں نظر ماری ہے؟ ہاں، توں ہی ہݨ ایں نال رل ڳئی۔ ہوں ݙینہہ ݙٹھا نہیں بھڄائی دیاں ڳالھیں۔ ہیں سانگے میں کائنا ویندی ہاں۔ اڑی او چھوٹی ہے، چھوٹی ہے، کجھ توں وݙی ہے، توں حیا چا کر۔ نہ، چھوٹیاں کوں تمیز نہ ہووے جو وݙیاں نال کیویں الیندے۔ میں تاں آکھیندی ہاں چنڳا تھئے۔ شکر ہے جان تاں چھٹی۔ ݙٹھا ہاوی بھڄائی کوں، دھرتی تے لت نہ آندی ہس، ہر ویلے ٻکری، ٻکری تھیندی ہئی پئی۔ او یار، انہیں کنے ہئی نا، جیڑھی چیز ہئی انہیں کنے، انہیں ݙکھاوݨی تاں ہئی۔ ݙکھاوݨی تاں ہئی۔ ڄل انہیں کنے ڄلوں، ڄل تے افسوس کروں۔ میں نہیں ویندی، ہوں ݙینہہ میکوں گھن تے ڳئی، مبارک ݙیوݨ ڳئے سے، تے ݙٹھی کیویں میکوں پئے ڳئی ہے۔ ہک تاں میکوں تیریاں منتاں کرݨیاں پمدن ہر ویلے، کتھے گھن تے ونڄݨا ہووے تاں۔ نہ، ایجھی جا تے ونڄݨ دا فائدہ جتھاں عزت نہ تھیوے۔ اچھا، ڄلو منہ ٹھیک کر، ڄلو، ڄلو پئے۔ او بھلا کیا آکھیسن لوک؟ بھرا دے گھر چوری تھی ڳئی تے بھرا کائنی آیا۔ کیا آکھیسن لوک؟ توں ہر ویلے رن کوں بیستا کروائی کھڑا رہ۔ تے میری ڳالھ سݨ، سݨی، ہݨ اوں کوئی ڳالھ کیتی نا، میں وی لحاظ کائنا کریساں، میں اتھے در تے ٻیٹھی ہوئی کوں بیستا کر تے آساں۔ پہلے کیڑھا توں رعایت چا کریندی جو ہݨ توں در تے ٻیٹھی ہوئی کوں چھوڑ امسی۔ پر ہݨ توں ڄلدی پئی نا، ہݨ چپ کر تے ڄلیں، کوئی ڳالھ شال نہ کریں پئی۔ میں نہیں کریندی۔ کہیں دے گھر بندہ ویندے چپ ہی کر ٻہندے۔ انہیں دے گھر ونڄ تے اتھے ہی بم سٹ آندی توں۔ ہاں، اتھے ہی بم سٹ آندی نا۔ توں میݙا پئے ہیں یا ہنیں دا زیادہ خیر خواہ ہیں؟ ہنیں دی یکی فیور کرے نا ٻیٹھی۔ چھوٹا ہے، چھوٹا ہے، انہیں دا خیال اساں نہ رکھیسوں، ٻیا کون رکھیسے؟ ہاں، چھوٹے کھلے چا تے وݙے کوں مارن کھڑے، انہیں کوں تمیز نہ ہووے۔ اچھا، جے ویلے میکوں کوئی اعتراض کائنی، توں وی چپ کر ڳئی کر۔ اٹھی ڄل، افسوس کر انہیں دے گھر ڄل تے۔ افسوس کر۔ ڄل ہݨ۔ ڄل اڳوں لڳ۔ تے میری ڳالھ وی کن کھول تے سݨ گھن۔ اگر اوں اڄ میکوں بیستا کیتا نا، تے میں وی اوندا پھکا کائنا رکھیساں۔ ساری وستی کوں تماشا ݙکھیساں۔ پہلے توں وݙی رعایت کریندی ہوندے نال جو ہݨ توں کریسی۔ ڄل۔ میکوں ٻکری چاہیدی ہے۔ اچھا، خیر ہے، میرے چاہیدی ہے۔ ہاں سئیں، کیا تھیا؟ ٻکری دا پتہ لڳے کوئی؟ کیا آہدی؟ لبھی ہے ٻکری؟ نہیں لبھی ہے۔ کیا لبھی ٻکری؟ لبھی ٻکری؟ ݙیکھیا کدی ٻاہر ݙیکھیا، نال نال دے کہیں دے گھر ݙیکھیا؟ اوئے یار، سارے پاسے ݙیکھ آیا، پوری اے وستیاں ساریاں ݙیکھ آیا، نال نال آلیاں وستیاں وی۔ ٻکری ہے کوئی نکا چوچا تاں کائنی جو کہیں لکا گھنسے۔ ہاں، ہے تاں اے، ہݨ کتھے ڳئے، نظرے تاں کوئی۔ کوئی سمجھ نہیں آندی۔ شودی دی ماں دی نشانی ہے، ݙیکھ تاں سہی۔ رو رو تے کیا حال کیتی ٻیٹھی ہے۔ خیر، خیر، بھرڄائی با لبھ پمسے، کوئی تھوڑا صحیح کر۔ خیر ہے، ہیندے واسطے ہر چیز خیر ہوندی ہے، ہیکوں کوئی پتہ کونی کہیں دی فکر دا۔ خیر ہے جند، کیا تھی ڳئی؟ منٹ دے وچ۔ توں ونڄ نظامی، میکوں نہیں پتہ، میری ماں دی نشانی نا، تیکوں پتہ ہا نا۔ ویندا، ویندا، کوئی میکوں تھوڑا سوچݨ تاں ݙے۔ کوئی سوچ گھناں کدی بھلا کدی منہ کراں نا سہی۔ ایویں کدے بھڄا ودا ہے پاڳلیں آلی کار۔ کدے ونڄ سڳدی ہے ٻکری، سمجھ نہیں آندی پئی۔ او خیر ہے دا نظامݨ، کیوں شور مچائی پیو؟ کیا شور مچائی پیو، تیکوں کائنی پتہ؟ او میکوں کیا پتہ؟ پوری وستی کوں پتہ لڳ ڳئے، تیکوں کائنی پتہ؟ ساری ٻکری چوری تھی ڳئی ہے۔ اوہا ٻکری ساری۔ او یار، او تاں وݙی قیمتی ٻکری ہے۔ اوہا چوری تھی ڳئی ہے۔ رات میکوں گھل آ ڳئی، نیندر ڈھیر آ ڳئی ہے۔ اے سویرے اٹھیے گھاہ سٹݨ ڳئے، ٻکری نہیں نظری۔ میکوں اٹھائے سی، میں خود سارے وستیاں پھر آیا، کتھے کائنی ٻکری۔ شودی دی ماں دی نشانی ہے، ݙیکھ تاں سہی، رو رو تے حال کیا کیتی ٻیٹھی ہے۔ خیر ہے، سب او بھلا کتھوں کوئی پیرا شیرا کوئی ݙٹھے وے، اتھے کیڑھی سا ٻکری ٻدھی کھڑی ہے، اتھے کوئی کھرا شرا لڳدے؟ ساکوں کوئی سمجھ لڳدی ہے کھرے دی؟ ڳالھ سݨو، تساں اے سارے ہمسائے کٹھا کرو، میں سراخی دا پتہ کرنا، سراخی کوں چاہیے نہ ولا او پیرا کھرا کہیں چینوں۔ او ادا جلے سراخی آ ویسے، آپے پوری وستی ہوندے نال ٹر پمدی رہندی ہے، توں سراخی دا بندوبست کر۔ چلو میں ولا جلدی ہمے نہ آوے نہ ہوئے۔ ہاں منیر، کیا شور ہے؟ منیر، ولا پیرا چاتے؟ پیرا چاہندوں، او ڳئے گیڑی او ڈھنݨ جو سراخی کوں۔ اٹھیے دا ڄلوں آپاں، اتنے دیر سراخی کوں چا آندے ہو، آپاں چار بندے کٹھے کروں تے ولا کم شروع کروں۔ آؤ، اٹھی۔ اٹھو، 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 اٹھو۔ اے ویسی، آؤ، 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 آؤ۔ اے ویندا پیا۔ کھڑ، کھڑ، ݙے، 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 ݙے۔ اے ویندا پیا ہک پیا۔ او، اے پیا، او، اے، اے وی، اے وی، اے وی، ہک اے وی، اے وی۔ اے نال اے۔ بھائی، ڳالھ سݨو۔ ایندے تے لکیراں مارو جا متاں پیرا مٹی ونڄے۔ ہاں، ہاں۔ اچھا، ڳالھ سݨو۔ پرے تھی توں تے متاں پیرے دے۔ تیرے جو خیر تک دا پیرا اڳے وے آ۔ ہاں۔ ہݨ اے پتہ نہیں بھئی ایݙے ڳئن یا ایݙے ڳئن۔ لیکن میکوں لڳدے ایݙے ہی ڳئے ہوسن، کیونکہ اے نشان ہے بھئی ایݙے ہی دا۔ ہاں، سئیں ایݙے ہی ڳئے ہوسن۔ ایݙے کیوں ونڄن؟ ایݙے ہی تاں ونڄ سڳدن۔ پر پیر دا نشان جو ایݙے ہی ہے، ایݙے ڳئے ہوسن نا یار۔ اچھا۔ ایݙے ہی ڳئن، سئیں ایݙے ہی ڳئن۔ ہاں، ایݙے ہی ڳئن۔ لڳدا ایݙے ہی، ایݙے ہی ڳئے ہوسن۔ ہاں۔ اٹھے پیرے نال تاں کائنا ٹرے ہوسن۔ کائنا سئیں، ایݙے ہی ڳئے ہوسن۔ گیڑی کتھاں رہ ڳئے یار؟ او آ ڳئے وے، گیڑی وے آ ڳئے وے۔ سراخی، او آ ڳیا۔ سراخی آ ڳیا۔ ہاں، وے یار، کتھاں رہ ڳئے او یار؟ سائیڈ، سائیڈ، کوئی وچ نہ۔ ہٹ ونڄو، ہٹ ونڄو، ہٹ ونڄو۔ ہٹ ونڄو، ہٹ ونڄو۔ سائیڈ تھی ونڄو، سائیڈ تھی ونڄو۔ اے تاں وݙے نشان لڳے پئے نا۔ ہاں، ایہا پیرا سی پچھوں گھروں امدا پئے۔ ہٹ ونڄ تھوڑا۔ ہٹ ونڄو، ہٹ ونڄو، ہٹ ونڄو۔ توں تے کائنی امدا پیا۔ امدا پئے، توں ہے نا، اتے چڑھیا ہی وے۔ ہاں سئیں۔ اے میکوں پیرے نہیں لڳدے۔ او کیوں ہے؟ اے کیونکہ جتھوں چوری تھئی اتھوں پتہ لڳدے گھر کول پیرے کتھوں آئے نے، تہاکوں پتہ ہے، پکی ڳالھ ہے۔ او ادا ݙاسی کوں، او جیڑھی دیوار دے اتوں ٹپ تے پیر آئے نا سئیں، او ایہو پیر آئے، ہکو نشان امدا پئے سارا۔ بالکل او نشان اساں کوں ناپ تے آئے سے۔ اساں کوں ݙیکھدے امدوں۔ پکی ڳالھ ہے۔ ہاں، ہاں۔ میں وی اتھے سویرے ایہو پیرا ݙٹھے۔ لڳدا ایہو ہے۔ پر ایہو چا تے اڳوں تے کڈھ جو ایہو کے تک ویندے۔ چلو، ڄلو، بسم اللہ۔ پیرا تاں ایݙے ہی نزدیک نہ پیا ویندے۔ ٹھیک ہے جی، ٹھیک ہے۔ ہاں، اڳوں تے ڄلو، ڄلو۔ پیرے دے اتے پیر نہ ݙیوی جو۔ ہاں، ہٹو، ہٹو، ہٹو۔ مرے نا، نا۔ ڄلو، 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 ڄلو۔ ݙیکھدے آؤ۔ ٹردے آؤ، ٹردے آؤ۔ سائیڈ توں۔ ہٹ، ہٹ، ہٹ۔ اوئے، ہٹ، اوئے، چھوڑا۔ پچھے تھی آ۔ اوئے، ٻال توں ہی تیݙا پیر کھپیج ویسے تے پا کھڑے۔ اے وی لڳا پئے وچ پیرا۔ اے وی ہے۔ دھیان نال، دھیان نال۔ آیو، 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 ہکو پیرا، ہکو۔ اے ہے ویسے، اے وی ہے وے۔ ہاں، ہاں، ہاں۔ آرام نال، میکوں پتہ، تہاکوں پتہ، تھوڑا نہ، نہ، او، او، او۔ ہاں، تے چپ کر کے ٹرو۔ اے، اے، کیا ودے کریندو؟ ٻکری چوری تھی ڳئی ہے جی، تے خامے دی۔ ٻکری چوری تھی ڳئی؟ ہاں۔ اچھا، جیڑھا رواٹ آندا پیا تہاݙے گھروں، اے ٻکری دا ہئی؟ ہاں، سویرے ٻکری چوری تھئی ہے، اساں اوہو روندے پٹدے پئے ہاسے۔ میں آکھیا کوئی تہاݙے گھر کوئی مر ڳئے، ایہو رواٹ ہے شاید۔ او سئیں، او مر ونڄیا، جند چھٹ ونڄیا۔ او میݙی سس دی نشانی ہے، میݙی ذال جیوݨ نہیں ݙیندی۔ ٻکری چوری تھئی ہے سویرے۔ پیاری ٻکری، پیاری ٻکری۔ ونڄ ونڄ نشئیا، ٹائم ضائع نہ کر ساݙا۔ اساں اڳوں تے پیرا چاوݨے والی، ݙینہہ تپدا پئے۔ اچھا، تساں کم والے بندے کیتی ہو، میں نشئیا، ٹائم ضائع تھیندا پئے۔ نامرادا، میکوں تاں لڳدا ہی توں ہی، ایہ چوری تیݙی ہیں کیتی ہوسے ٻکری۔ ہاں وے۔ ݙیکھ نظامی۔ نہ، نہ، ٻیا ہیں وستی چ کوئی کائنی، میکوں لڳدا تیݙے اتے شک پئے، صحیح آکھی گیڑیا۔ سیاݨے سچ آکھدن، الاوے در اوہو ولاوے، ہاں۔ نشئے دا ٻیا کیا کم ہوندے؟ تہاݙی ڳالھ تے ولا عذاب وچ پھس ڳیا۔ کیا پتہ میں تہاݙے کٹھے ڄل تے پیرا ایہو لبھوا گھناں۔ اچھا، ڳالھ صحیح کیتی۔ شکل ݙیکھو، پیرا کم اے ڳلیسی پیروا۔ او نہ، نشئیں دے دماغ بڑے تیز ہوندے نی۔ اوئے ڳلی ڳلی اساں ٹپدوں لنگھدوں، ساکوں پتہ ہے چپے چپے دا کیڑھا گھر کتھاں ہے۔ اوئے ٹائم نہ ڳالو وے یار، ٹائم نہ ڳالو۔ چلو، چاؤ، چاؤ، پیرا چاؤ۔ نشے دے چکر لا کے ٹائم ضائع کر۔ چلو، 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 چلو۔ نظامی، میں کنوں سوا کائنا لبھسی ٻکری۔ اچھا، اچھا، نشہ کر ونڄ کے اپݨا چل۔ دعا کر، دعا کر یار، نہ کر۔ اے ہے وے، اے ہے۔ اے تیکوں کیویں پتہ لڳدا ہے؟ او ݙسیسے پیو۔ اوئے تیرا کیڑھا کم؟ تے پتہ ہے کنہاں نشان ہے؟ او جو آیا وہ مکالا مالا ہے۔ کوٹا وے میں سامݨے نشئی کوں۔ اوئے آپس وچ نہ لڑو وے یار، کم دی ڳالھ کرو۔ کر یار۔ چلو، چلو، سارا پکا ہے۔ اے تاں ہݨ ساری پکی زمین آ ڳئی ہے وے۔ رکو، رکو، رکو۔ کیا ہے؟ میں آہدا کہ جمال دے ٹر ٹر تھک پیوں، اتھیں ٻاہروں چا شا پیوں، سہی کڈھوں، ول اڳی تے پیرا لبھیسوں۔ اتھاں تیری ماسی دا گھر ہے، اتھاں تیکوں پہلے چاہ پلواواں تے ولا اڳی تے ٹروں، اتنی دیر تک ٻکری پرلے کتھائیں دی کتھائیں پڄا ݙیسن۔ میں آکھیا ہم نا بھئی چندرے نال نہ ٹرو۔ اوئے سئیں، کوئی ڳالھ نہیں۔ تساں سیاݨے وے، میں چندرا ہم تاں۔ اچھا، سئیں، خیر۔ تساں پیر ݙیکھو۔ کھاوݨ پیوݨ۔ اسی ایکوں ݙیکھاں۔ ہاں، او پیر۔ اے نال نال ٻکری دا پیر وی لڳدے۔ کائنا سئیں، ٻکری دا پیر کائنی، اے کتے دا پیر ہے، نال بھاݨے انہیں دا کتا ہے۔ اچھا۔ ہاں، کتے کوں پتہ ہوسے۔ تیرے لڳدا ہے کہ چوریں دے نال رلیا ودے، ہتھ جان تے بتلیندا پئے۔ آرام، آرام، آرام۔ اے ݙیکھ، اے ݙیکھ، اے ݙیکھ۔ آرام نال۔ اچھا، اچھا، اچھا۔ پیا وے، دور، دور۔ پرے تھی وے۔ پرے، پرے، پرے۔ اے تھمدا پیا وے۔ اے تھاں لائن تے ختم پیا تھیندے وے لالا۔ ہݨ اے پتہ نہیں تہاݙی ٻکری کراچی ڳئی ہے کہ پشاور۔ اتنا میں ڳول ݙتا پیا۔ ٻکری کراچی ڳئی ہے، ٻکری کوں کوئی پھیتے لڳے کھن کراچی ڳئی ہے۔ او بھائی ٹرین آندی ویندی پئی، ٹرین سٹ چا ڳئے ہوسن۔ تے چٻالا چور ٹرین تے چڑھ تے نہیں ونڄ سڳدے کیا؟ اتھاں ٹرین کیویں رکی ہوسے؟ نظامݨ، اے جتنی ڳالھیں کریندا پھردا ایہو نشئی، میکوں شک ہی تے پتی ٻکری ایہو چا ڳئی۔ ہتھوں جیڑھا مدد کرے، ہتھوں الٹا ڳل پوو، ہاں؟ کیجھی مال دا ٹریا میں، میکوں کوئی ہک سگریٹ دا سوٹا ہی لوائے وے تساں بھلا؟ اوئے ساݙی ٻکری لبھ ڳئی ہے جو تیکوں میں سوٹے لواواں؟ ساݙا نقصان تھیا پئے تے تیکوں اپݨے سوٹے دی پئے ڳئی ہے۔ انجینئر اسی سچیسیں سگریٹ پی تے۔ پہلے آکھم نظامی، پہلے تیکوں آکھم۔ کہیں بندے کوں نال نہ گھنے، میں ہم نا۔ ڳول ݙتا نا۔ توں بھلا ڳول ݙے، کتھے ٻکری ولا؟ اے پیرا۔ اچھا سئیں، اساں اتنے تاݨے تہاݙے نال ٹروں، کم سے کم بندے کوں 200 روپے تے ݙے چھوڑو۔ کیڑھے بندے کوں؟ میکوں۔ کیا دا؟ او بندہ ہمسایہ ہمسایہ دی مدد کریندے، میں تہاݙا ہمسایہ ہم، ہمسایہ سمجھ تے تہاݙی مدد کیتی۔ ہاں تے مدد کیتی تے 200 کیا دا ݙیوں؟ مزدوری دی کیتی کیا ساݙے نال؟ چل ونڄ، منحوسا، ساݙی ٻکری رلی پئی تیکوں اپݨے سگریٹاں دی پئے ڳئی ہے۔ میں اے سوچام کہ اٹھ 10 ڄہاڑے تہاݙے گھر افسوس کیتے ہوساں۔ میں تاں ہݨ ہک منٹ ہی نہ آواں تہاݙے گھر۔ اوہ ٹلیا رہے ساݙے کنوں۔ ساݙے کوں نقصان تھیا پئے تے ایکوں جوان کوں چرساں پلواؤں۔ کہیں خوشی تے آیا ودی۔ اللہ کرے ہک ٻکری چوری تھی، ٻیا سارا گھر چوری تھی ونڄے۔ واہ، منحوس آ، واہ، منحوس آ، خانہ خراب تھی۔ او چھوڑو سئیں، اوکوں دفع کرو، تساں ہݨ ݙسو کیا بݨسے سئیں سوراخی صاحب ٻکری دا؟ سئیں میں تہاکوں ݙسیم، ہݨ کراچی لبھو یا پشاور؟ ادا ہݨ کراچی دا کرایہ کر کٹھا یا کر پشاور دا۔ آپاں ڄلوں اݙے پشاور یا کراچی۔ ہاں۔ او بھائی ایݙے ݙیکھ، کراچی ونڄوں یا پشاور ونڄوں، واہ تیکوں گھن آسے اساں۔ واہ گیڑی صاحب، واہ کہ وݙا سیاݨا جوان ہے، سدھا تہاکوں بندہ پکڑوا تے ݙیسے۔ واہ گھن ہے پرلا لائنے دے اتے آ تے پیرے مکا کھڑا ہے۔ بھلے دا دور کینی۔ میں پیڑی گھن آیا، پیرا تہاݙا تہاکوں پیو تہاݙا کوئی نہ لبھ سڳدا جو اتھاں جیڑھا اساں گھن تے آئے لائن دے اتے۔ ہݨ ہوں تاں تہاکوں ݙس ݙتے نا جو پشاور ڳئی یا کراچی ڳئی۔ او تاں ڳئی، ہݨ میں کݙے ونڄاں؟ میکوں تاں گھر والی جیوݨ کائنا ݙیسے، ہݨ میں اوکوں کیا تسلیاں ݙیساں؟ ادا میں تاں آہدا آپاں ہݨ گھر ڄلوں۔ ڄلوں تے ٻیا ہݨ کݙے ونڄوں؟ نہ ہݨ کراچی ونڄ سڳدوں، نہ پشاور ونڄ سڳدوں۔ او نظامݨ، میری ہک منٹ ڳالھ سݨ۔ ڳالھ سݨ۔ کیا تھئے؟ نظامݨ ڳالھ سݨ۔ ہاں سئیں۔ پیرا اتھاں چا تے ہوں پڄا ݙتے۔ جی ہاں۔ ہوندا قصور تاں کائنی۔ 10,000 روپے ݙے ہݨ اوندے۔ 10,000 کیا دا ݙیواں؟ او۔ تے پیرے دے پیسے کائنا ݙیسیں کیا؟ واہ، اوئے صدقے ونڄاں، میکوں ٻکری لبھ ݙتی ہے، ایویں پیسے ݙے ݙیواں؟ اوئے پیرا تاں پڄا ݙتس نا، ہݨ ٹرین تے چڑھ ونڄے چور، ساݙا قصور ہے؟ اوئے ٹرین تے تاں چڑھ ونڄے تے ٻکری تاں نہ لبھی، میں ایویں کیوں 10000 ݙیواں؟ تے لبھ پوسوں نا، آپے لبھیج پوسے۔ اوئے ہزار ݙو ݙیویں تے بس ٹالیں۔ جلدی کر، توں بس 10000 ݙے۔ اوئے یار، کتھوں ݙیواں میں؟ میݙے کنے ہݨ ہن، میں نال چائی وداں۔ ڄلدوں آپاں گھر، میں اتھے ہک روٹی ٹکر ای تہاکوں کھوینداں، ول اتھوں پیسے چا ݙینداں۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ واہ، ٻکری لبھوا ݙتی۔ ڄل، ڄل، ڄل۔ اڑی ادی رو نہ، اللہ کریسے تیݙی ٻکری لبھ پوسے۔ میری ماں دی نشانی ہے نا اوہا، پتہ نہیں کیندا خانہ خراب تھی، پتہ نہیں کون چا ڳئے۔ اڑی ادی، تیݙے رووݨ نال بھلا ٻکری ول آوسے؟ اوکوں پتہ اتنی روندی ٻیٹھی ہیں۔ چپ کر، دعا کر، اللہ کریسے لبھ پوسے۔ ہوئے ہوئے یار، ہوئے۔ سݨاؤ، کجھ پتہ لڳا ٻکری دا؟ ہاں، کوئی پتہ کائنی لڳا۔ لین تک تاں ڳیسے۔ اچھا۔ اوندے بعد پیرا غائب تھی ڳئے۔ ہک سائیڈ ویندی ہے ہک پشاور، ٻی سائیڈ ویندی ہے کراچی۔ ہاں۔ میکوں تاں شک ہے اے ٻکری جیڑھی ہے کراچی چا ڳئی ہوسی۔ کراچی کنوں ولا اے ٻکری کتے امریکہ نہ چا ونڄے۔ ٹھیک، لین تے جیڑھا پیرا ادھا مکدا پئی نا، چور نا گاݙی کوں رکوا تے اوندے اتے چڑھ تے ٻکری چا تے ڳیو۔ او بھئی، کیا تھی ڳیا تہاݙے دماغ کوں؟ اتھاں کر کون گاݙی رکیندے؟ او یار، تھی سڳدے، سارا کجھ تھی سڳدے اڄ کل دے دور دے وچ۔ تے کائنی پتہ۔ او یار، بھولا نہ بݨ توں۔ ایݙے حالی پرے اُݙے سوچاں نہ سوچو۔ میکوں نظامی ٻکری چاہیدی، میکوں نہیں پتہ۔ او ایویں نہیں تھی سڳدا نا۔ او میری جند، ہݨ سارا بھڄ بھڄ تے تاں آیوں ہر پاسے۔ ہݨ گھن تے ڳیسے، ہݨ اتھے ہی مان تے پیرا خود تے لین تے ختم تھی ڳئے۔ اڳوں اے ویندا ہی نہیں کتھائیں۔ ہݨ ٻیا کیڑھے پاسے ونڄوں؟ پیرے وی ساکوں اتھے چھوڑ تے بھڄ ڳئے۔ کمال ہے یار، ٻکری کوں پتہ نہیں زمین کھا ڳئی ہے، اسمان کھا ڳئے۔ اچھا خیر ہے یار، ہݨ ٻکری کوں چھوڑو، تساں زیادہ پریشان نہ کرو۔ او خیر ہے جند، خیر ہے۔ میں تیکوں اوں جان ݙو ٻکریاں ٻیاں گھنا ݙیساں۔ میکوں اوہا ٻکری چاہیدی ہے، میکوں نہیں پتہ، میکوں اوہا ٻکری چاہیدی ہے، میں گھن آندے جتھوں مرضی کر۔ کیا تھی ڳئے؟ کیا اوں ٻکری دی ایجھی خاصیت ہئی جو کہ او کوئی سونے دا مینگݨا ݙیندی ہئی یا کوئی او ایجھے نایاب پھل ݙیندی ہئی؟ صرف اوہا تیکوں ٻکری چاہیدی ہے؟ اوہو جی تیکوں میں آکھیا ٻیا ٻکری تیکوں گھن ݙیساں، ݙو ٻکریاں گھن ݙیساں۔ نہ رو ہݨ، بس کر۔ تیکوں پتہ کونی اوہا میری ماں دی نشانی ہا۔ اتوں توں وی میکوں وی آکھدا، میکوں نہیں پتہ، میں ٻکری چاہیدی۔ ماں دی نشانی ساݙا سر گھن ڳئی۔ اچھا چپ کر ٻے، چپ کر ٻے، کوئی مر تاں نہیں ڳیا۔ ٻکری چاہیدی، مر ڳئے، سارا کجھ مر ڳئے میرے واسطے۔ میکوں ٻکری چاہیدی۔ کر ادا کجھ کر ہݨ نہ تاں۔ کیا کراں ادا، ہݨ تیرے سامݨے سارے پاسے رُل تاں آیوں۔ کتے آلی کار رُڑ رُڑ کیتے تے ٻیا کیڑھے پاسے ونڄوں؟ اچھا صبر کر، صبر کر، ہݨ رووݨ نال کوئی مسئلے حل تھیندن؟ تسلی ݙے بھڄائی، توں تسلی ݙے ویسے کوں۔ چپ کر، ادا تساں ڳئے وے تے میں تسلیاں ݙیوݨ پئی آں، ہک نہیں سݨدی، یکا رووݨ مڑکاٹ تے زور ہے۔ چپ کر ادی، چپ کر۔ تیکوں آکھیا تاں ہے، اللہ کریسے ٻکری لبھ پوسے، چپ کر نہ رو۔ ہاں، توں تاں چپ کرویسی نا۔ دیکھ تاں اوویں وی ساݙے نال ساڑ ہا نا۔ ہݨ تاں توں دل دل اچ خوش تھیندی ٻیٹھی ہوسی کہ ٻکری چوی ڳئی، شکر ہے۔ ݙیکھ ہݨ ݙیکھ، اینکوں تاں میݙے نال ایویں لڳدی ہے جیویں بھا کپاہ کوں لڳدی ہے۔ پتہ نہیں کیہاں ساڑ اس میݙے نال۔ بس کر بھڄائی، بس کر۔ ہک او پریشان ہے ٻکری دے پچھوں، ہک توں ڳالھ سݨاوݨ پئے ڳئی۔ ہاں۔ بس ہا توں صبر دی بات، توں ول خود شروع لڑݨ پئے ڳئی۔ ابے ادا میں لڑݨ پئے ڳیا، ہوں کوں ݙیکھ نا۔ او تاں چیتا پٹیا ٻیٹھے ہوندا۔ اچھا، بس ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، چپ کر ٻے، توں ڄاݨے۔ او شودی پریشان ہے کہ۔ ہاں، ساڑ میکوں ہے، ساڑ ہیکوں ہے۔ ایہا ہیندی ہمدردی نا ݙیکھ، ایہو ہیندی ٻوچ ودھائی ٻیٹھی۔ اچھا بھڄائی، بس چا کرو ہݨ۔ صبر کر گھنو تھوڑا، ہݨ ہتوں کوں تسلی ݙیوݨ دی بجائے ہتوں جھیڑے تے کوئی یاد آ ڳئے۔ ہن ݙیکھ، ولا ذات دی وٹ چائی امدے۔ چل اٹھی ڄل۔ اچھا چپ کر، میں توں خیر۔ نہ اٹھی ڄل۔ او ڳالھ تاں سݨ میری، میری۔ چل، چل، چل۔ او بھڄائی، او ڳالھ تاں سݨو۔ توں میکوں ٻکری گھن لبھ آندے نظامی۔ وینداں، وینداں، کوئی صحیح تاں میکوں کڈھݨ ݙے، کوئی سوچݨ ݙے، کئی ولا ٻئے پاسے منہ کرے نا۔ صبر کر جان، صبر کیتا کر نا، ایویں ہلکی تھی ٻہے۔ میکوں کہیں ݙکھ کیا اپݨی ٻکری دا۔ السلام علیکم سردار صاحب۔ وعلیکم السلام سئیں، وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں سردار صاحب، ٹھیک ہو؟ دعا ہے تہاݙی، ٹھیک ٹھاک ہے سے۔ سردار صاحب، ٻئی ڳالھ سݨی ہوئے؟ کیا؟ اے نظامی نائی نہیں چندرا؟ ہاں۔ اوندی او ٻکری چوری تھی ڳئی ہے۔ اچھا، او کیویں؟ پتہ نہیں، رات تاں کھڑی ہئی، سویرے جلے اٹھے ٻکری کائنا ہئی۔ اچھا، پیرے والے آئن کوئی؟ جی ہاں، پیرڑی کوں میں سݙ آیا۔ اچھا۔ پیرا والے اتھوں چاتے سے۔ ہاں۔ لین دے اتے ونڄ تے کھڑ ویندے۔ ہݨ کیڑے ونڄے بھئی؟ اچھا۔ پیرڑی واسطے ویکا ہے نا؟ صحیح۔ ٻاہو اتھاں ہی سب کھڑا تے پچھدے والے سے۔ اچھا۔ جی ہاں۔ کیا آہدے؟ او سردار صاحب، او غریب شودا کیا آکھ سڳدے؟ او سردار صاحب، رووݨ پٹݨ کنوں بغیر ٻیا کوئی چارہ ہے نہیں۔ اوہی زیادہ کجھ بݨیا ودا۔ اچھا ڳالھ سݨ، نظامݨ دے گھر ڄلوں، آیا ڳیا ڈھک تھیندا پئے، لوک کیا آکھیسن؟ ڄل۔ نہ، لوک کیا آکھیسن؟ ولا میں بے عزتا تھیوݨ کیتے ونڄاں؟ تیکوں پتہ ہے، وستی والا جیڑھا ویندے نا، ہر کہیں کوں ایہو کجھ اکھیندی ٻیٹھی بھڄائی تیݙی جو ایہے چور ہن، ایہے میݙی ٻکری چوری کروائی کھڑے۔ آکھݨ ݙے انہاں کوں، اللہ تاں ݙیہدا کھڑے۔ اساں تاں چور کینسے نا، آکھݨ ݙے۔ توں ڄل بس، چھوڑ انہاں ڳالھیں کوں۔ اساں تاں چور کینسے، باقی جیلے وستی والے ڳالھیں آ تے کرن، میݙا ہاں نہیں سڑدا۔ اے وستی والے شیطان ہن، انہاں دے ڳالھیں اچ نہ آئی کر توں۔ نہ، وستی والے شیطان ہن، تیݙی بھڄائی تاں جیویں کھچے کئی فرشتہ ہے۔ سب توں وݙی شیطان اوہا ہے۔ اچھا چھوڑ ہݨ انہاں ڳالھیں کوں، سارے رشتے دار ہمسائے انہاں دے گھر امدے پن۔ میں تاں آہداں آپاں کجھ ݙیہاڑے انہاں دے گھر ڄل رہوں۔ توں میݙا منہ ݙیکھ، چھوڑ انہاں کوں۔ میݙا منہ ݙیکھ، ہے تیݙا منہ ݙیکھݨ دا، میں تیݙا منہ ݙیکھاں۔ ایݙے ݙیکھ ہݨ ہتھ ٻدھاں تیݙے اڳوں میں۔ ڄل پئی، لوک ڳالھیں کریسن۔ میں کہیں کوں منہ ݙکھاوݨ دے قابل نہ رہساں۔ ہݨ ای والی تیݙی من تے ڄلدی پئی آں۔ سݨی جو ساری دنیا ہݨ اے بھڄائی کیوں روندی ٻیٹھی ہے؟ ایہو روندی ٻیٹھی ہے۔ آہدی میݙی موئی ماء دی نشانی ہے، میکوں اوہا ٻکری چاہیدی ہے۔ یار نظامݨ، پریشان نہ تھی میݙے ہوندے۔ میں تیکوں آہداں ایجھی ٻکری گھن ݙیساں نا، توں یاد کریسیں۔ او میں تاں منینداں، اے نہیں منیندی۔ اے آہدی بس میݙی اوہا موئی ماء دی نشانی ہووے۔ ایکوں سمجھا۔ او بھڄائی، توں پریشان نہ تھی۔ او ٻکری دی ٻکری تیکوں آ ویسے نا۔ میکوں کونی پتہ، میکوں اوہا ٻکری چاہیدی ہے۔ اور اوہا ٻکری کتھوں گھن آؤں؟ میکوں کونی پتہ نظامی، جیڑھا کجھ مرضی کرو، میݙی ماں موئی دی نشانی ہے، تیکوں پتہ ہا۔ توبہ، توبہ۔ اوہا بہشتݨ ویندے غیر پوئی ڳئی ساݙے گھر۔ میں ہݨ کتھوں گھن آواں اوہا ٻکری؟ اگر میکوں نظامی اوہا ٻکری نہ ملی نا، میں گاندی تے تینوں سر ݙے ݙیساں۔ او نہ، او نہ، نہ، اینجھا سودا نہ سوچ ٻیٹھی۔ خیر لبھ پمسی، میں لبھیساں، میں پورے جہان کوں پٹ مریساں، میں اوہا ٻکری لبھیساں۔ او لبھینداں، لبھینداں۔ او بھڄائی، توں پریشان نہ تھی۔ میݙے ہوندے پریشان تھیوݨ دی لوڑ نہیں۔ میں ٻکری دا سنگھ تک نہ چھوڑاں۔ جتھاں ہوسے تاں ڳول تے آن ݙیساں۔ ڳیڑی، توں تاں سیاݨا بندہ ہیں، تیکوں تاں پوری وستی دا پتہ ہے۔ ساݙی ٻکری کون چا سڳدے ہیں پوری وستی اچوں؟ ڳالھ سݨ نظامݨ، سچ آکھݨ کنوں میں رکدا نہیں۔ تساں ولا آہدو جو ڳیڑی شیطان ہے۔ ہݨ ہیں موقع تے توں آکھ، میں کائنا آکھساں تیکوں شیطان۔ توں ہیں موقع تے بس جیڑھا کجھ تھیوے، میکوں ٻکری چاہیدی ہے۔ کیندے کنے ہے ٻکری، میں اوندا پورا خاندان مکوا ݙیواں۔ اے تیݙی ٻکری آوݨ تے جݙاں توں ٻکری گھن تے آئیں، ہاں۔ اے کون سڑدا ودا؟ کون سڑدا ودا؟ ہاں۔ کوئی کالے رنگ والا سڑدا ودا ہوسے، میکوں کیا پتہ کون سڑدا ودا۔ اچھا، اے ہݨ میں ݙساں۔ ہاں، توں ݙس تے، توں جو سیاݨا ہیں۔ وے ایہو تیݙا بھرا تے بھڄائی۔ او ہنیں کوں ڈھڈھ اچ ایہا ڳالھ نہیں ٹھاری۔ ہر بندے کوں تاں ہنیں ہی آکھیے، ٻیا کون تھی سڳدے؟ نہ، نہ، اے ڳالھ میں نہیں منیندا تیݙی۔ او ایویں سارا ݙینہہ ساݙے نال بھڄدا رہ ڳئے۔ نہ، اے ڳالھ نہ۔ بھڄدا رہ ڳئے۔ اوئے چور اڄ دے چتر ہن۔ چور نال تے چتر نال۔ ایہو نہ کرے تاں سدھا شک ہوندے تے نہ ونڄے۔ اے ݙوہیں سڑول دے سڑ دے سڑین، ہنیں ہی ٻکری چوائی ہے۔ بھاویں جتنا مرضی گھٹیا میرا بھرا تھی ونڄے، او ٻکری نہیں چوا سڳدا، اتنا گھٹیا او ہی نہیں تھی سڳدا۔ بس کر نظامی، بس کر، میکوں انہیں دے اتے پہلے وی شک ہا، سڑدے ایہے ہن، اوں ݙیہاڑے ݙٹھا ہاویں جݙاں اپݨے گھر آیا۔ سݨ گھدی؟ انہیں نہیں چوائی ہوسے، ادا توں ٹھیک آکھدا ٻیٹھیں۔ او، ایں واسطے میں کائنا آہدا پیا ہاں۔ اوئے آؤ یار۔ ہاں سائیں۔ سݨاؤ، کیا تھیا؟ کیا تھیا؟ ٻکری لبھی ہے کائنا؟ او بھائی، کوئی پتہ کائنی لڳیا۔ او تاں ٻکری میں آکھیا ایندی موئی ماں دی نشانی ہئی۔ شالا خانہ خراب تھیوے انہیں چوریں دا، جنہیں تیݙی ٻکری چوری کیتی، اللہ کرے ستیاناس تھیونے۔ او تہاݙا خانہ خراب تھیسے۔ او تساں ہی سڑدیاں ہاوے میری ٻکری دے اتے۔ میکوں ہوں ݙیہاڑے تہاݙے اتے شک پئے ڳئے جݙاں تساں ہوں ݙیہاڑے آئے ہاوے اتھاں۔ تہاݙا خانہ خراب تھیوے، شالا موت آوے۔ پتہ نہیں کتھوں تساں ساݙے نصیب لکھیا پیا وے۔ او شالا ڳاٹا بھڄی، منحوس رن اے، منہ چنڳا نہ ہووے تاں ڳالھ تاں چنڳی کریندی اے۔ میں تاں ارمان کرݨ آئی ہاں، میکوں کیا پتہ ہا جو خود میݙے ڳاٹے لڳ ویسے، مݨکدی ݙیکھ۔ او بھڄائی، بھڄائی، ایہو جیہا ڳالھ نہ کر۔ ادا توں ایکوں سمجھا۔ کیا سمجھاواں یار، تہاکوں آپ کائنی پتہ جو کیا کیتی ٻیٹھو تساں۔ بس، سݨ گھدی، ہوں ݙینہہ ایویں تیں میکوں بے عزتا کروایا ہا۔ اڄ تاں لڳدا کہ کلہے وݨ تلوں ٹپی ٻیٹھی ہے، چھتی تھئی ٻیٹھی ہے۔ بس کر مئی، اساݙی ٻکری چوا تے نال ہمدردی تساں تے بݨ ٻیٹھے وے ولا۔ میں بھا لیندی ہاں تیݙی ٻکری کوں تے نال تیکوں وی۔ تیکوں نہ میں بھا لاواں، تیݙا خانہ خراب تھیوے۔ نکل مئی اساݙے گھروں نکل اتھوں ول۔ ایویں چولھے اچ ہتھ سٹیو می نا، ہوا لا ݙے تے میں پکا سڳیساں۔ زبان ݙیکھ چلدی قینچی آنگے، وݙی دی تمیز ہی کائنی۔ وݙی دی تمیز، وݙی آ ڳئی وݙی۔ ٻکری چوری چوا کھڑے، او بھڄائی۔ ہمدردی نال بݨ ٻیٹھے۔ خالی ساݙا دماغ پٹیا ٻیٹھے، بھڄائی توں تاں اینجھا ڳالھیں نہ کر۔ او یار، توں اپݨی ذال کوں سمجھا نا توں۔ ہوں کوں کیا چپ کر بھائی، انہاں دی تمیز کائنی بھڄائی نال کوں۔ یار، ہوں کوں کیا سمجھاواں؟ تہاکوں کائنی نظردی؟ ٻکری آپ چوائی ٻیٹھو، ہݨ خود ساݙے کیتے ہمدرد بݨ تے آئے ٻیٹھے وے ہتھ پھیرݨ۔ بڑے افسوس دی ڳالھ یار، اساں تیکوں چور لڳدے سے۔ تے ٻیا کون ہے؟ ٻیا پوری وستی دے وچ ٻیا کون ساݙے اتے سڑدا ودے؟ ہوں ݙینہہ دا میری ٻکری دے پچھوں پیا ودا ہاویں۔ ݙس یار گیڑی، کون چوائس ٻکری؟ ݙس گیڑی، توں ݙس۔ میں کݙݨ آکھیم؟ اوئے تیݙا خانہ خراب۔ اوئے ہݨے ہݨے آہدا ٻیٹھی، اے میری ذال سݨدی ٻیٹھی، ہݨ نہیں وی آکھیا جو تیݙا بھرا چوائی کھڑے۔ اوئے نظامیا، خدا دا خوف کر، اوئے شریف بندہ ہے۔ او تیݙا خانہ خراب تھیوے گیڑیا، او شیطان آ۔ صحیح آہدن لوک تیݙے بارے، گیڑی شیطان ہے۔ میݙی ڳالھ سݨو، اے آکھے یا نہ آکھے، میکوں پتہ ہے ٻکری تساں ݙوہیں چوائی ہے۔ سمجھ آئی نا، تساں ہی سڑدے ودے وے ساݙے اتے، اساݙی خوشیاں تساں کوں برداشت کونی تھیندیاں۔ سیاݨے سچ اکھیندن جو اڄ بھلے دا دور کائنی، اساں ہمدردی کیتے ٹر رہے سے تے ساݙے سر تے عقاب ٻہہ ڳئی ہے۔ بس کر، جیڑھا توں بلا کریندی پئی بی بی، میکوں سارا پتہ ہے۔ ہوں ݙیہاڑے تساں ہی آوے آئے، پہلے ݙینہہ ݙٹھے وے سڑݨ پئے ڳئے وے، مر ڳئی ہاویں تے کولا لڳ ڳیا۔ میں تیکوں ہزار دفعہ آکھیم سڑدی ہے میݙی جتی۔ سݨی، بھمبیری ٹٹیری آنگے ٹر ٹر کریندی ٻیٹھی یکی۔ میکوں بھمبیری آکھدی ٻیٹھی، آپ کوں ݙٹھی ایویں لڳدا جیویں آکھے ٹرالا ہووے، وݙی نہ ہووے تے تیݙا میں منہ بھن گھتاں۔ ٹرالا ہووے، میݙے اتے تاں اللہ دی رحمت ہے، توں تاں سڑ سڑ تے نا سکی ویندی ہیں۔ سکی ویندی ہیں، تیں وانگوں ٹرالا تاں کونی نا۔ اللہ دا شکر ہے، چنڳا پکیندے سے، چنڳا کھمدے سے۔ توں میݙا ہݨ ڈھیر دماغ خراب نہ کر پئی، سݨی، ایویں رکھیا میں نا، اے ناساں پھتیاں ویسنی۔ چل نکل اتھوں اٹھی، نکل میݙے گھروں۔ ݙیکھ، ݙیکھ، کیا ہے نی، ہاں؟ در تے ایکوں توں دھکے ݙیندی پئی، تیکوں شرم نہیں آندی؟ توں ہیں کیا توں؟ چھوڑ میݙے وال۔ تیکوں سمجھ نہیں آندی پئی۔ چھوڑ میکوں۔ میں تیکوں ݙساں تاں سہی میں، ہاں؟ چھوڑ، اے، چھوڑ، چھوڑ، چھوڑ۔ اوئے، چھوڑو۔ کیا بدتمیزی ہے؟ بھرا دا حیا ݙیکھ، اے کائنی جو ݙو کھلے چا تے رن دے منہ اچ مارے۔ کیوں رن دے منہ اچ مارے؟ کیوں نکل اتھوں؟ ہاں؟ چل میݙے گھروں نکل۔ اڑی ٻاہر ہے، ٻاہر ہے اتھاں۔ ٻاہر ہے، ٻاہر گھر ہے، کوئی میرے یقین نہ۔ ہݨ وݙی خیر ہے تندی پئی۔ چپ کر ونڄ، توں وی چپ کر ونڄ ہݨ۔ ہاں، ہاں، ٹھیک ہے، چل جاؤ توں، اڳوں لڳ، چل ہݨ۔ تہاݙی مہربانی، بس آئے کرو تساں۔ ساݙی ٻکری چوا تے خود ولا ہمدرد بݨ تے اڳوں آئے ٻیٹھن، ولا اڳوں تخت ڈلیاں ݙیکھ میݙی بھڄائی دیاں۔ ڈرامے باز ہے۔ چلو۔ یا کیڑھی چنڳی عورت ہے۔ چلو، اڄ ول چنڳی تھی ڳئی اس۔ حشری دا توں ہی چنڳی کر گھدی، بہرحال حیا کریندے توں وی۔ چپ کر تے ولا ولڑ ویندے وے، جوان وچ ٻیٹھوں، اپݨا شروع تھی ویندے وے فیصلے۔ توں چپ کر ٻیٹھا کر، توں اتنا چنڳا ہوویں نا، توں ٻکری نہ چواویں ہا میں۔ میݙے تے ولی آندی ہے۔ ولی آندی، سر کھمدا ٻیٹھی ولا، دماغ خراب کر ݙتی۔ جل اٹھی تے جلدی کر، میکوں ٻکری چاہیدی ہے۔ تیکوں ٻکری چاہیدی؟ ہاں، میں تیکوں ٻکری چاہیدی ہے جو بھئی میں ہݨ درخت تے لڳی کھڑی، میں پٹ تے تیکوں آن ݙیساں۔ لبھسے تاں، او یار کوں لبھوا ݙیواں ٻکری، او ڳچی دا ڳیڑا توں ولا ٻیٹھی سݨدا۔ اوئے ادا، تیکوں آکھیا تاں ہم، اے ہوں کنوں سونے سویں ٻکری آن ݙیساں۔ اوئے بھا لا ہوں سونے سویں کوں، بھاویں ہیرے سویں، ساݙی اوہا ٹنڈی منڈی جیڑھی پولیو دی مریض ہئی، اوہا ساکوں ݙیوا۔ اے نہ تاں ڳچی دی ڳیڑی میں میݙا سر گھنسی ٻیٹھی۔ آہا، کیڑھی پولیو دی مریض ہئی ٻکری؟ پولیو دی مریض ہئی۔ اوئے ہوں کوں ݙسیندا پیاں جو بھئی چلو جی ہوندی ہئی ساݙی ساکوں ݙیوا۔ او ماں، خدا میݙے خلاف تھئی ٻیٹھی ہئی خود۔ اینجھی تیکوں ٻکری چھتا کیتے ساݙے گھر کتھوں آن پئی اوہا سختی دی ماری۔ تیکوں پتہ ہا نا، او میری ماں دی نشانی ہی۔ ہائے ہائے ہائے، توبہ توبہ، ماں دی نشانی والیاں تاں نہ سنبھالیاں ہاویں۔ جݙاں والیاں ݙے چھوڑیا ہس تیکوں ماں، ہوں نہیں تاں چوری تھئے، انہیں کیتے اتنی نہ رنی ہاویں۔ ٻکری تیکوں وݙی چنڳی لڳدی پئی ہے۔ اٹھی یار، لبھوا یار۔ اوئے ہݨ آپس دا جھیڑا چھوڑو۔ کل میں تیرے بھرا دے ساریاں گھتاں پٹینداں، جتھاں اٹھدے ٻہندے، تے تیݙی آ بھڄائی، اے سارا ہیندے سر اچ کاݨ ہئی۔ بہرحال جتھاں ٻکری ہے، میکوں ٻکری لبھ ݙے، جو آکھسیں میں تیکوں اوہو انعام ݙیساں، جو منہ منگیا تیکوں انعام ݙیساں، ٻکری لبھوا ݙے۔ ٹھیک ہے ول۔ ٹھیک ہے۔ ݙیکھ ولا کیویں نی ٻکری لبھدی۔ تیری مہربانی۔ بس ہݨ خوش ہیں؟ میری یار ڳالھ سݨ گھن نظامی، میں روٹی ہوں ویلے پکیساں، کھمساں ہوں ویلے جیں ویلے توں اتھاں میکوں ٻکری گھن تے ݙیسیں۔ نہ تاں میں بکھی مر ویساں، روٹی کونا کھمساں، میں تیکوں آکھدی پئی آں۔ واہ، ایندا مطلب ہے او بکھ مرݨ والی ڳالھ ہے۔ ٻکری لبھ پمسی، کیا تھی ڳئی؟ ہݨے نال بکھ ہڑتالاں شروع کر ݙتی۔ بس میکوں نہیں پتہ، میکوں ٻکری چاہیدی ہے۔ ہاں، تیکوں ٻکری چاہیدی ہے۔ ڳالھ تاں ݙس۔ او خیر ہے؟ کیا؟ میری ٻکری چوری تھی ڳئی۔ او ٻکری چوری تھی ڳئی۔ او میں تاں تیری ٻکری کیتے گھاہ گھن کے آیا۔ اے تیری ماں دی نشانی آئی۔ او میں تاں میرا پتر ایں واسطے آیا، میں کہیا میں دھی کوں ملی آساں تے ٻکری کوں ݙیکھی آساں۔ ابا، ابا، کیا حال ابا؟ ٻکری چوری تھی ڳئی ابا تیری۔ او تے کیویں چوری تھئی ہے؟ بس رات دا چنڳے بھلے ستے سے، سویرے تیری دھی میکوں آن اٹھائے سی، میکوں آ تے ݙسے ٻکری چوری تھی ڳئی۔ میری ذال دی بڑے پیار والی ٻکری آئی، تیری ماں دی نشانی۔ او وی چوری کرائی ٻیٹھے ہو۔ بس ابا، نظر لڳ ڳئی ہے ساݙے گھر دے خوشی کوں۔ پتہ نہیں کیندا خانہ خراب تھی ڳئے۔ سارے پاسے لبھ لبھ بھلیوں، ٻکری دا کوئی پتہ کائنی ابا۔ اتھے کوئی کھرا پیرا ݙیکھݨ والا کوئی بندہ کائی کائنی۔ او کھرے والا ہے او، کھرے دے منہ والا ہے، کھرے والا وی گھن ڳیوں، کتھے ہی نہیں لبھی۔ اے نظامی، میݙا ہاں ماندا تھیندا پیا۔ او کوئی شربت بݨا کے گھن آ میرے کیتے، کوئی رتا جیہا شربت مٹھا ٹھڈا ہووے۔ رتا مٹھا ٹھڈا تیکوں شربت ݙیواں؟ ساݙی ٻکری رل ڳئی، تیکوں شربت دی پئی ٻیٹھی ہے۔ تیکوں میں کاڑھا نہ پلواواں، تیرے منہ والی کاڑھا شربت پیسیں۔ تیݙی ٻکری کہیں چوری کائنی کیتی۔ میکوں لڳدا ہے او جیڑھا تیݙے نظامی ہے نا گھر والا، اے گھاہ پٹھے دے ڈر کولوں ایں خود چوری کتائیں کرائی ٻکری۔ نہ نہ ابا، او تاں ڈھیر پریشان ہے، او کیوں چوری کرواوے ہا؟ میں تیکوں جھوٹ مریندا پیاں؟ او میرا ہی زندگی دا تجربہ ہے، اے بالکل ویہلا رہندا ہے۔ ایکوں پکیڑ پا کے ٻکری دا گھاہ پٹھا کرݨ دا۔ اس آکھیا اے ہووے نہیں تے چوری کریساں۔ اے چوری تھی ویسی، نہ ذال میرے نال لڑسی، نہ بھڑسی، نہ میکوں گھاہ کرݨا پوسی۔ او تاں نئی دا پھٹا چھوڑ تے، کم سارے چھوڑ تے، او صرف ݙینہہ رات ٻکری دی ہی خذمت کریندا ہا۔ ٻکری دی؟ توں تاں ابا اونویں جھیڑے پویں، میکوں پتہ ہے۔ اے میرا پتر، کیڑھے جھیڑے دی ڳالھ کریندی پئی ہے؟ جھیڑے تیݙی ماں زندہ ہوندی ہئی تاں جھیڑے تھیندے ہن۔ ہݨ کیڑھے جھیڑے؟ اے میں تاں تیکوں ملݨ آیا، میرا ایویں دل کیتا میں جاواں، تھوڑا جیہا میں جھیڑا، تھوڑا جیہا میں چھن سٹی آواں، جو جھیڑا میں وی ݙیکھ گھناں تیݙی ماں توں بعد آئی۔ ہاں ابا، میکوں پتہ ہے، توں ہوں کوں وی تاں جھیڑے پا پا تے ماری نا۔ میں تیکوں ہک ڳالھ ݙساں، میکوں تاں اے جیڑھا نظامی دا بھرا نی، ایہو شاہد۔ شاہد، ہاں۔ ہاں، ہیندے اتے شک ہے۔ ایندی ذال وݙی جھیڑے پو رانی۔ اے ڳالھ تیری سچی ہے۔ میں آہنا انہاں دوواں ذال مرداں نوں تھاݨے کیوں نہیں ڈھکائیندے نے؟ انہاں کوں تھاݨے ڈھکاؤ، انہاں نوں کھلے مراؤ، تے ول ݙسیسن کہ ٻکری کہیں چوری کیتی ہے۔ اے گھنو، گھاہ ہی نال چاہیے، ہاں توں خود ٻیا ہاں دا ساڑا ہے۔ میں ایں واسطے گھاہ چایا، میں دھی نوں ملی آساں، نظامی پتر نوں ملی آساں، تے ٻکری کوئی ݙیکھی آساں۔ او ٻکری دی کوئی ݙیکھی آسیں، اے گھاہ چائیں، او گھاہ کوں ݙیکھ تے ولا ٻکاٹا مار تے رووݨ پئے ویسی۔ مسے مسے او تھوڑی تسلی اچ امدی ہے، ولا کوئی نہ کوئی نواں کم تھی ویندے۔ او میکوں کوئی پتہ ہے بھئی ٻکری تہاݙی چوری تھی ڳئی ہے؟ میں تاں گھن آیا بھئی تہاݙے اوکھے نہ تھیوے میری دھی، میرا پتر نظامی اوکھا نہ تھیوے۔ ہاں، ہک ݙینہہ دے گھاہ اچ میں اوکھا تھیندا پیا ہاں۔ میں بڑا سفر کر کے میکوں بھکھ لڳی کھلوتی ہے۔ میرا بلڈ ودھ ویندا ہے، میں ٹائم تے روٹی نہ کھاواں۔ اچھا ابا۔ ابے کیتے روٹی بݨا، میں تاں آہدا ایہو گھاہ چائی ونڄ، ایہو ٹک تے بھیج ݙیوے سی۔ گھاہ کھوے تو۔ تے دھی دے گھر آ تے سزا ضرور ݙیوݨی ہے، پہلے میکوں روٹی کھواؤ۔ اے حالی پیندا تاں ٻیٹھی شربت پی۔ اٹھ میری دھی روٹی وی پکا۔ کاکا، ایندے وچ مٹھا ہوسی تاں میں پیساں، میں رنگ بݨا کے گھدی آیا میرے کیتے۔ اوئے ابا، تیݙی عمر دے بندے یکے پھکیاں چاہی تے پھکے پاݨی پیندن۔ میں ہی سوݨ پھکا بݨا آیا جو متاں او نہ ہووے کوئی شوگر ہائی تھی ونڄیس۔ او میکوں شوگر کائنی نظامیا۔ شوگر کیا کیتے امسے؟ اتنے ٹھڈے کالے رنگ دے اتے شوگر امدی ہے۔ پی، پی، ہکو پی، حالی ولا تیکوں ٻیا مٹھا گلاس بݨا ݙیساں، تے تائیں کلا ویندا پئی۔ جیویں پیا، جیویں پیا۔ ایہو دھی کوئی سمجھا کوئی۔ دھاڑ دھاڑ گھتی ودی، ہݨ میں آہداں جو سارا ݙینہہ ٻکری کیتے ودا رہنا۔ ولا آئی پورا رواٹ لئی ٻیٹھی ہے، پورے گھر دے وچ فوتگی تھئی ٻیٹھی ہووے۔ او رواٹ تاں لیندی ہے، اوندی ماں دی نشانی ہے نظامیا۔ او میں سمجھدا ماں دی نشانی ہے، پوری وستی والے آہدن پتہ نہیں فوتگی تھی ڳئی گھر دے وچ۔ نہ، تیکوں سختی کیا چاتوس ابا، بھائی تے ٻکری دھی کوں ݙے تے بھیج ݙتی۔ ٻکری تیرے کول چنڳی بھلی کھڑی ہے، چلو سارے ناویں دی اتھے ہی کھڑی رہوے ہا۔ اوئے نظامی پترا، ٻکری آئی نسل دار، اے تیری سس دی نشانی آئی۔ میرے کولوں گھاہ پٹھا تھیندا نہ۔ میں آکھیا او ڄاݨے میری دھی خوش رہسی، اللہ او ٻکری کوں رنگ لیسی، کوئی وچوں لیلے ٻکرے بچیسی، کوئی چار پیسے تہاݙے کم آویسن، میں ہیں واسطے ݙتی ہم، میکوں کوئی تہاݙے نال دکھ ہئی؟ اچھا، ہیں عمر دے وچ شربتاں پیندا ودیں، گھاہ پٹھے نہ تھیندے ہن تیݙے کنوں۔ اتنا پرے کنوں پیدل ٹر تے پڄ ڳئی دھی دے گھر ٹکر ڈپھݨ۔ او تیکوں یاد کائنی، گھاہ نہ تھیندا ہئی۔ اپݨی نیت اچ فتور ہوسی تیکوں۔ ٻکری ساݙے ڳچی پوا تے ہݨ ٻکری چوا ٻیٹھوں۔ ہݨ چنڳا رہ ڳئی۔ اچھا، توں پی، پی، ہݨ نہیں لنگھدا۔ پھکا پاݨی نہیں وی لنگھدا۔ شاباش تاں پی، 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 پی۔ پی، میں سارے گلاس انگھال تے پا آیا۔ اے کہیں دی جھوٹ میکوں پلے او کہیں نہ، ابا مذاق کریندا ٻیٹھا۔ چلو میں کہ توں کھل تھکیا ودا ہوسیں۔ ہاں، پی، پی۔ اونج ٹھڈا ہے۔ ہاں، ٹھڈا ہے۔ شربت شودا سوچیندا ویندا ہوسے کیندے اندر ویندا پیا۔ ہاں، نظامیہ واہ۔ پتر۔ پی ہیکوں پہلے پی گھن، ولا توں ڳالھیں کر گھنیں، مردا پئی۔ چھک، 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 جلدی کر، گلاس واندا کر، گلاس تاں سزا اچ چھٹے جو میں کیندے ہتھ آیا پیاں۔ ٻیا سݨا، خیر ہے؟ الحمدللہ۔ ٹھیک ہے، ہݨ سم پوو تساں۔ ہاں۔ ولا روٹی ویلے تہاکوں اٹھا ݙیسوں۔ اچھا۔ ہاں، اٹھ، میں کوئی ایہو بج روک کر آواں۔ پکھا کوئی نہیں، پکھا تہاݙے لے۔ ہیں عمر اچ پکھے دی ہوا جھٹے نہیں۔ او جیہو جی عمر ہے، اڳوں قبر اچ سمݨے۔ ہوندا ہیلکا تھی، اتھاں پکھے کائنا ہوسن۔ سم پو۔ واہ بھائی واہ، میں آکھیا میݙی دھی راضی بازی ہوسی، کوئی پکھے شکھے لیسی تے سکون کریساں۔ تہاݙے گھر بجلی کائے نہیں۔ خیر ہے بختاور، کیا ہے؟ کݙے ویندا پئیں نظامی؟ میں کم ہے، سردار صاحب کنے ویندا پیاں۔ ہائے ہائے، ہر ویلے تیرے کم، کم، کم۔ پتہ ہے، تیکوں ݙیکھݨ کیتے میݙے اکھیں ترس ڳئے۔ کیوں؟ کیا کیتے ترس ڳئے؟ توں وی نا بس کملا دا کملا ہی رہ ویسیں، تیکوں کیا نہیں پتہ؟ تے ڳالھ کھول تے ݙس نا، کیا ہے؟ خیر ہے؟ ہائے ہائے، مویا، اڄ تک نہ سمجھسیں۔ وے نظامی، میکوں تیرے نال پیار ہے، تاں میں بار بار پچھدی کھڑی ہاں۔ واہ صدقے ونڄاں، تیکوں پیار ہے تے میکوں پتہ ہی کائنی۔ ایویں تہاکوں پیار ہے کیا؟ کݙی ݙسیا تاں کائنی میکوں۔ تیکوں ݙیکھ ݙیکھ کے او نئی والے پھٹے تے میں ڈیلی تاں اتھاں لنگھدی ہامی۔ ہاں، ہاں۔ ݙیکھ ݙیکھ کے میݙے اکھیں ٹھردیاں ہن۔ اچھا۔ ہݨ تاں کتنے ݙینہاں توں تیرا پھٹا ہی بند ہے۔ میں تھک کے اڄ توں ٹکر پئیں، میں آکھیا اظہار کر ہی ݙیواں۔ کیا دا اظہار کریندی پئی؟ تیرے نال پیار جو کریندی ہاں۔ اوئے خیال کرو، پیار کریندی ہے، ساکوں اپݨے ڳیڑ پئے پن، تیکوں پیار دی پئی پئی ہے۔ میں اُݙے سردار صاحب کنے ویندا پیاں، میݙے او ٻکری ونڄیج ڳئی ہے، میں انہاں کولوں پیسے گھنݨے ونڄ تے خرچے دے۔ تھوڑا جیہا ٹائم میکوں ݙے چا۔ او، معاف کر ݙیو، معاف کر ݙے میکوں۔ میں اپݨے کم ویندا پیاں، ایویں اپݨے تیرے پیار جاڳ پئن ہݨ۔ کیا ہے؟ اچھا نظامی ویندا پئیں تاں ول میݙا دل توں واپس کر ݙے۔ تے میں گھدا کݙݨ ہم تیرے کنوں؟ ہائے بے وفا، بے سانولا، میرا دل موڑ دے۔ ہائے بے وفا، بے سانولا، میرا دل موڑ دے۔ اساں ماڑے جو ہاں، پچھے پیار ساݙا بھل ڳئے جانیاں، پل پل روندیاں نے اکھاں مستانیاں۔ ہائے لوکاں پچھے پیار ساݙا بھل ڳئے جانیاں، پل پل روندیاں نے اکھاں مستانیاں۔ بس میرا نہ چلے، میری نیکی دے ولے، بے شک روڑ دے۔ ہائے بے وفا، وے سانولا، میرا دل موڑ دے۔ ہائے بے وفا، وے سانولا، میرا دل موڑ دے، میرا دل موڑ دے، ڈھولا دل موڑ دے۔ اوہو، او معاف کر ݙے، او کیا تھی ڳئے تیکوں؟ اڳے میری ٻکری ونڄیج ڳئی ہے، او گھر والی میری باکدی ٻیٹھی ہے، تیݙا پتہ لڳا تاں ٻئی باکݨ پئے ویسے۔ میری جند چھوڑ، کہیں ٻئے دے پچھوں پئے۔ ہاں، ہݨ کیا کیتی؟ ہݨ توں تیاری کائنی کیتی ولا ہݨ؟ کیا دی تیاری ہے؟ تیکوں تاں پتہ ہے نا، اݙے ڄلݨا ہے آپاں، انہاں کنے مہمان آمدے ویندے کھڑن۔ تے ڄل ہݨ تیاری کر، افسوس کیتے انہاں کنے لوک۔ میں نہیں ویندی۔ پہلے ݙٹھا ہاوی نا، ڳئی جو ہاں بھڄائی تیݙی ایویں پئے ڳئی ہے میکوں۔ ذری عزت نہیں کریندی ویندی۔ او تیکوں تاں پتہ ہے ہوندا، او چھوڑ توں، توں میرا منہ ݙیکھ، ڄل ہݨ کر تیاری۔ میں نہیں ویندی، سݨی نا۔ او لوک ڳالھیں کریسن، لوک اکھیسن، بھرا کائنی وݙا، وݙا بھرا ہے میں۔ میں چھوٹا ہوواں تاں کݙاہیں نہ ونڄاں ہا اوں کنے میں۔ میں لوکیں دے ڳالھیں دی خاطر ویندا پیاں، ورنہ میرا دل ہی نہیں کردا ونڄݨ اتے۔ میرا منہ ݙیکھ توں، بلکہ میں پتہ کیا آہداں، 8، 10 ݙیہاڑے آپاں انہاں دے گھر ڄل رہوں۔ او ساکوں 10 منٹ برداشت نہیں کریندے تے 8، 10 ݙینہہ رہݨ کیتے تیار ہے۔ اچھا ہݨ بابا، ایݙے ݙیکھ، میرے جڑے ہوئے ہتھ ݙیکھ گھن، ڄل پئی۔ چلو، تیݙا آکھیا میں منیندی ہاں۔ اڳی تے میکوں نہ آکھیں پیا، لیکن اے ہے میں کپڑے بدلی کر گھناں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ڄل بابا، ڄل، ڄل، ڄل۔ آ چاچا، کیا حال ہے؟ خیر ہے؟ ابا، کیا حال ہے؟ آ ملے، کیا حال ہے؟ ابا، اٹھی پئے، مہمان آئے کھڑے، اٹھی پئے، اٹھی پئے۔ اٹھی پئے، اٹھی پتے تھی پئے۔ ٻہو سئیں، ٻہو چاچا جی، ٻہو۔ آؤ، ٻہو، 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 ٻہو۔ ابا، پتہ لڳے ٻکری تہاݙی چوری تھی ڳئی۔ ہاں چاچا سئیں، ٻکری چوری تھی ڳئی ہے۔ اللہ بہتر کرسے، اللہ بہتر کرسے انشاءاللہ۔ اللہ تیرے منہ وچ کھنڈ کھیر پاوے، انہیں دعا کرو۔ اللہ بہتر کرسے، اللہ۔ حالی تک تاں کوئی بہتری نہیں تھیندی پئی، بھائی بھائی تھکے کھڑوں۔ اللہ بہتر کرسے، اللہ بہتر کرسے۔ او نظامیا۔ جی سائیں۔ او مہمان دور توں آئے ٻیٹھے، انہاں دی کوئی روٹی پاݨی دا ہی کرو خیال۔ پکا گھندوں، پکا گھندوں۔ انہاں نوں پاݨی شاݨی تاں پلاؤ ٹھڈا۔ پاݨی پلویندے ہیں، بکھ خود کوں لڳی ٻیٹھی ہے تے مہمان کوں روٹی دا پچھو ودے، مہمان کوں کھوا گھنسوں۔ پاݨی، میں سئیں پاݨی چاہیے ہاں تہاݙے۔ اے گھنو سائیں۔ ابا پیسیں کیا؟ توں زیادہ نہ مٹھا پی۔ مہمان کوں زیادہ مٹھا نہ پی، طبیعت خراب تھیندی ہے۔ ہاں جی، روٹی بݨوا گھنوں۔ ہاں جی، بݨوا گھنو سائیں۔ بݨوا گھندوں۔ تساں پاݨی دا پیو، کھویندوں تہاکوں روٹی۔ السلام علیکم سردار صاحب۔ وعلیکم السلام۔ خیر ہے سئیں، اڄ کلھے ٻیٹھو؟ او سئیں تہاݙی انتظار اچ ٻیٹھے ہاسے۔ تے منشی کیڑے کڈھے وے؟ منشی امدا پئے سئیں۔ منشی کیڑے کیڑے کم ڳئے؟ ہاں، کم ڳئے۔ میں آکھیا چلو ٻیٹھا ہویا، چاہ پاݨی کوں پی گھنوں اساں وی۔ امدا پئے منشی تاں تیکوں چاہ پلویندا ول۔ او سئیں سردار صاحب، میکوں کیوں سݙوائے وے؟ او تیکوں ہیں ڳالھوں سݙوایم جو او نظامی کوں اتنے پیسے ݙیوائی ویندو، کیا آپاں کوں او پیسے ݙیسے سہی؟ اوئے سئیں سردار صاحب، اے ڳیڑی کیڑھی مرض دی دوا ہے؟ اے تساں ٹینشن نہیں گھنݨی۔ ٹھیک ہے۔ میں تہاکوں ایہو جیہا حل ݙسیساں جو تہاݙے 14 طبق روشن تھی ویسن۔ ٹھیک ہے ڳیڑی، پیسے تے میں وصول کر گھنساں، پر توں ول اپݨی وی خیر نہ مناویں ول توں۔ او سئیں ٹینشن نہ گھنو، جے تہاکوں فائدہ تھیوے تاں ولا ڳیڑی کوں کجھ لیسو۔ ہاں ہاں، اگر میکوں فائدہ تھیسے تاں ول تیکوں ہی فائدہ ݙیساں میں۔ ٹھیک ہے سئیں، ٹھیک ہے۔ ٹھیک ہے سئیں، ول پتار آپاں ویندے پئے ہیں۔ ڳالھ تے ول پکے رہے وے۔ میں پکا ہاں، توں پکا رہویں ول۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ݙیکھو سئیں، اے ڳیڑی پتہ نہیں کیا ڳیڑ پیندے، یا ساݙے پیسے نہ چٹ تھی ونڄن۔ ابا، ابا، توں تاں کوئی صبر کر ٻیٹھا کر۔ جیلے ذری ہری مہمان ٻاہندے کائنی پئے ہوندے، پہلے آہدے، پتر ونڄ کے ککڑ بݨوا لو۔ میں کینوں آکھیا، کدوں آکھیا؟ کئی ہر واری آہدا ٻیٹھی، جیڑھا مہمان آ تے ٻاہندے ہوندے واری آہدی، آ روٹی تاں بݨوا لو مہماناں واسطے۔ میکوں کائنی پتہ جو کھوا تے بھیجݨی ہے۔ اچھا یار، میکوں تاں لوکیں دی سمجھ نہیں آندی پئی۔ ٹھیک روٹی the time آندے نی۔ او یار، اڳوں پچھوں آ ونڄو۔ کمال ہے لوکیں دی یار۔ ہر کہیں دا اپݨا نصیب ہوندے، کوئی نصیب بݨا تے ڄمدن۔ روٹی دے ٹائم آ تے سر تھی ٻاہندے۔ ہاں، جیویں تیرا سوہرا بݨائی ودے نصیب۔ اے آڑے دی ٹک پئے ہو، ونڄ گھر ونڄ، پچھدے ونڄ، اڳے ݙیکھدا ہی کھڑے کتنا کھپارا تھیندا پئے۔ ہݨ اے کیوں لہا ٻیٹھی؟ ٻئی ساری بدنامی کرویندی، اکثر گھر دے وچ فقیر ٻدھی ٻیٹھن۔ ٻکری واہ جو ونڄی جی، جو خود فقیر بݨ ڳئے۔ او نظامی، تینوں پتہ ہے میرا بلڈ ودھ ویندا گرمی اچ۔ اچھا، بلڈ ودھ ویندا ہے۔ اوں بھائی پاݨی اچ مٹھا زیادہ پایا کرو، مینوں ٹھار پیندی ہے۔ میں سݨیم بلڈ نال بندے مر ویندن، اے تاں نہیں مردا۔ اے تیرا بھرا جیڑھا ہے نا، اے تیرا ہی دشمن لڳدا میکوں تے میرا ہی دشمن لڳدا ہے۔ پوا، پوا شیطانگی توں، تیرا کم ایہو شروع کنوں ہا تے ہݨ وی ایہو کجھ کرݨ آیا ٻیٹھی توں۔ او ٻاہݨ بس پر کھا لے۔ ٻاہݨ یار، میں بھمدا کن تیرا سوہرا ہے۔ اے کوئی اعتبار دے چا گھندے تے ولا گندا کروائی ٻیٹھا رہندے۔ ہاں۔ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام۔ سئیں، میکوں پتہ لڳا تہاݙی ٻکری چوری تھی ڳئی ہے۔ بس۔ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام۔ ملیر، کیا حال ہے؟ ہاں، ملیر، کیا حال ہے؟ ٻکری بڑی اعلیٰ کوالٹی دی ہے سئیں، اعلیٰ نسل دی ہے۔ جی ہاں۔ کون چوری کر ڳئے؟ کوئی پتہ کائنی سئیں، ہمیشہ قیمتی چیزاں ہی چوری تھیندن۔ او وݙی اعلیٰ نسل دی ہے، ہی سانگوں پتہ نہیں کیڑھا چور چا ڳئے سئیں۔ اللہ دی مرضی سئیں، اللہ دی مرضی۔ ہاں سئیں، اے کیا کر سڳدو سئیں؟ بالکل سئیں، کیا کر سڳدے سئیں، صحیح ڳالھ ہے۔ او سائیں، او ٻکری اعلیٰ قسم دی ہئی تے اعلیٰ نسل دی ہئی، ودھایا نسل دی، چار چار لیلے ݙیندی ہے۔ تے او میں ݙتی ہئی، میں اپݨی دھی کوں۔ اے نظامݨ میرا جواترا لڳدا ہے نا۔ جی ہاں، ݙسو، بلکہ انہاں کوں پورا لکھ تے ݙیو، سو بھی کیا ساݙا کیا رشتہ ہے۔ پتہ ہے انہیں کوں، سوہرا ہے سی میݙا، ہی ساکوں او ٻکری ݙتی ہئی تے ساݙے اتے یا سختی لکھی کھڑی ہئی۔ سختی لکھی کھڑی ہئی۔ پتہ نہیں کیڑھی منحوس گھڑی ہے، یا ٻکری ہی گھر آوݨی ہے تے اے دھاڑ پٹ مچݨی ہے۔ ہولے ٻول، ہولے ٻول۔ ہولے ٻول، ہولے ٻول۔ پویندی بلا گھر دے وچ۔ توں ہی اتنا کوئی شیطان تھیا ٻیٹھی اڄ کل۔ یار، توں تاں میرے پچھوں لڳا ودی۔ چپ کر، میں مہمان کیتے پاݨی چائی آواں۔ پاݨی چائی آواں۔ ملیر، روٹی the time آ ہݨ تاں۔ ہاں، روٹی the time آ۔ روٹی کھویں نوں تہاکوں۔ ہاں، روٹی بݨوا، روٹی بݨوا۔ او نا، گھنو سے۔ پاݨی پی گھنو، ہاں، جل کر گھنو، روٹی کھویں نوں تہاکوں۔ پاݨی پیندوں، روٹی بݨوا کے۔ جی ہاں۔ ہاں، روٹی بݨدی پئی ہے، بݨدی پئی ہے روٹی، صحیح۔ پہلے کہیں گھر چ بکھا ڳئی، ہݨ ہی کھوا تے بھیڄیسوں ملیر۔ ادا، روٹی the time ہے تے روٹی کھا تے ویسوں۔ ملیر، تیری سمجھ نہیں آندی، توں وی روٹی the time آندی۔ ہݨ کیا کروں بھلا؟ اچھا، خیر ہے، ہر کوئی اپݨا نصیب کھمدے، ادا کیا ہے؟ اوں ہک تاں سر تے ݙکھ آیا پئے، چلو جیڑھا مہمان آندے، چلو ہنے کوں تاں ٹکر کھوا تے بھیڄوں۔ او کوئی ڳالھ نہیں، کوئی ڳالھ نہیں نظامی، مہمان اپݨا نصیب گھن آندا ہے۔ ونڄ پیا تے ٻکرے دا گوشت گھدی آ۔ ہاں؟ پھٹے توں ٻکرے دا گوشت گھدی آ۔ ٻکرے دا گوشت، میں تاں دل آہدے تیکوں ٹکوں آئے تھئی۔ ٻکرے دا گوشت۔ بڑیا پئے، ٻکرے دا گھن آیا ہم سویرے، میکوں پتہ ہئی تیݙا سویرے دے آندراں لوڑدیاں ٻیٹھن۔ نظامیہ، اینکوں بھڄیندا کیوں نہیں گھر واپس؟ چپ کر ٻہہ، چپ کر ٻہہ، انہیں تھی۔ ادا جو پکا پئے او چاؤ، بس روٹی کھواؤ ساکوں۔ اے تاں پیو سئیں، پاݨی پیو، روٹی لڳی پئی ہے، روٹی ڄلو اندر، روٹی کھوینے ہیں سئیں۔ ساکوں پتہ۔ ݙاڈھی لڳی ٻیٹھی ہے سئیں میکوں۔ جی ہاں سئیں، او سئیں، منگواؤ جلدی۔ سئیں، روٹی لڳی پئی ہے۔ پاݨی دا گزارا کینا تھیسے۔ چلو، ایہو پی تے ڄلو اندر۔ پاݨی۔ پاݨی تتا بڑا ہی ٻیٹھو، کیا تھی ڳئے یار؟ برف شارٹ ہے۔ ہاں سئیں، برف شارٹ ہے۔ ہتھ لاؤ نا، کرنٹ مریندی ہے۔ پر کہیں نہیں ملدی پئی، مہانگی تھی پئی ہے برف۔ اوئے ادا، توں ہی ونڄیں کہ توں گھن آویں برف۔ اچھا، ملیر، ڄلو، ڄلو، روٹی کھاؤ۔ آؤ، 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 روٹی کھاؤ، آؤ، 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 آؤ۔ اے جوان کوں کھواویں، ڈھیر بکھا ودے۔ اچھا، اچھا، آؤ۔ ایں تے میکوں پچھݨ دا وݙا ارمان لڳدا پئے۔ بس، ڄلو، کھاؤ۔ سختی لڑی وے ملیرا، روٹی دے ٹائم بندے کوں امتحان پمدی۔ کیڑھا تیکوں میں ٻکرے دا گوشت کھواواں؟ مہمان آئے ٻیٹھے نے تے ٻکرے دا گوشت بݨوا لیا۔ تے میں کینوں آکھیا ٻکرے دا گوشت؟ آ، کینوں آکھیا؟ مینوں آکھیا۔ کدوں آکھیا؟ اے ہݨے آہدا ٻیٹھا میں جیڑھا میں، او موقع نہیں، موقع تے ویندی او۔ او ایویں نہیں رنگ کالے تھئے ٻیٹھے، کوئی اپݨے بندے دے کرتوت ہی ہوندے نے۔ ایویں نظامݨ، ایویں جھوٹ ماری جانا، میں آکھیا ہی نہیں، نہ۔ بس ہݨ تیکوں کیا آکھاں میں، ہیں توں بس میرا ابا، بس سݙݨ دا دل نہیں کرنا تیکوں ابا۔ گھر کر ٻیٹا کر، اڳے حالات ہیں جے، کیویں پتہ نہیں میں گزارے چلیندا ٻیٹھا تے میں ایہو مہمان دی برائی کریندا ٻیٹھا۔ بھلا نظامیہ! ہاں، توں ڄل اندر ڄل تے روٹی کھا گھن، جیکوں ٻاہندے تھی کرا، اٹھی آ۔ اوئے خیر ہے یار، کھا گھن۔ ہاں، او یار، چار ݙر جے تے کجھ کائنی کھادا، اٹھی آ۔ اوئے کھا گھندا یار، حالی مہمان کوں کھواؤ، خیر ہے، میں کھا گھندا۔ ایسا ٻولو، سݨ میسے والا ݙیݨ دا پتر، او وی نال اٹھی۔ اچھا، ہݨ کائنی سݨدا ٻیٹھا، اوندے چھڄ جیݙے کن ہن۔ بھاویں آپ کتھے ہی ٻولیندے ٻیٹھے ہو، اتھوں کے اکھے آہدے ٻیٹھے ہو، مینوں تے ݙسو۔ ادا۔ جی۔ میں پتہ کیا آہدا ہاں؟ ہاں۔ ہکے واری دیگ چا مروا وݙے گوشت دی۔ اوئے وݙے گوشت دی دیگ مرواواں، پتہ ہے مہمانیں دا بھی کیڑھے ویلے کتنے امدن، ایویں خواہ مخواہ دیگ کھٹی تھی ویسی۔ دیگ نہیں کھٹی تھیندی، سارا جیڑھا لینا تاں لڳیا پین۔ ہاں۔ زردہ ہی بݨوا کے پلا وی تھوڑا جیہا۔ اے تیرا وݙا بھرا تیکوں چنڳیاں متاں ݙیندا پیا۔ 8000 توں گھٹ دیگ نہیں پکدی گوشت دی۔ جی ہاں، سیاݨا بندہ ہے، توں ایویں سمجھی ٻیٹھے جو ویلا ٻیٹھے۔ او، ݙیݨ ٻلہائی ٻیٹھی، ݙیݨ گھر دے وچ توں۔ گھر وݙا ہے، کیوں نہ کراں یار میں اوندی میں۔ گھر وچ وݙا ہے، چلو برکت تاں بڑی ٻیٹھے، بھاویں جی ہو جائے۔ مہمان دے سامݨے شروع تھی ویندے۔ ہاں۔ اے وی چیز گھنو، او وی چیز گھنو۔ توں تاں چپ کر تے ٻہہ، گنگا بݨ ٻہہ۔ ہک بندے دی عادت ہوندی ہے، توں ضرور وچ ٻول تے ہوں کوئی چتا کرݨے۔ ہاں، میں ݙیݨ آں، جیڑھا تیرا 8000 دا گوشت پکویندا پیا۔ دیگ مار گھن نظامی، دیگ مار گھن۔ اچھا، توں وی گھٹکی کینی کیتی ٻیٹھا میرا پیو آ۔ میں کیا؟ توں وی تاں جیڑھے مہمان آمدن، ہر مہمان نال جڑ ٻہندیں۔ آ پتر تھوڑا ہے بݨوا لو تاں زیادہ مزہ آ ونڄے ہا۔ اتھاں مزے گھنݨ آیا ٻیٹھیں یا میری ٻکری لبھاوݨ آیا ٻیٹھیں؟ ٻکری لبھاوݨ آیا ٻیٹھاں۔ جو ہک واری ٻاہر نکلیں، ٻاہر ایویں ٻیٹھیں جو پتہ ٻاہروں نانگ ٻیٹھا ہووے، ہک واری نہیں وی نکلیا۔ اندروں روٹی ویلے تے پاݨی پیوݨ ویلے، ہر ویلے نال آپھریا ٻیٹھیں۔ میں اینکوں آکھم چاچا توں وی ساݙے نال ٻاہر ڄل، ٻاہر ڄل تے ٻکری لبھوا گھن۔ آکھے میں نہیں ڄلدا سئیں، میݙا رنگ سڑ ویسے۔ ݙٹھا نہیں ٻلدا ودے جوان۔ ہاں، جوان دا رنگ سڑ ویسے، جیویں مقابلہ حسن دے وچ جوان ونڄݨے۔ سوہرے اپݨے کوں میݙے نال بھیڄ، میں اینکوں بس تے چاڑھ آواں۔ بس تے چاڑھ آواں۔ اے ویندے، جے تک ٻکری نہیں لبھدی، اے سر رہی۔ یعنی کہ ساری زندگی اتھے ہی رہسے۔ تیݙے آکھݨ دا مطلب کیا ہے؟ یعنی کہ نہ ٻکری لبھسے نہ اے ویسے۔ اوئے منہ چنڳا نہ ہووے تاں ڳالھ تاں چنڳی کر، کیوں نہ لبھسے؟ لبھسے ٻکری، انشاءاللہ دعا کر۔ اللہ کرے لبھ پوے تاکہ اے نہ اتھوں نکلے ٹائم نال۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ کیا حال ہے سئیں؟ تساں سݨاؤ؟ او ملک صاحب، بسم اللہ سئیں۔ ٹھیک ٹھاک ہے؟ ابا، اے کتھوں لبھدی ودو ملنگ؟ بس، بس۔ اے میرے دوست ہن پئے، ویندے پئے تے ساکوں پتہ چلا پئے روٹی پکدی پئی ہے۔ بھائی جان، ݙاڈھا افسوس لڳا ہے کہ ٻکری چوری تھی ڳئی ہے۔ تیکوں ہݨ افسوس لڳا ہے، جݙݨ پیرا چائی ودے ہاسے، ہوں ݙینہہ کائنا جھلیندا پیا ہاویں، تے ہوں ݙینہہ دا پتہ ہے نا ٻکری ونڄی ڳئی ہے۔ جی، جی، ہاں۔ تے ہݨ ولا کیا دا ارمان کرݨ آیا ٻیٹھیں؟ بھائی جان، میں تاں سویرے شام آساں پتہ کرݨ تہاݙا۔ سویرے شام ارمان کرݨ آوݨے؟ جی، جی۔ سویرے تے شام؟ شام۔ ݙوپہریں کوں یا وچوں؟ ہاں، ترائے ٹائم ہوندے نا ارمان۔ ݙوپہر کے میری ڳالھ تساں منو، اتھے ہی تہاکوں بسترا لا ݙیندوں، ہاں۔ اتھے ہی رہ پوو تساں۔ گھر کیوں ویندے وے تساں؟ کوئی ڳالھ نہیں بھائی جان، جے تہاکوں اعتراض نہیں تاں میکوں کیا اعتراض ہے؟ ایہو جے ڈھیٹھ لوک ہن، جان ݙیو۔ توبہ دی جا، توبہ بھائی جان، جیڑھا ارمان لڳے۔ بس یار۔ ایں ٻکری نالوں تاں تیݙا سوہرا مر ونڄے، او ٹھیک ہے۔ او بندے دا پتر بݨ، او کوئی چنڳی ڳالھ کر۔ او شودے تے توں پچھوں پمدا پئیں۔ بھائی جان، ٻاہر میکوں بندہ ملا ہے۔ جی ہاں۔ ہوں آکھے ٻکری ݙاڈھی نسلی ہئی۔ ہاں سئیں، نسلی ہئی۔ میں آکھیا اوندے سوہرے ݙتی ہئی۔ جی ہاں۔ او ٻیٹھا ݙیکھ گھنو کیہو جئی نسل ہئی انہاں دی۔ او ایندی نسل دی کائنا ہئی۔ ہاں۔ او میری سس دی نشانی ہئی بہشتݨ دی۔ اچھا، سس تہاݙی دی نشانی ہئی؟ جی ہاں، سس دی نشانی ہئی بہشتݨ دی۔ فوت تھی ڳئی ہے؟ جی ہاں، فوت تھی ڳئی ہے۔ فوت ہی اس تھیوݨا ہئی سئیں۔ ایہو جئے بندے نال جیندی شادی تھئی، اوں فوت ہی تھیوݨا ہئی۔ دُر، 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 دُر۔ دُر، دُر، اے کیا آہدے بھائی جان، دُر؟ ہݨ اے ڳالھ ہی سݨوا ٻیٹھا، ہی ساؤنڈ تیکوں آہداں، جیلے مہمان آوے نا اندر تھی ٻیٹھا کر، جیلے نال ٻہسیں تاں ہر بندہ تیکوں آہدے بھونکسی۔ کیڑھا بھائی جان بھونکسی؟ بندے دا پتر بݨ ٻہہ سئیں، ہاں، توں او وݙیرا ہے ساݙا، توں ہوں کوئی شروع تھیا ٻیٹھیں جیویں اساں گھر اچ کتا اپݨا، ایہو۔ بھائی جان، روٹی کوں چوکھی دیر ہے؟ روٹی کوئی دیر کائنی، چوکھی دیر ہے، پتہ کروا سئیں۔ روٹی تاں تیار ہے سئیں۔ ہاں، روٹی تیار ہے سئیں۔ میرا دل آہدا دیسی مرغی بݨا لا، دیسی مرغی۔ سبحان اللہ سئیں، کیڑھی سوہݨی ڳالھ کیتی نے۔ بزرگ بندے ہن، ݙیکھو بزرگ گھر اچ ٻیٹھے ہن، برکتاں ہوندیاں ہن، کیݙے اچھے مشورے ݙیندے ٻیٹھے ہن، ماشاءاللہ بزرگ۔ پہلے موت فوت دیاں ڳالھیں، جیں ویلے مرغی دی ڳالھ کیتی ہے، ہوں ویلے کینجھے اچھے بزرگ ہن، انہیں دیاں برکتاں ہن۔ ہر بندہ بابا مفاد پرست ہے۔ جو گھن ونڄ یار، انہیں کوں روٹی کھوا۔ بھائی جان، اندر لڳی پئی روٹی؟ کائنا سئیں، بھاݨے اچ کھرلی اچ لائی ٻیٹھوں۔ اندر لڳی پئی ہے۔ آؤ سئیں، آؤ، آؤ۔ کوئی ہے تاں روٹی کتنا مرضی کھواؤ۔ چلو ملک صاحب، روٹی کھاؤ۔ آؤ، آؤ، آؤ۔ اے ملنگ کوں گھدی ونڄو ابا۔ اوئے ابا، اوئے ابا، تیکوں موت پووے وے۔ کیڑھی تیکوں سختی لا ٻاہندی ہے؟ جیلے مہمان آن ٻاہون، کوئی نہ کوئی شے آرڈر ݙے ٻاہندیں۔ کیا کیتے دیسی مرغی پکواواں؟ کئیں آکھیا گوشت مرغی دا؟ توں نہیں وی آکھیا؟ کئیں نوں آکھیا میں مرغی؟ اوئے توبہ اوئے ابا، ہک منٹ اچ مکر ویندیں۔ اے میں چٹی ݙاڑھی نال جھوٹ مریندا پیاں؟ اے ہݨے گھنٹہ ٻیٹھا ہاویں۔ ایویں تیݙے کن وڄدے پئن، کہیں ٻئے کیتا ہوسی نا۔ میݙے کن وڄدے پئن۔ ہاں۔ ہک منٹ اچ مکریا ویندیں، ہݨ تیکوں آکھاں کیا؟ کجھ آکھاں تاں ہݨے میݙی ذال آ تے گھر سر تے چا گھنسی۔ ابا، کوئی بندے دے پتریں آلیاں ڳالھیں کیتا کر، اڳے خرچے ڈھیر تھئے پن، میݙے حالات کائنی وی، پیسے ادھاراں گھن گھن تے سردار کنوں میں ہݨ خود آپ فقیر تھیا ٻیٹھاں۔ کلھے میکوں فرمائش کیتا کر، آکھسیں تیکوں میں ہرݨ دا گوشت گھن تے پکوا ݙیساں۔ ہرݨ دا گوشت؟ ہاں۔ بھاویں کل منگا لا۔ نہ، اے میں ہوں نہیں گھن امساں جݙݨ تیݙی قل خوانی ہوسی۔ میری قل خوانی تے ہرݨ دا گوشت پکویسیں، لوکی کھاسن، میں تاں نہ کھادا۔ کل ݙٹھی ہرݨ کھاوݨ والے دی، کالے ہرݨ دے منہ والا۔ آ ونڄ، آ ونڄ۔ ادا، ایہو گھر ہی، جیڑھے گھر تے میکوں شک ہی۔ ٻکری ہی گھر دے وچ ہی۔ ایہا دیوار ٹپسوں؟ ہاں، ہاں، ایہا دیوار ٹپݨی پوسی آپاں کوں۔ اوئے، میݙے تاں لتاں کمبݨ پئے ویندن۔ تے ولا ٻکری ولا کیویں ملسے؟ او تاں مل ویسے، میݙے لتاں کمبدن، میں کݙی اینجھا کم کیتا کائنی نا۔ ولا ہݨ ذال دی خاطر کر ݙے قربانی۔ جل، جل، جل۔ آ ولا، آ، آ۔ دیوار اچی ہے، دھیان نال۔ آ ہݨ۔ ٹپ، توں ٹپ پہلے، ٹپ۔ میں ٹپاں، میں پہلے چوریاں کریندا رہیاں کیا؟ تے میں کیا ڈاکو ہاں؟ اچھا، ہولے، ہولے، ہولے۔ میں ایݙوں توں آسرا تاں ݙے، میں کتھوں چڑھ سڳدا؟ توں آ۔ ہاں، توں جڑ، لے، لے، لے۔ او، آرام، آرام نال۔ ٹرسی۔ کݙے ٹپی ویندیں؟ چوکھا پرے ہے۔ او بھاݨے سامݨے ہے۔ سامݨے ہے تے اتنا پرے میرا ہاں ماندا تھیوݨ پئے ڳئے۔ آہستہ ٻول، چپ کر، آہستہ ٻول۔ ٻول، چپ ہو سے کوئی۔ میݙے لتاں کمبدیاں کھڑن۔ کوئی آ نہ ونڄے، کپیج پمسوں۔ چپ کر۔ چل، چپ کراں۔ ذال تیݙی گاڑی تلوں آمدی ہے، میݙی کائنی آمدی۔ میݙی تاں آمدی ہے۔ میرا پھپھڑا کمبݨ پئے ڳئے۔ چھوڑ یار، میں نہیں ویندا بس۔ آہستہ، آہستہ ٻول۔ چڑھ جا۔ تھک ویسی توں، آہستہ ٻول۔ او کیڑھے وے؟ کون وے؟ کون وے؟ چکنے وی کون ہے؟ اوئے، چپ، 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 چپ کرو۔ چور کہیں، اساں سے۔ اساں سے۔ کیا کون وے تساں، ہے کون؟ او نظامیہ۔ کیا ہے؟ کیا تھی ڳئے؟ سنڄاݨے نہ ݙیوے، کیا تھی ڳئے؟ اڑی اٹھی لائٹ ٻال ہاں، ݙیکھاں۔ او اساں سے، کیا تھی ڳئے؟ چپ رہنا، ݙریا پئے۔ ݙس۔ یہ کیا؟ کیا ہے؟ کیا ہے؟ منہ ݙیکھ، منہ ݙیکھ، کیویں پیا کرے؟ ابے تساں مکالے کتھوں کروائے وے؟ میرا کہیں، ایندا مکالا تھی رے۔ تہاݙے ݙوہیں دے تھئے پئن۔ کیا تھئے؟ میرا ہی تھئے۔ میرا بھی۔ کیا تھئے، کیا نہیں تھئے؟ او جو دیوار ٹپی سے، ہاں۔ بس اتھے ہی مکالا تھیا ڳئے۔ ہاں۔ اوئے ادھی رات کوں کیندیاں دیواراں ٹپدے ودے وے؟ اے کتھے کر ٻکری تاڑی کھڑا، او ݙیکھݨ ڳیا سے۔ اتھے ہی کر ساݙا ایہو مکالا تھئے۔ اڳوں کھل، تیری ٻکری پچھوں ساݙا مکالا تھئے اڳوں۔ ہی ہی کرے نہیں پئی۔ تیکوں کون آکھے ادھی رات دے توں لوکیں دے دیواراں ٹپ؟ توں جو میکوں نہیں جیوݨ ݙیندی، تیرے پچھوں ودا ٹپدا دیواراں۔ اٹھی منہ دھو۔ جل، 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 جل۔ ٻیٹھے ہن تھیاں، رناں بݨیاں ودن پئی، پاݨی نہ بھراؤ۔ السلام علیکم سئیں سردار صاحب۔ وعلیکم السلام۔ نامرادا، کتھاں رہ ڳئی اتنی دیر توں؟ اتنی دیر؟ او سئیں، اتنی جلدی بجلی نہیں آندی جتنی جلدی گاڑی آ ڳئے۔ او سئیں، منشی حالی میکوں پیغام ݙتے، او حالی پنا کائنی تہاݙے کنے، میں تاں تہاݙے کنے حاضر تھی ڳیا۔ او نامرادا، او جیڑھے نائی کوں توں اتنے پیسے ݙیوائی ویندی، اوندی حیثیت توں زیادہ پیسے ݙتن سے۔ ہݨ میکوں ݙس، او پیسے واپس کیویں تھیسن ہوئے؟ او سئیں، تہاکوں آکھیا تاں ہم، میݙے کنے ترکیب ہے پئی، تہاݙے پیسے نہ مرسن۔ سردار صاحب، پیسے ڈھڳ تھی ڳئن؟ جی ہاں، جی ہاں، اوندے پیسے ڈھڳ تھی ڳئن۔ او ٹینشن نہ گھنو، ہݨ تساں مہربانی کرو، اوندی ٻکری ولواؤ۔ او نامرادا، اوندی ٻکری میں چوری کرائی کھڑا؟ سردار صاحب، تہاݙے پچھے بغیر چیڑی پر نہیں مریندی، اتنی وݙی ٻکری چوری تھی ڳئی ہے۔ واہ سردار صاحب، واہ۔ او نامرادا، توں میکوں آکھݨ کیا چاہندیں؟ سئیں، کیا آکھݨ چاہنداں؟ ہزار ݙو ہنیں چوریں کوں ݙیو، ہزار 1500 میکوں لاؤ جو اساں اتنی محنت کیتی ودوں۔ اپݨا بھونگا گھنو تے ہوندی ٻکری واپس کرو۔ پیسے سوہݨا ڈھڳ تھی ڳئن، ول تہاکوں اڳوں پیسے دی وصولی دا طریقہ ݙساواں۔ اچھا، چلو ڳیڑی، اے تیری ڳالھ تاں ٹھیک ہے، پر او جیڑھے نائی کوں آپاں پیسے ݙتی کھڑوں، او کیویں واپس آمسن؟ او۔ واہ ڳیڑی واہ، تیݙا دماغ ہے، سارا ݙینہہ ڳیڑ سوچیندے، نامراد ہی پورا توں۔ جی ہاں سئیں۔ او ڳیڑی، جی سئیں۔ نامراد ہݨ جلدی ونڄ تے نظامݨ کوں میں ݙے بھیڄ۔ حاضر سئیں۔ اللہ کرے ایہا ٻکری لبھ پووے۔ اللہ کرے، میں وی تاں ایہو آہداں ٻکری لبھ پووے انہیں دی۔ اچھا ڳالھ سݨ، کوئی کھاوݨ پیوݨ دا بندوبست تاں کریں یار۔ ہاں، ہر ویلے کھاوݨ پیوݨ، سارا ݙینہہ چولھے تے ٻہہ ٻہہ تے نا میݙا رنگ ہی سڑ ڳئے۔ کہیں ویلے کیڑھا مہمان آندا پئے پچھݨ کیتے، کہیں ویلے کیڑھا آندا پئے پچھݨ کیتے۔ مبارکاں، مبارکاں۔ کیا تھی ڳئے، کیا تھی ڳئے؟ اے خوشی دی خبر ہے۔ کیا خوشی دی خبر ہے؟ اے کیا تھی سڳدی ہے؟ بس میں کوئی خوشی دی خبر نہ سݨاں، میکوں ٻکری توں علاوہ نا کوئی چیز نہیں چنڳی لڳدی۔ اے صدقے ونڄاں جند، اوہ ٻکری دی خوشخبری ہے۔ لبھ ڳئی نظام؟ ٻکری؟ ہاں، ٻکری لبھ ڳئی ہے۔ سچی؟ ہاں، مچی۔ مبارک ہووے، لکھ لکھ مبارک ہووے تہاکوں۔ خیر مبارک۔ اچھا، ٻکری لبھ ڳئی ہے؟ لبھ ڳئی بھرڄائی۔ اچھا، اچھا، مبارک ہووے۔ ادی ڈھڳ ڈھڳ مبارک ہے۔ خیر مبارک۔ کتھے ٻکری ہے کتھاں؟ بس اے ٻاہݨ چھکݨ ویندے پیوں نا۔ کتھے؟ ٻاہݨ ویندے پیوں۔ اچھا۔ ہاں، بڑی محنت کیتی ہے سردار صاحب۔ السلام علیکم سئیں سردار صاحب۔ وعلیکم السلام۔ سئیں خیر ہے سئیں، میں نوکر کوں کیویں سݙوائے وے سوہݨا؟ وے سݙوائے تیݙے واسطے وݙی خوشخبری ہے اڄ۔ وے سوہݨا، ساݙے کیتے کیویں خوشخبری تے کیا ساݙے کیتے خوشیاں؟ او خوش تھی ویسی، جے توں سݨسی نا۔ اچھا۔ خوش تھی ویسی۔ اچھا۔ ہاں۔ ݙسو سردار صاحب، ہݨ تاں خوشی والے لفظ ساݙے کن اچ پھٻدے ہی نہیں پئے، نہ سݨدے پیوں کتھاؤں۔ او جیڑھی تیݙی ٻکری ہے نا۔ ہاں۔ او صبر کریو، وات نہ پٹیو۔ اچھا، اچھا۔ تیݙی ٻکری دا میں پتہ کروا گھدے۔ ہائے، لبھ ڳئی ہے سئیں؟ لبھ ڳئی ہے۔ کتھاں ہے سئیں؟ اڳلی ڳالھ سݨ نا توں۔ جی، جی، حکم کرو۔ بحال نہ کیتی کر۔ نہیں کریندا سئیں، میں اتنا سئیں رلیا ودا جو میکوں تساں ݙسے وے، میݙا خود اٹیک تھیندا ہا میکوں۔ او مہربانی کیا، تیݙا کم کرے، میں کہا اپݨے تل دا نہیں ہے۔ ساݙی شیو شیو سوہݨی بݨا ݙیندے۔ سئیں، چلو ول۔ نوکر سی، ساری زندگی نوکری ݙیواں، ہݨ ݙسو ٻکری ہے کتھاں؟ او منشی کوں بھیڄے۔ اچھا سئیں۔ تیݙی ٻکری چھکݨ ڳئی۔ واہ سئیں واہ، مہربانی سردار صاحب۔ تھوڑا زور دا گھٹ، زور دا۔ حاضر سئیں، نوکر۔ مزہ نہیں آندا پیا۔ تابعدار سوہݨا، اے وݙی خوشخبری سݨوا ݙتے وے۔ جائے اڄ تاں تیݙی ذال خوش تھی ویسے۔ اے خوش تھیسے، اوئے، اڄ تاں میݙے کیتے عید کنوں وݙا ݙینہہ ہے۔ ہائے ہائے۔ تیݙی ٻکری امدی پئی ہݨ۔ اچھا۔ ہاں۔ اڳلی ڳالھ سݨ۔ حکم کرو سوہݨا۔ اپݨی جیب توں پیسے ݙتے میں۔ چوکھے سئیں۔ 50,000 روپے، صرف 50,000۔ تیݙی ٻکری، اصلی ٻکری امدی پئی۔ نشانی۔ 50,000؟ ہاں، 50,000۔ اوئے سردار صاحب، 2 ٹکے دی ٻکری ہئی، تساں 50,000 روپے انہیں کوں تاں ݙتے وے بھونگا۔ نامرادا، 2 ٹکے دی ٻکری؟ نہ، نہ سئیں، نہ، نہ، نسلی ٻکری ہے۔ اساں اتنی محنت کیتی ہے سے، 2 ٹکے دی ٻکری؟ نہ سئیں، نہ، نہ، بابا، میݙے منہ چوں نکل ڳئے، میں اپݨے آپ مریندا۔ اساں اتنی رات دی بھائی کیتی ہے سے۔ نوکر، نوکر۔ تیݙی خاطر کیتی ہے سے۔ نوکر سئیں، نوکر سئیں۔ احسان نہیں کروں، ول سئیں، 2 ٹکے دی ٻکری۔ نہ، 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 معافی سئیں، معافی، معافی، مجال ہے سوہݨا، منہ اچ۔ اڄ دے بعد اے ڳالھ نہ کریں۔ ٹھیک ہے سوہݨا سئیں، ہݨ انہیں کوں 50 ݙتے وے؟ ہاں، 50 ݙتے سے۔ ٹھیک ہے سوہݨا سئیں، بس ݙے ݙتے وے تاں اساں تہاکوں ݙیسوں۔ ہݨ توں ونڄ۔ اچھا سئیں۔ تے تیݙی ٻکری ہݨے امدی پئی ہے۔ اچھا سئیں۔ ول تینے میں بھجوا ݙیندا ٻکری۔ جی، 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 ٹھیک ہے۔ ذال کوں خوشخبری ونڄ تے سݨا۔ اوئے دھاڑ، اوئے خوشخبری کیا سݨویساں؟ کیویں سݨویساں؟ او تاں خوشی کنوں فوت نہ تھی ونڄے۔ او، میرا مطلب ہے کوئی او نہیں یار، نامرادا، بھلا خوش تھیا کھڑی آئی۔ او سئیں، میݙے کیتے اڄ ٻہوں وݙی خوشخبری ہے۔ اساݙی محنت وی ݙیکھ ول۔ سئیں سردار صاحب، تہاݙے جیہے سردار نہ ہووے تے تہاݙے ٻکرے نہ ولن۔ نہ سئیں، نہ، نوکر، نوکر، تابعدار ہوئے، دھاڑ ہوئے، میں مزہ آندا پیا تھوڑا گھٹ۔ نہ، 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 سئیں، میں گھٹیناں سوہݨا۔ ٹھیک ہے سئیں، میں اوکوں ونڄ تے اپݨے گھر کوں خوشخبری سݨاواں۔ ٻکری ول جیویں آوے، میکوں سݙوا گھنجو۔ سئیں، سݙوا گھنسوں، میݙا منشی آوے سئیں۔ دڑک دن دک، دڑک دن دن۔ بڑی محنت کیتی ہے سردار صاحب، پورے علاقے کوں ہلا تے رکھ ݙتس، ٻکری لبھوا گھدس۔ شکر ہے یار، ٻکری لبھ پئی ہے تہاݙی یار۔ سردار صاحب کتی ہمت ہے بابا، ٻکری لبھوا ݙتس۔ ہاں یار، سردار صاحب دی مہربانی ہے ویسے۔ ہاں، سئیں، چلو شکر ہے، ٹینشن تاں مکی ہے۔ ٹینشن کیا مکی سئیں، میݙی تاں جند خود ہتھیں چوں ویندی ہئی۔ او خوش آ وے نہیں آ۔ سردار صاحب آہدے پئن ٻکری لبھ ڳئی، آ کے دیرے توں چھک ونڄ۔ چلو اوئے او نامرادو، شور پئی بدیا وے۔ اے میں خواب تاں نہیں ݙیہدا پیا۔ ادی، بس ہݨ تاں خوش تھی۔ ہاں۔ ایویں ہر ویلے رووݨا چائی ٻیٹھی ہاویں۔ چلو شکر ہے، تیݙی ماں دی نشانی ٻکری لبھ پئی ہے۔ دا بندوبست کرو۔ ہاں۔ کھاوݨ پیوݨ دا۔ تساں چلو دیرے تے سارے ٻہو۔ ہاں۔ اتھے کہ دیگ شیگ پکدی پئی ہے۔ تہاݙے کیتے کھاݨا آندا تیار ہے۔ ہاں، ونڄو، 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 ونڄو۔ اللہ، تہاکوں ڈھڳ ڈھڳ مبارک ہووے۔ خیر مبارک بھرڄائی۔ ہاں، میرے ولوں تہانوں ڈھڳ ڈھڳ مبارک ہووے پوترا۔ ٻکری لبھ پئی ہے تہاݙی۔ خیر مبارک۔ مبارک، مبارک۔ ابا، تیریاں برکتاں ہن۔ چلو جی، شکر ہے۔ ہاں، بھرڄائی خوش ہیں ہݨ توں؟ ہاں، ڈھڳ خوش ہاں۔ شکر ہے یار۔ ٻکری کوں کجھ کھوایا کوئی نہ، کتنی کمزور کر رکھے نے۔ کوئی ڳالھ نہیں، کوئی ولا ہݨ آپاں کھویسوں، ولا تکڑی تھی ویسے۔ خیر ہے۔ چلو، مل تاں ڳئی ہے۔ ہاں، شکر ہے۔ اچھا، اچھا، اچھا۔ میں تھالی چوں تہاکوں ݙو مݨ چھولے لیا ݙیساں۔ ہاں۔ توں آپ تاں کھا پہلے۔ او آپ کھا ڳئی، سارے گھر نام ہی۔ اساں رڄ ڳیوں تیرے کنوں۔ ابا، ٻیٹھی، ٻیٹھی ہے۔ اچھا، میری ہݨ ڳالھ سݨ گھنو۔ ٻکری کوں ہݨ ٻاہر نہ ٻدھیجو، اللہ دا واسطہ ہے۔ اللہ دے ناں تے خیرات کرو، ونڈو کھا شے۔ تو ہݨ تاں کیا بݨیندے کھڑوں؟ اے یکا کریندے کھڑوں۔ توں ہر ویلے خرچے آلیاں ڳالھیں کریں، جیڑھیاں کریں۔ مرغی بݨوا لو، ٻکرے بݨوا لو، او بݨوا لو، ہݨ ہی پکدی پئی ہے، دیکھ سݨیا کائنی، پکوڑا میں۔ اچھا، ڳالھ سݨ چاچا۔ ہاں۔ ٻکری لبھ پئی ہے۔ ہاں۔ اللہ دا واسطہ ہݨ توں گھر ونڄ۔ شکر ہے، تہانوں مبارک ہووے۔ نظامݨا، ٻکری تہاݙی لبھ پئی۔ میں ہݨ گھر ویندا پیاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ تو پہنچ تے ہی ساکوں نہ ݙسیجو جو میں گھر پہنچ ڳیا ہاں۔ ہݨ تاں خیال کرائے۔ ہاں، خیال کریسوں، خیال کریسوں۔ بڑی اوکھی لبھی ہے۔ ہاں، ماشاءاللہ، شکر ہے، اوئے میرا مالکا، میکوں تاں ٻکری کنوں اتنی خوشی کائنی زیادہ جتنی اے ہیندی خوشی ہے گھر ونڄݨ دی۔ شکر ہے یار۔ شکر ہے۔ مبارک ہے سئیں، مل ڳئی ٻکری۔ خیر مبارک ہے سئیں، مل ڳئی۔ مبارک ہاں۔ خیر مبارک۔ آؤ، ونڄو، ونڄو، جلو، جلو، روٹی پکاؤ ذرا۔ اچھا، اچھا۔ مہمان آ ڳئے، مبارکاں دا سلسلہ۔ بکھ لڳی ودی ہے ݙاڈھے۔ مبارکاں ݙیویں سئیں۔ ہے تیری ہمت، ٻکری لبھ گھدی ہے، نہ تاں چوری تھئی ہوئیاں چیزاں کݙݨ واپس آندیاں ہن؟ بس یار، او تہاݙے بھراویں دیاں دعائیں ہن ساریاں۔ جی، جی۔ میں کلھا کیڑھے جوڳا ہم؟ ایندے کوئی شک نہیں۔ سارے ہمت کروے بابا، سارے دی ہمت ہے ایں کم وچ۔ ݙیکھ گھنو، میں تے راتیں ݙینہہ ہک کر ݙتی ہے نا۔ کیڑھی جاہ تے کیتی؟ توں صرف کھاوݨ وچ کیتی رات ݙینہہ ہک۔ حوصلہ تاں تہاکوں ݙیندا رہیا نا۔ کوئی ڳالھ نہیں، گھر مہمان آیا، نہیں کونے کوئی او کریندا۔ ساری وستی آلے ݙیکھدے، میکوں پتہ ہووݨ لڳے، اصل نسل دا ایہا ہے ہݨ۔ ہاں۔ میں آکھیا کیویں نظام پچھوں لڳا ودے، کوئی ہے صحیح اچ۔ جی ہاں، نسلی ٻکری ہے۔ واقعی لڳدا ہے سونا لڳا، سونا۔ جی ہاں، اے تہاݙے والی نسل ہے کیتی۔ جی، جی، جی۔ خوشامد نہ کر، روٹی نہیں ملݨی۔ روٹی۔ جلو سئیں، روٹی کھواؤ انہیں کوں۔ جلو، جلو۔ ہاں، گھن جلو، گھن جلو، گھن جلو، روٹی کھواؤ۔ بار بار میں ول آساں۔ نہ، بس تساں ہݨ بس، ٻکری مل ڳئی ہے میری، کوئی نہ آوے میرے گھر دے نیڑے تیڑے، تہاݙی مہربانی۔ روٹی دیکھو، تاڑی کھڑے، میں کوئی تنور کھولی ٻیٹھا اتھاں۔ السلام علیکم، نظام سئیں۔ بسم اللہ، تاگڑی۔ کیا حال ہے؟ کیا حال ہے؟ او ادا، کیا حال ہے؟ خیر ہے؟ لکھ لکھ مبارکاں۔ سئیں، تہاکوں نو لکھ مبارکاں۔ خیر مبارکاں۔ اے تساں بھراویں دی ہمت ہے۔ بالکل ہی ویسے ہی۔ ݙیکھ سئیں، اساں سر جوڑ کوشش کیتی ہے۔ ہاں۔ ٻکری تیݙی چوی ہے تے ایہو ووڑ پاتی ہم تے پچھوں لڳاں۔ ہاں۔ تے ول میݙا کمال تاں جو ہے ہے۔ اے ول سوراخی دی وݙی ہمت ہے۔ ایندا ناں نہ گھن۔ کیوں؟ اے تاں ساکوں ونڄ تے لائنیں تے ونڄ تے لاوارث چھوڑ ݙتے۔ ایں آکھے یا تہاݙی ٻکری پشاور کھڑی ہے یا کراچی کھڑی ہے۔ اے تاں ساکوں خود ختم کرا ڳیا ہا۔ اڄ کل تاں پتہ چور چتر ہن۔ اوݙے اتھوں ہݨ کچے تے اتھوں پیرا جو چاتے سے۔ ہاں۔ اوہو ٻنے ٹپدا ٹپدا ہݨ او جو پتھریں تے ونڄ سٹے، پتھر ہݨ کتھاں ݙکھاوے آؤ۔ مہرا، ایندی ہمت میں منیندا نہیں، اے تاں یا لبھوا ݙیوے ہا، ول ایکوں منوں ہا۔ اے تاں ونڄ تے ساکوں دی لاوارث چھوڑ تے بھڄ ڳئے، بابا ہݨ آپ لبھو۔ نہ نظامݨ نہ، ڳالھ سݨ، کہیں دی محنت نہیں ونڄیندی۔ ایندی کوئی ہمت کائنی، اساں آپ ہمت کیتی ہے سے۔ واہ نظامݨ واہ، ݙس وے، کیویں محنت کیتی؟ ڳیا توں ٹرین تے کراچی، اتھاں ٻکری کائنی لبھی۔ اچھا۔ ولا اتھوں ٹرین تے چڑھیم، سدھا پشاور ڳیم، اتھوں ٻکری کائنی لبھی۔ اچھا، ٹرین تے پہلے کراچی ڳئی ٻکری لبھݨ، ول پشاور ڳئی۔ بابا تیݙی ہمت ہے ول۔ تئیں جے سوراخی ہوون نا، بابلا کھٹیاں کھا گھدوسے۔ ٻکری تاں اتھاؤں کر لبھی ہے، توں وت کراچی تے پشاور ودا لبھینیں ٹرینیں دے وچ۔ او یار، اوندا خرچہ تاں تھئے نا۔ خرچہ میں ہوں کوں آکھیا میں ونڄ کر آ۔ ایہا تیݙی گندی عادت ہے، کہیں دی کیتی کوں نہیں ونڄیندا۔ او ٻکری دے پچھوں ڳیا تاں ہے نا۔ او ڳیا ہے، میکوں تاں ݙس تے ونڄے ہا کہ میں ودا لبھیندا۔ تیکوں ݙسݨ ضروری ہا؟ او میݙے ذمے جو ہئی، میں اوندے ذمے لا ݙتا ہم۔ او تہاݙے ذمے تاں ہا، میکوں تاں کݙاہیں نہیں ݙسیا جو بھئی سوراخی لبھیندا ودے، آپاں تاں کٹھے رہ ڳیوں یکا روز۔ بھلے بھئی بھلے، پیرے کوں میں نہ گھن آیا ہم۔ او تاں گھن آیا میں، او ہوں ݙینہہ سرے بعد ݙیکھݨا جو پیرا کیں تک ویندے۔ او تاں لینے تے مک ڳیا، ہوں توں بعد کم ہی مک ڳیا۔ جتنے تک چوری نہ لبھے، اے اپݨا کم جاری رکھیندن۔ شاباش، ایہو میکوں کائنا پتہ ہا۔ ہاں۔ اصل میݙی پہلی چوری تھئی ہے نا، میکوں پتہ کائنا ہا نا۔ بالکل بابا، میں منیندا محنت کیتی ہے۔ بابا، میں ہیندا ہی شکریہ ادا کرینداں، تیݙا ہی شکریہ ادا کرینداں۔ تہاݙی مہربانی ہے بابا، ٻکری لبھوا ݙتے وے بس۔ بھلے، شکریہ نال کم چلسے کیا؟ روٹی کھویندوں۔ روٹی وی کھواؤ۔ اچھا۔ 5000 ہک ٻیا وی ݙیو۔ 5000 ٻیا ہی ݙیوں؟ جی ہاں۔ میں تاں اتھے ہی نہ مکاؤں کم کوں۔ نہ، نہ۔ روٹی چنڳی بݨوا دا۔ حاضر، حاضر۔ بکری ول آئی ہے، روٹی۔ اصلی بکری ہے۔ ہاں۔ اٹھ اٹھ پھل والی بکری۔ ہاں، ٹھیک ہے سئیں۔ ہتھ ٻدھ تے ݙیوں سئیں، اساں نوکر۔ 5000 ہی ݙیندوں جوان کوں، تے نال مٹھائی دا ڈبہ ہی ݙیندا، ہاں۔ نال روٹی کھویندوں۔ واہ واہ۔ اسیں نوکرے ݙیوں، ہک ڳالھ سراخی صاحب، دل چھوٹا نہ کر۔ چلو ٹھیک ہے ول، روٹی کھا گھندوں۔ 6000 روپے ݙے چا۔ 6000 کیا دا؟ 1000 روپے مٹھائی دا۔ ہو، ہاں، بھل ڳیا، بھل ڳیا، ہاں، مٹھائی۔ 5000 روپے سراخی دا۔ بالکل، بالکل، ہتھ ٻدھ تے ݙیوں سئیں۔ باقی رہ ڳئی ساری خدمت، جو دل کرے کر ݙیو۔ واہ گیری صاحبا واہ، ہݨ تیکوں میں پیسے ݙیواں؟ نہ، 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 لعنت بھیڄݨا پئے پیسے تے۔ ہاں۔ ایہ میکوں اٹھ 10 سوٹ گھن ݙیوے ہا۔ چلو میݙی ٹور بݨ ونڄے ہا۔ چلو حاضر۔ ہاں۔ گھن ݙیندوں سئیں۔ کنجوس نہ بݨ یار۔ نہ، نہ، کنجوس تاں کائنی سئیں، ہک ڳالھ ہے۔ کیجھے آمدی بکری۔ ہاں، ہاں، نہ، نہ، او تاں بابا وݙی میکوں خوشی تھئی ٻیٹھی ہے۔ خدمتاں کراں سئیں، خدمتاں۔ ست اٹھ کیا 10 سوٹ گھن ݙیندوں۔ ہاں۔ بابا تیݙی ہمت ہے، ہر جاہ تے بھیڑی میݙی خاطر۔ میں پوری وستی جو سݨدا رہ ڳیا۔ تیݙی محبت دے وچ سارا کجھ کیتم۔ حاضر، حاضر۔ ہݨ تاں خوش ہئی نا؟ ہاں نظامی، ہݨ میں ڈھیر خوش ہاں سچی۔ ہائے، میکوں تاں بس تیݙی خوشی عزیز ہے۔ جیں ویلے توں روندی ہاویں، میݙا ہاں مٹھ اچ آ ویندا ہا۔ سچی؟ ہاں، ہݨ تے خوش ݙیکھ تے میݙا دل باغ بہار تھی ویندے۔ بس میݙے نال وی خوش خوش رہی کر، میݙی زندگی تیݙے خوشیاں نال ہے۔ سچی نظامی؟ سچی مچی۔ آ ڳئے۔ ماشاءاللہ سئیں، تہاݙی ٻکری تہاکوں لبھ پئی۔ ہاں، صحیح۔ ڈھیر خوشی تھئی ہے۔ تے بھرڄائی، تیݙے دل اچ کوئی وی ڳالھ ہووے تاں او ہݨ تیں کڈھ ݙیوݨی ہے۔ تیݙے سامݨے ہے، توں اساکوں چور سمجھدی رہ ڳئی۔ اساں تاں تہاݙے گھر دے بندے ہاسے، اساں ایہو جیہا کم کیوں کروں ہا؟ بھرڄائی، خون دے رشتے کݙاہیں جدا کائنی تھیندے۔ صرف بندے دی اپݨی سوچ ہوندی ہے، جیندی وجہ توں نفرتاں پیدا تھی ویندین۔ بس بھرڄائی، ایویں کوئی تھی ویندن غلط فہمیاں۔ گھر دے وچ تھاں ہوون تاں کھڑکدے رہ ویندن۔ خیر ہے، کوئی ڳالھ نہیں، خون دے رشتے نہ آپاں ترٹ سڳدوں ہک ٻئے کنوں۔ توں میکوں معاف کر ݙے، میں تیݙے اتے شک کیتے۔ ادا توں وی معاف کریں میکوں۔ کوئی ڳالھ نہیں، کوئی ڳالھ نہیں۔ اساݙی طرفوں وی اگر کوئی غلطی تھی ڳئی ہے تاں اساں معافی منگدے سے۔ نہ، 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 تساں وݙے وے، تساں نہ معافی منگو، سب شرمسار تاں نہ کرو۔ تہاݙی مہربانی، تساں ساݙے اوکھے ویلے تے ساݙا ساتھ ݙتے۔ کوئی ڳالھ نہیں ادی، ڄلوں ہݨ آپاں گھر۔ ہاں، ڄلوں ہݨ اساں۔ ٹھیک ہے ادا۔ ٹھیک ہے ادا، مہربانی۔ ٹھیک ہے۔ مہربانی، مہربانی۔ کٹھے سے خیر ہے، کوئی ٹھیک ہے، ٹھیک ہے۔ اچھا ادا۔ اچھا بی بی، اچھا، مہربانی تہاݙی۔ تہاݙی وݙی مہربانی ہے۔ اتنے ݙینہہ توں کنیاں پکیندے رہ ڳئے، نال مہمانیں دیاں خدمتاں کرویندی رہ ڳئی ہے، وݙی ہمت کیتے نے، نہ تاں کلی توں رل ونڄے ہا۔ او سئیں مبارکاں تھیون۔ خیر مبارک سردار صاحب۔ تہاݙی ٻکری ول آئی ہے، ماشاءاللہ، ٻہوں نسلی ٻکری ہے، خوش قسمت ہے، بڑا زور لائے سے، محنت کیتی سے، تہاݙی ٻکری تہاݙے گھر آ ڳئی ہے۔ صحیح سردار صاحب، سارے تہاݙے بخت ہن سئیں، تہاݙے، ٻہو، ٻہو سئیں، ٻہو، ایݙوں ٻہہ ونڄو سئیں، ایݙوں ٻہہ ونڄو۔ اے سارے تہاݙے بخت ہن سئیں، تہاݙیاں محنتاں ہن۔ میں کتھاں کر کلہا کمی میں ٻکری لبھ سڳدا ہم سوہݨا؟ سئیں، میݙا فرض ہا، میݙے علاقے وچوں ٻکری چوری تھی ہئی، اگر اے ٻکری نہ ولے ہا تاں ول میݙی وی تاں بے عزتی ہئی نا سئیں۔ جی ہا سئیں، جی ہا، بالکل سئیں سردار صاحب، اے ساری رعایا تہاݙی ٻیٹھی ہے سئیں۔ بالکل سئیں، کوئی وی کم کار ہووے، چل اساں تہاݙے نال ہیں۔ سئیں، نوکر، نوکر سئیں اساں نا، اساں تابعدار سردار صاحب تہاݙے۔ میں آواں جناب کنے شکریہ ادا کرݨ تے مٹھائی دا ٹوکرا گھن تے آواں جناب کیتے۔ کوئی ڳالھ نہیں سئیں، ٻکری آ ڳئی تہاݙے کنے۔ جی ہاں۔ اساں مبارکباد ݙیوݨ واسطے تہاݙے کنے آ ڳئے سئیں۔ سئیں، وݙے قدم کیتے وے سوہݨا سئیں، میݙے بھاڳ جاڳ پئے نوکر دے۔ نظامی سئیں، ٻکری دی مبارکباد تاں اپݨی جاہ تے تھی ڳئی، او جیڑھا اپݨا حساب کتاب ہے، پیسے گھندے رہ ڳیو، ہوندا ہݨ کیا بݨسی؟ میں سئیں ہتھ ٻدھ تے سارے پیسے تہاݙے روپیہ روپیہ ݙے ݙیساں سئیں۔ اے توں پیسے کیویں ݙیسیں؟ منشی۔ جی سردار صاحب۔ اے ݙیکھ تے سہی حساب کتاب، ݙس تے سہی نظامی کوں کتنے پیسے ہن؟ سردار صاحب، منشی حقا میݙا ناں ہے، کہیں دا نہیں چھڑیندا میں پھکا۔ 6 لکھ روپیہ بݨدا پئے سردار صاحب، 6 لکھ۔ سئیں، 6 لکھ روپے ݙیوݨا ہے۔ 6 لکھ بݨ ڳئے سئیں؟ جی ہاں۔ کیویں 6 لکھ بݨ ڳئے سوہݨا؟ اوئے نامرادا، 6 لکھ روپے، سردار صاحب کوڑ مریندے پن۔ میݙے حساب نال تاں سئیں 3، 3.5 لکھ روپیہ بݨدے سوہݨا۔ اوئے بھولوں آ، جیڑھے توں گھدے نہیں وچ تیݙے لکھے پن، تیݙے وچ دستخط تھئے پن، ݙیکھ۔ ہن۔ سئیں، میں تاں ایویں حساب سمجھی ودا ہم۔ ایویں سمجھی ودا ہم۔ او سئیں، شودے کنے ہے ٻیا کیا؟ ایہو مکان تاں ہس۔ ہاں سئیں، جے اگر تساں ایکوں ٹائم نہیں وے ݙیندے، تاں ول ہی مکان the rate چلاؤ۔ کیویں نظامݨ؟ صحیح ڳالھ ہے نا؟ اوئے گیڑیا، او موت پووی، میری ہک سر دے اتے چھت کھڑی ہے، اوہی کھسویندیں؟ کیا سوچی ودیں توں، میرا اپݨا ہیں یا دشمن ہیں؟ اوئے میں تیݙا اپݨا ہاں تاں تیکوں مشورہ ݙیندا پیاں۔ غریب آدمی، کتھوں بھریسیں؟ او میں محنت مزدوری کر تے میں لہا ویساں پیسے۔ چوکھے جوان قرضے چیندے رہندن، لہیندے رہندن۔ ہݨ سر دی چھت کھسواواں؟ محنت مزدوری کر تے توں پیسے لہیسیں کہ 600 ہے کیا؟ 6 لکھ ہے۔ 6 لکھ ہے سئیں، بھاویں 20 لکھ ہووے، جوان دی حیاتی ہووے، بندہ پیسے لہا ویندا رہندے۔ میکوں تھوڑا جیہا ٹائم تاں ݙیو سہی، ایجھی سوچ نہ سوچوا گیڑی صاحب، مہربانی کر سردار صاحب، ٻئے پاسے ٹر پوسی۔ 6 لکھ ہے، تیرا پورا ست نسلاں کماون ول نہ لہا سڳن۔ منٹ لا، سردار صاحب کوں پیسے ݙے۔ سئیں، پیسے تاں ݙیواں، میݙے کنے پن جو میں ݙیواں؟ میݙے کنے تاں کجھ ہی کائنی، چھت دے سوا تے ہک ٻکری دے سوا۔ وݙا توں سیاݨا بݨدیں، میݙے ناں ہے منشی حقا، تے نہ چھڑیناں میں کہیں دا پھکا۔ میݙے کولوں وی کوئی نی بچدا، توݨی غیر ہووے یا سکا۔ اوئے گیڑی، ایں مکان دا گھݨا ریٹ لڳسے؟ او سئیں سردار صاحب، میݙے حساب نال تاں بݨدے وے 4 لکھ دا، لیکن نظامݨ غریب ہے، اینکوں تساں 5 لکھ ݙے ݙیو۔ ہاں نظامی۔ او سئیں، میں کیا آکھ سڳداں؟ تساں تاں خود ریٹ ہی بݨاوݨ پئے ڳئے وے، میݙے کولوں پچھیا ہی نہیں وے، خود سوچیا ہے وے کیا کروں؟ سئیں، قرضہ ݙیوݨا ہے توں، پیسے ݙیوݨے، حساب کتاب ݙیوݨا نہیں توں؟ ہاں سئیں، ݙیوݨے، میں کیڑھا مکریا ٻیٹھاں، میݙا پیو ہی ݙیوے تہاکوں سئیں۔ ہوں ٹائم اساں تہاکوں میں نقد ݙتی ہے تے ہݨ تہاکوں ݙیوݨ دے ٹائم بخار چڑھدا پئے۔ سئیں، میں سارے لہا ݙیساں سئیں، تساں تاں خود اپݨا حصہ۔ اے میں کیا سݨدی پیاں نظامی؟ توں 6 لکھ روپے گھدی کھڑیں؟ کیا کیتی اتنے پیسے نال؟ میں جوا کھیݙ آیاں۔ او جند ای او ٻکری دے اتے لڳی ہے، جیڑھے اے مہمان آوݨ ونڄݨ، روز کھاوݨ پیوݨ، جیڑھے مبارکے ݙکھیں آلے آئن، سارے افسوس کرݨ آلے، ہݨ سارے کھویندے نہیں رہ ڳئے۔ نظامی، 6 لکھ روپے لڳ ڳئے، اتنے سارے پیسے؟ تے جݙݨ پکیندی ودی ہاویں، ہوں ویلے کینا پتہ ہا جو بھئی اتنے پیسے بݨدے ہوسن تے کتھوں گھدی امداں۔ ہوں ویلے صرف آہدی ہاویں، میکوں ٻکری گھن ݙے، میری ٻکری گھن ݙے۔ ٻکری میں نہیں آئی کھڑی، 6 لکھ روپیہ گھدی کھڑاں سردار صاحب کنوں۔ سردار صاحب، کوئی اگر رعایت بݨے تاں ݙیو چا۔ 5 لکھ تاں فائنل تھی ڳئے، باقی اتلا 1 لکھ توں کیویں ݙیسیں؟ اے مکان دا تیکوں گیڑی ݙس ݙتے نا 5 لکھ روپیہ۔ اپݨا جلدی حساب کتاب کر ہݨ۔ او سردار صاحب، تساں تاں گیڑی دی ڳالھ تے آ ڳئے وے، میݙا مکان 10 لکھ توں گھٹ کائنی۔ ہݨ تاں او مجبوری آلی ڳالھ ہے، چلو او 6 اچ تاں پاؤ۔ کینا سئیں، جیڑھا ایں گیڑی ݙس ݙتے نا 5 لکھ، او 5 لکھ ہی تھیسے وے۔ اوئے گیڑیا، اوئے تیکوں قبر دی جاہ نہ لبھے۔ اوئے کیوں میݙا توں سر دی چھت کھسیندا ودیں، کیا سوچی ودیں میݙے بارے؟ واہ بھئی واہ، ہک بھلا کرو، بھلے دا زمانہ کری، اتوں بددعائیں چاؤں۔ 5 لکھ توں اساکوں مکان آلا ݙیوݨا ہے تے باقی جیڑھا 1 لکھ ہے، او جیڑھا تیݙے گھر دا سامان ہے گیڑی، او سارا سامان ݙے گھنو تے لکھ اوندے وچ پورا کر گھنو۔ اپݨی ٻکری ٹائم نال چھک تے گھر خالی کر تے اساں ایں گھر تے ہݨ قبضہ کرݨا ہے۔ سئیں، قبضہ کیا کرݨے؟ اساں نوکر غریب تہاݙے مقابلے کر سڳدوں؟ جیویں سئیں دی مرضی سئیں، سئیں دی مرضی۔ ڄل جند، ٻکری چھک ڄلوں۔ واہ سردار صاحب واہ۔ جی، میݙے ناں ہے منشی حقا، تے نہ چھڑیناں کہیں دا پھکا۔ ول میݙا ناں وی سردار ہے۔ میں کنے کوئی نہیں بچ سڳدا، توݨی غیر ہووے، توݨی سکا۔ ݙیکھو سئیں، اساں تاں چنڳا فیصلہ کروائے، ولا آکھن جو گیڑی شیطان ہے۔ نظامی، کیا کریندا پئیں؟ دھاڑ وو میری ٻکری۔ السلام علیکم دوستو، امید ہے خیریت نال ہوسو، اللہ تہاکوں سلامت رکھے، وسدے رہو۔ میں ٹی وی کامیڈی ݙیکھݨ والے سارے دوستیں دا بے حد مشکور ہاں جو تساں جی محبت دے نال، جی پیار دے نال ٹی وی کامیڈی کوں ݙیکھدے پیو۔ اساں تہاݙے تہہ دل توں شکر گزار ہوں۔ دوستو، ڈھیر سارے ݙینہہ توں دوست آہدے ودے ہن کوئی وݙی فلم ݙیو، تاں اساں سوچا کہ فلم عید دے اتے ݙیسوں، لیکن ساری ٹیم نے ہک مشورہ کیتا مل کے جو اساں عید کولوں پہلے وی ہک فلم ݙیندوں اور ہک فلم اساں عید دے اتے وی ݙیندوں۔ تاں اساں تہاݙے محبتیں کوں ݙیکھدے ہوئے، تہاݙے محبتیں دا، تہاݙے خواہشیں دا احترام کریندے ہوئے اساں رمضان شریف توں وی پہلے تہاݙی خدمت وچ اے فلم پیش کیتی ہے سے۔ تہاݙے محبتاں ساݙے نال اگر ایویں رہ ڳیاں تاں اساں تہاݙی خدمت دے وچ ہیں کنوں وی خوبصورت فلماں پیش کریسوں۔ دوستو، کیونکہ ہݨ یوٹیوب دا دور ہے، پہلے سی ڈی ہوندی ہئی، اوندے اتے فلم سوچ سمجھ کے بݨا کے ول 3 مہینے دے بعد تہاݙی خدمت وچ اساں پیش کریندے ہاسے۔ ہݨ یوٹیوب پہ ہفتے دے وچ ݙو خاکے تہاݙی خدمت وچ پیش کرݨے ہوندے ہن۔ کجھ مصروفیات وی ہوندی ہے، کجھ مسائل وی ہوندے ہن۔ اساں ایں سارے سسٹم کوں جیڑھا چلیندے پیوں، صرف ساݙے کول مسائل ہی مسائل ہن، وسائل دی کمی ہے۔ ول وی اساں صرف ہیں وجہ توں تہاݙی خدمت وچ پیش کریندوں تاکہ تساں خوش تھی سکو۔ تو دوستو، ہر قدم دے اتے جیڑھے دوست ساݙی رہنمائی کریندے ہن، جنہاں دے نال اساں مشورہ کریندوں، جیڑھے ساݙے نال محبتیں دے نال پیش آندے ہن اور جیڑھے ساݙی حوصلہ افزائی کریندے ہن، ساݙا دل ٻدھویندے ہن۔ ظاہر ہے انسان ہے، کئی وقت بندہ ڈس ہارٹ وی تھی ویندے، ظاہر ہے روز دا کم کر کر کے کجھ اکتاہٹ وی کئی واری تھی ویندی ہے۔ تاں اساں انہیں دوستیں دے بے حد مشکور ہوں۔ سب توں پہلے تاں تساں ݙیکھݨ آلے دے بے حد مشکور ہوں، تساں ساݙی حوصلہ افزائی کریندو۔ اور کجھ دوست، کجھ ساتھی ایہو جہے ہوندے ہن جیڑھے ساݙی قدم قدم تے رہنمائی کریندے ہن، ساݙی حوصلہ افزائی کریندے ہن۔ جنہاں وچ جلال پور پیر والا توں میرے محسن، میرے بزرگ سئیں ڈاکٹر عبدالقیوم لانگ صاحب دیاں محبتاں، بے پناہ محبتاں، بے لوث محبتاں، نہ اساں بھلا سڳدوں، نہ بھلایاں ونڄ سڳیندن۔ انہیں دا ڈھیر سارا محبتاں ہن، انہیں ساݙی ڈھیر ساری حوصلہ افزائی کیتی ہے اور ساݙا دل ٻدھویندن کہ ایں کم کوں اساں جاری رکھوں اور خوبصورت طریقے دے نال سوہݨے سوہݨے مشورے وی اساکوں ݙیندے رہ ویندن۔ انہاں دے نال انہاں دے پتر مصور قیوم لانگ، ماجد لانگ، بلال لانگ اور میرے سوہݨے بھرا، جلال پور دا ذکر آوے تاں انہاں دا ذکر کرݨ ضروری ہوندے۔ کاشف سمیر اور انہاں دے بھائی آصف سومرو صاحب دیاں محبتاں وی ہمیشہ ساݙے نال رہ ڳئن اور ہمیشہ ساݙے نال ہن۔ مہر آباد اچ شریف توں سئیں مرشد کریم رانجھو سئیں، انہاں دے بیٹے حسن سئیں، اسد سئیں دیاں محبتاں وی ہمیشہ اساݙے نال ہوندے ہن۔ انہیں دیاں محبتاں، انہیں دیاں دعائیں اساݙے نال ہوندے ہن، اساݙی حوصلہ افزائی تھیندی ہے۔ ایویں ساݙے مٹھے تے سوہݨے بھرا سئیں رئیس حسین صاحب دیاں محبتاں ہمیشہ ساݙے نال ہوندے ہن۔ دل توں انہیں دا شکریہ ادا کریندوں، انہیں دے لازوال محبتیں دا بے پناہ شکریہ۔ اور ایویں ملک شہباز دیاں محبتاں وی ساݙے نال ہوندے ہن۔ مدینہ منورہ رہ کے انہیں ہمیشہ حرم پاک وچ ونڄ کے ساݙے واسطے دعائیں کیتے ہن۔ انہیں دے محبتیں دا وی ڈھیر ڈھیر شکریہ۔ اور ایویں ذکر خانپور دا ہووے تاں جہانگیر ہاشمی صاحب اور میرا چھوٹا بھرا جام عرفان بھائیو صاحب، ڈاکٹر اسد رحمان دیاں محبتاں وی ہمیشہ ساݙے نال رہن۔ ظاہر پیر توں احمد زبیر، مہر اسد دیاں محبتاں وی ہمیشہ ساݙے نال ہوندے ہن، ہمیشہ اساکوں سوہݨے سوہݨے مشورے ݙیندے ہن، ساݙی حوصلہ افزائی کریندے ہن۔ اور راجن پور دا ذکر کرݨ میں ضروری سمجھدا، جو میں سمجھدا راجن پور ساݙا ݙوجھا گھر ہے۔ اے ملک مدثر صاحب دیاں لازوال محبتاں، انہیں دے سوہݨے مشورے، میرے سوہݨے تے مٹھے بھرا سئیں عبداللہ عامر دریشک دیاں محبتاں، ادا حبیب، جام ریاض تے حیدر بھائی دیاں محبتاں وی ساݙے نال رہندن تے انہاں دے نال نال سئیں حاجی رؤف صاحب دیاں محبتاں، انہیں دا بے پناہ محبتاں، فریش ویل والیں دا، او وی ساݙے نال ہوندے ہن۔ بہت شکریہ حاجی صاحب۔ ایویں ہی کراچی توں ساݙے سوہݨے تے مٹھے بھرا جیڑھے ساݙے نال ہمیشہ محبتاں کریندن، سئیں حاجی نذیر پنوار صاحب، میرا سوہݨا بھرا سئیں صالح محمد کھوکھر صاحب، سنگر ایاز بھائی صاحب، ملک ایاز، بہت شکریہ سوہݨا، تہاݙیاں ڈھیر ساریاں محبتاں۔ جام رمضان نوناری تے اکمل چانڈیو دیاں محبتاں وی ساݙے نال ہوندن، اور انس شبیر ملک دیاں محبتاں، سوہݨا بھرا میاں وحید احمد اور کھوکھر ٹاؤن توں رئیس خالد کھوکھر، ڈاکٹر ظہور اعوان اور مرشد پیر غوث دیاں محبتاں وی ہمیشہ ساݙے نال ہوندین۔ اور ایویں ہی شوٹ دے دوران ماچھی گوٹھ دے دوستیں ڈھیر سارے محبتاں کیتن، خاص کر سوہݨے تے مٹھے بھرا غفار مہار دیاں محبتاں، انہیں دے بھائی دھنی بخش مہار، ڈاکٹر صادق سومرو، رئیس حضور بخش مہار، انہیں دا ڈھیر سارے لازوال محبتاں ہن۔ انہیں ساکوں ڈھیر سارا پیار ݙتے شوٹنگ دے دوران دے وچ، انہیں دے علاقے دے وچ شوٹنگ تھی ہے۔ بہت شکریہ، دل توں شکریہ ادا کریندوں تہاݙا سوہݨا۔ اور ایویں ہی دبئی توں اپݨے سوہݨے بھرا سئیں حاجی محبوب ببر دا ڈھیر سارا شکریہ، ڈھیر سارے انہیں دیاں محبتاں، ڈھیر سارے سوہݨے مشورے۔ اور دبئی دا ذکر ہووے تاں ایویں عثمان بھائی دیاں محبتاں وی ہمیشہ ساݙے نال رہ ڳئن۔ اور انہاں دے نال طارق مصطفیٰ صاحب دیاں محبتاں وی ہمیشہ ساݙے نال ہوندین۔ اور ایویں ہی ڈیرہ غازی خان توں ماما مرید سانگی اور سلیم اختر مسݨ صاحب دیاں محبتاں اور سوہݨے تے مٹھے بھرا ظریف سیال دیاں محبتاں وی ہمیشہ ساݙے نال ہوندین، ہمیشہ ساݙی حوصلہ افزائی کریندن۔ بہت شکریہ سوہݨا۔ ہمیشہ قدم قدم تے ساݙی حوصلہ افزائی کرݨ والے سئیں امان اللہ ارشد، غلام جیلانی دھریجہ، پروفیسر جام اختر، جام مشیر عاصی دیاں لازوال محبتاں وی اساں نہیں بھلا سڳدے۔ اور آخر دے وچ میں اپݨی ٹیم دا ذکر ضروری سمجھدا جو انہاں جتنی محنت دے نال ایں سارے سسٹم کوں، ایں سارے فلم کوں، انہیں خاکیں کوں خوبصورت بݨا کے تہاݙی خدمت وچ پیش کریندن۔ انہاں دے وچ اساݙے چیف ایڈیٹر کاشف عمران دا ڈھیر ساریاں محنتاں شامل ہوندین۔ جتنا وی اساݙیاں فلماں ݙٹھن میں انہیں سارے کوں خوبصورت بݨا کے تہاݙی خدمت وچ پیش کریندن۔ ایویں ہی اساݙا اے سارا سسٹم، میں سمجھدا جو اے سارے کاشف عمران دے محنتیں دے نال سارا سسٹم چلدا پئے۔ انہاں دے نال مہران بشیر تے سکندر اکبر دے وی محنتاں ٹی وی کامیڈی کوں رنگ لئی کھڑے ہن۔ اور دوستو، کوشش کیتی کرو کہ اپݨے خوبصورت کمنٹس کیتا کرو تاکہ ساݙی حوصلہ افزائی تھیوے۔ اور خاص کر میکوں جیں ڳالھ دی حالی تک سمجھ نہیں آئی، جوں ہی خاکہ آمدے، اوکوں ݙیکھدا ٻیٹھا ہوندا نا، فوری طور دے اتے نا ڈس لائک ضرور تھیندے۔ اور آخر دے وچ کیونکہ جیں ویلے ساری فلم تہاݙی خدمت وچ پیش تھی ڳئی، اسے تساں ݙیکھدے ٻیٹھے ہوسو تے رمضان شریف میرے خیال وچ اوں ویلے شروع تھیوݨ والا ہوسے، تاں اے خوبصورت مہینہ ہے، رحمتیں والا مہینہ ہے۔ سب توں پہلے تاں ایہا دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ جی کرونا والی وبا اور ایندے نال جتنیاں وی باقی آفتاں ہن، انہاں توں اساکوں، تہاکوں، سارے کوں محفوظ رکھے۔ دوستو، تساں ظاہر ہے روزے رکھیسو، نمازاں پڑھسو، عبادت دا مہینہ ہے، رحمتیں دا مہینہ ہے، تاں تساں اپݨے محبتیں دے وچ اساکوں، اساݙی ٹیم کوں ضرور یاد رکھیسو۔ اساں ایہا توقع کر سڳدوں تہاݙے کول کہ تساں اپݨے محبتیں دے وچ، اپݨے دعائیں دے وچ اساکوں ہمیشہ یاد رکھے وے اور ہمیشہ اساکوں یاد رکھیسو۔ اور گزارش ہک آخری اے وی ہے، جیں ویلے تساں روزے رکھو تاں خاص کر اپݨے نال والے ہمسائے، انہیں دی مدد اور انہیں دی خدمت ضرور کرائے۔ میں سمجھدا کہ اے سب توں وݙا اجر ہے۔ اللہ تعالیٰ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے، اللہ تعالیٰ تہاکوں ہمیشہ سلامت رکھے۔ دوستو، وسدے رہو۔ ٹی وی کامیڈی دی ساری ٹیم ہمیشہ تہاݙی مشکور رہی ہے کہ تساں ہمیشہ ساݙی حوصلہ افزائی کیتی ہے۔ تاں ہݨ وی ایہا تہاݙے کول توقع کریندی ہے ٹی وی کامیڈی دی ٹیم، جو تساں ساݙے نال محبتاں کریسو، حوصلہ افزائی کریسو۔ رمضان شریف دے بابرکت مہینے دے وچ ساݙے واسطے ڈھیر ڈھیر دعائیں کریسو۔ انشاءاللہ تہاݙی خدمت دے وچ عید دے اتے ہک نویں فلم دے نال وت حاضر تھیسوں۔ اتنے تک واسطے اجازتاں، اللہ سوہݨے دے حوالے، وسدے رہو۔ اللہ ٻیلی، اللہ سوہݨے دے حوالے۔ خوشخبری! کھلو تے ہسو، شالا پئے وسو۔ خوشیاں بہاراں کیتے تھیوو ریڈی، گھن تے آئے ہاں ٹی پی کامیڈی۔ ساݙے YouTube channel T P comedy کوں سبسکرائب کرو تے گھنٹی دے بٹن کوں ضرور دباؤ تاکہ ساݙیاں روز دیاں ویڈیو تہاں تک آسانی نال پہنچ سکن۔ کھلو تے ہسو، شالا پئے وسو۔ خوشیاں بہاراں کیتے تھیوو ریڈی، گھن تے آئے ہاں ٹی پی کامیڈی۔